Шома на канале Махамад Сахшоши Паланго. Всем добро пожаловать на канал Азит Линкатиджи. Надеюсь, что этот канал вам будет понравился. Дальше, مکانجونو شیر پلنگو میدونیم بازی میکنه شیرینه مکانجونو میدونیم شیرینه بازی میکنه مکانجونوی ما میدونیم افیان نه سارده بازی میکنه شیر پلنگو می جنگیم شیرینه می جنگیم هم اکساخ شما مکانجونو افسین добро пожаловать میدونیم مکانجونو می جنگیم اکای شامشود شما اکای شامشود اکای شامشود اکای میدخ شما اکا اکا هم اکساخ شما شیر پلنگو زینده سنبالا موشین میدونیم شیرینه میدونیم اکا میگیم مکانجونوی ما میدونیم اکا میگیم میدونیم اکا میگیم افیان نه سارده شیرینه هم اکساخ شما مکانجونو میدونیم شیرینه میدونیم مکانجونو میدونیم شیر پلنگو اکا میگیم او نه اکای شامشود نو سابیس نه اکسه یک شاش اکا در کامنتر زاکیبیت که شیرینه مکانجونو در کامنتر زاکیبیت که شیر پلنگ میدونیم شیر پلنگو میدونیم اکا میگیم شیرینه افیر نه ساردگی میدونیم که بوزه سار میکنه شیر پلنگو داد از دست سر نویش میگم این دلشی چی خواستم و چی ها نویش میدونیم مکانجونو میدونیم شیرینه میدونیم بوزه سر میکنه شیر پلنگو میدونیم بوزه سر میکنیم می جنگیم میدونیم شیرینه شما دام اکساخ شما شیر پلنگو هم اکساخ شما دی زنده و سربلند باشین خانواباد باشین و او میگیم این دلشی میریم دلش شیر پلنگو میدونیم مکانجونو میدونیم اکا میگه شیرینه او میگیم شیرینه او میگیم همه دا بور بوریم همه دا پیشره شیرینه میریم همه کساخ شما شیرینه همه کساخ شما دی زنده و سربلند باشین شیر پلنگو زنده و سربلند میدونیم مکانجونو میدونیم شیرینه میدونیم میریم شیرینه میریم دلش مکانجونو میریم دلشی کوه کانجونو بدون رقم میگیم چیکار میشه شیرینه میدونیم مکانجونو میدونیم شیر پلنگو او اکای ترینکادی سلام علیکم شما اکا صدیق اکا سلامتی و سوسی یا نه میدونیم اکا افیر نه سالم بودن که بجنگیم چون اکا کار بود چه شیرینه ما روزای جمعه کار سر نمیتونیم روزای جمعه ساعت 6 سر میتونیم مثلا نماز بریم میایم اگه اون ساعت خوب میکنیم برادر با ایفن سر میتونیم نماز روزای جمعه ساعت 6 سر میتونیم
بعد عصر میرین شی پلنگو میدرون شیرین میدرون رقم میگی شیرین میدرون رقم میگی داد از دست زنهاییست چی خواستم چی نیست میدریم اکا جانوی من رقم چه میگه بوز میکشه پلنگو رقم چه اکای ترینکه کرو چی میدرون شیرین کرو بخبر بهتر میگن کو اولی پرکیش از نماز بود باید گشی برای همین اول نماز میخونیم بعد بوجه دوام میتیم بود سوال جوابه هست ادینا بدیم اکو رقم گشه پلنگو رقم یک رقمو خولن تویست بله اکو رقمو خولن میدوی شوینا رقم گشه پلنگو رقم گیم او میگیم او اکای روما شما اکا کک تی بدلا گفتی گفت چون آقا اکای روما سوز اکا شما اکا چون شما اکا دینا نبودید اکا کم نموش نشید اکای شامشو تا که شامشو اکای شورا اینجا شیرینا نه رقم یک شش پنج چهار سوی باش مرحمت سوی باش مستقیم رقم میگی از سه پنج شش شما اکای سه نه سه پنج بلاد کارتون نکرد از سه پنج شش اکای از سه پنج شش او میگه می بود از دستی سر دریش پنج شش میگه درش او اکای رجب سلام علیکم رقم یک زنده باش اکای رمجان سامی گلان سلامتی اکای نو خوشم اکای رجب علیک سلام خوشم اکای جنو بریم اکای رجب همونجا بریم اکای جنو راکت هم که بوده سر کشیدن هم اکساش اکای رجب خوشم شیرین اکای شامشود همونجا اکای شامشود اکای شوهرات همونجا شیرین اکای شامشود اکای شوهرات همونجا شیر پلنگو صوبه رقم دو سه صوب اکای جوجو سوزیک بکن بریم اکای رسیا اکای پنج رقم شش 405 دیسال ماشینا بریم دالشی اکای شورا سلام علیکم اکای شورا رقم سه اکای جون رکتن که علیک سلام خوشم شیرنا نه آمد اکای جون اکای رجب رقم یک اکای رجب رقم یک رکتن که شیرنا بریم اکای روما رقم 4 رقم 7 گرفتین شیرنا 4 و 7 اکای تبکن شیرنا اکای جلوت خوشم اکای جون سوزت اکای جون اکای روما 600 پاستا 400 دیگه شونه بریم دالشی 4 و 7 اکای شامشوخ تاج دادر دست 4 5 6 آه دیما جوباجوک مکان خوب اکای شورا جون جد جوباجوک ما فعلا سال اکا بریم اکای رقمگیر رسوی به رقم دو کجوش اکا اکای رجا وقتا که شیرین اکا جون آمد اکا 600 شیرین اکای جلال اوچنه نیست اول اکای جوان شما رقم نمشتر بودم شد رقم موزیک شیرین یا چول در اکا جلال سلامتش که شیرین شما اکا تو سوال رقم من میکنیم اکای رجا که 600 پاستا 500 دیگه شما کجوش اکا رجا 500 دیگه یا 3 4 5 6 دو سوال به رقم میده اکای شهرات همجا اکای شهرات اکای شهرات همجا شیرین آمد اکای جلال دیگه چی خیلی شیرین اکای شمشود همجا اکای شمشود ایروز جمعه که اکای جلال جان عظیم نماز کنیم بودیم عظیم خواب بودیم یا تو سوال اکای شهرات گذاشت شیرین
اکای جلال جون تو زاکی برو رقمی 7 میکشه میریم مثل اکای جلال رقمی درامگی شینا اکای جلال رقمی درامگی شیطانا اکای محمد اکای جلال جون رقمی درامگی رقمی کشینا سوی رقمی دونسته اکای رو ماجو محال زمین خیلی روز شام روز جمعه بعد ساعت 6 با 7 ساعت میکنه ای شاید پول مول دنیا میره میشه پلنگو در خان کوکن ده هزار کوکن یعنی کمتر کوکن جان دارم در تو چی اول پرسش از نماز باشه پلنگو هم وقت نماز تمام کنه بعد درش شش اینا گاش نو کورو هوا موشا اکای جلال رقم ده اصلا خیلی رقم که میره درش هم در بود بوری من باکم گاو ده کلام گاو ده جلال رقمات همه خوب شه پلنگو اکای رون راسیا 5 6 200 اکای شورا رقم 3 500 و 600 پافتی عجب اکای رقم 1 600 پاف 500 اونا اکای رمجان رقم 4 7 400 اونا اکای جلال رقم میده اکای رقمی که وزه سر میکنیم اکای هم اکثر شونه زنده و سربالا موشه خانواده شه میسم اکای رقم خولی میشن بوزو میکن شه پلنگو افرا نام سالگین گرم میکنیم میریم دلش اما اکای جلال پارتا بوزه سر میکن شه اینا اکای رمجان پرابلمو تا بود که یا فکسی پرابلم داشتون گلان اکای اگه اکی بزن شه پلنگو گلان اکای رمجان میشه نه گلان پرابلمو میشه موزی همش میشه اکر عجب جون شام بازو خوب کرده بشید با ساعتای اکر عجب ساعتشان با ساعت دو اکر شورا جون با دو را محکمش کردم دو بود اکر جواب هزار تا هفته نه صد رو گشت اون اکر جواب دا با ساعتای دو بود میشه پلنگو هم اکثر شون خیلی زنده و سربالا باشه هم آدم بود بوری رقمی 7 11 شه پلنگو رقم 1 10 شه پلنگو رقم 2 12 شه رقم 3 21 شه پلنگو رقم 4 10 شه رقم 5 21 شه رقم 6 21 اکاجون ما بارا بدون 200 مرحبا رقم 3 رقم 5 رقم 6 و رقم 200 روی بریم هم کساخ شده پلنگو بخوری ای تمام اکر و ان شاء الله تکه با الله کنم چون بشه نه اندبور پلاگن برطرف میشه ان شاء الله بریم اکو ولاش رقم 3 رقم 5 رقم 6 200 مرحبا برا اکر جواد رقم در دروردن اکر ما 4 7 دروردن میریم اکر عجب فهمیده اکر عجب بود 2 4 اکر عجب رقم یک نمیگی شینا اکر کوده شم اکر مخدو اکر عجب فهمیده شینا رقم یک سوی بود میل درشی میل اکر جونه ما شیر پلنگو اکر عجب رقم یک اکر خود خیلی میل روشن بدار اکر عجب رقم یک تمام اکر قدم بده حضور لطا شما رقم 3 در شما رقم شما میل مونده کورا کجا میره رقم شما میشه پلنگو هم دبور بوری هم بوده پیشنهاد زنده و سربلند شما بودشین میره دارشه هم اکثر شما کجا ما او میگه میشه پلنگو او میگه میره دارشه یه دبور تراکتور تو میره دارشه میره زنده و سربلند بودشین علی خان دیگه اکثر شما مازه فکر زنده موری کم بیشتر پاک کنه میره اکثر کدام از آش بدن شما 1200 روبل میره دارشه او نرخم میشه پلنگو اکر ما زنده و شیعه روزنامه بودی وقتا با کنار بخیر چی خولی اکر ما جون با بخیر کنار چی خولی شینا اکای روما جون شی پران او دونه شینا اکای جلو جون بخیر بهترین خولی بود چند کنار بودی 700 دیگه اونا اکای رجب که هر روز قطعون زکس داریم در کنار 300 دیگه اونا من شی پلنگو اکر جون ما کدوم از 1200 اوشا 4 11 5 10
شش 12 7 20 1 21 2 21 3 20 آکادیون ما بول رقم کی 21 شده جای 21 شد 20 هم میگیم 12 میگیم اینم میگیم اینم میگیم اینم میگیم رقم یک او آکاد بخاطر اخشان شده رقم یک رقم دو شپالانگو برای کلام مرحمت برای میدون شپالانگو 5 6 5 6 5 میریم براش رقم یک رقم دو 600 روبل شیرینار پول کی میدونه آکادیون هم خاصه odamı ben ermerdon odamı dürün ermerdon marhama şepalango akay şura pas mekin akay razı ana rovaş jo pas mekin jo metin şepalango akajun ya like metin jo metin akay şura hamca akay şura khamise vara şaş stadlı şepalango nadülen pap gavnes düz soymuş ki akay jalod vara da pas Znaš akaj şura pası şeyler merin akay şura pas akajun yani nişanı rakam dümen akay şura pası şeyler merin darşi akora kanyo çömesi da vücut tasar kamu konuşacak akay romajo o şey akşamete sevpan vara akay şura mega sevpan vara akay şura mega sevpan vara merin akor khata akay şura tüm döşener rakam ya düz sevpan merin darşi akor vara 600 rubli merhaba akay şura rakam sev rakam 5 dur vardı sev 5 dur var ya o da khata akay şura ne döşe parango merin hiç kanese vara 600 rubli şerenar odamı ben ermerdon hiç kanamaşı kham mekeşmagani akay şura bikeşmagani merin akay ro ya kanadır var şeyler هفت شش چور هفت شش چور دوباره 600 روبل خولی منتشر کنم نسا اکاجون ما اکای شوالو بکشم باید چور کنم دیمو اکای شوالو بکشم میگه اکا من اکو هفت شش چور دوباره 600 روبل خولی شد کنم هفت شش چور میدونم که کنم اکو برادرم کاتسا tamam karşı o şu an tamam akay şura 40 500 şeyler 700 yer partaka Mere dalşı kadı mesela o şu an da doğru sabırlı Mere dalşı akıl ya like meden ya like yak like meden mere dalşı Nadırım akay gençler Gabriel ha o şu an kadı mesela şey parango mere dalşı hem da bul buri hem da peşari rakam 2 3 4 4 kadar 5 یک دو سه چهار یک دو سه چهار یک یک دو سه چهار پنج شش هفت هشت نه کس نداشته پلانو 2100 روبل oş şamel dalşi akay şuaryo 700 parti mekafon şeyler akay romajo khud hamja kajon akay roma akay romajo khud şeyler o oş akajon ma dabuzi prase me parti şeyler هم اکثر شده هم اکثر شده بودی پاسو کس میدن کدام 2100 روبل شا میری درش هیچ که خطی اکر عجب خطیش که گمسون نه تو خی رقم دو یا گمسون 700 سیمه 800 سیمه برید کفون شه نه نمیشه شه پلنگو گمسون کفون 2 20 22 20 5 یک 20 سه او شوهر رقم چون من اصلا تقریبا من در کارتون سپردیم شد او شاکی انا شورا 2100 روبل شورا بگیر من در شاش شاکا بریم
Hamada bulguri hamada peşer yakam seza yakam şoğume şöyle arkadını yalayki mezem dersi yalayki au megen şey falan mı sonra rakamı koymuşam ve canlı şöyle kamera ve dersi o şu arkana megen dersi yakam seza yakam çok takma şöyle villa bolet reza kasayım nosma hoş mu reza au megen şey falan mı dersi au megen تو اکادمی یالایکی بودن که چیکار می‌کنه یالایکی نون لایک اکو متد رقمو فالو میشم بازی میکنه سه نفر رقم چون او شاکای شهرت هم میگیم او میگن شپلانگو زندان سربالا موشن اکا رو ماجون چانس پاپشینا 600 مدالشی اکا رو 600 نه اکا راسی اوش نه اکا شورات 2700 میتونیم 1400 1300 روبل دیگه اونکا مدالشی اکا جوجون 200 روبل دیگه شینا اکا رو ماجون 600 پاپشینا اکا 400 روبل دیگه شینا اکا جالوجون 600 روبل دیگه شینا من اکو هم اکثر شو شپلانگو زندان سربالا خانواباد دوشه رقم 4 20 5 12 6 20 7 10 1 22 رقم 2 20 رقم 3 20 اوشا رقم 1 اکر جوجو خوش شوی نه او میگه من دالش رقم 2 اکر رقم 5 6 پافتور شینا اکر رقم 5 6 پارا پافتور کجا من هم دا بود ولی پافتور تا کجا پافتور شه رقم شینا من دالش یا از رقم درست اکو ما هم اصلا شوی پارانگو زندان سربالا باشین او میگه شوی پارانگو او میگه هم دا بود ولی هم دا پیشه شینا شما رو یاد کرد از اون دستگاه بود سلطان دوستان دوستان مهربان میکنید در جهان بدون بودن مشکل است مشکلات کنید کسان رو نکنید یعنی در چیه از رقم ده تاش میکنید شپرانگو اکر اصلا 600 روبل فرق کنید گاب نزمید اکر اصلا 600 پاند 400 گرد اکر شورا 1200 روبل دیگر اکر جو شپرانگو 700 روبل کارتا زد اکر رو ماجون شپرانگو 200 روبل دیگر اکر جلو شپرانگو اکر جلو 500 اکر جلو جون او میگه خشون شینا بریم دالشی رقم 2 شپرانگو 11 رقم 3 20 4 21 5 10 6 22 7 20 1 22 اکادون بالاشم مرحمت 300 روبل بالا رقم 1 رقم 5 رقم 1 رقم 6 اکادون بالاش رقم 1 رقم 6 مرحمت برادرو مرحمت برام بدون 300 روبلی سویبو رقم ادامه بین ایمردون مرحمت شرینا کوی برادر کیا شرینا اکای جلو دراد رو وارده میریم اکای جلو رقم 2 بریم دالشی اکای جلو رقم 2 میریم دالشی اکادون میدونید اکای شامشود اکای رجب اکای ماروماجون جامعه شپلانگو اکو پاس میکنه شپلانگو میریم دالشی شرینا اکای روماجون 4 شد رو وارده اکای روما رقم 4 اکای روما رقم 4 اکای شورا همجا اکای شورا اکای شورا 3 اکای شورا رقم 3 میریم 7 و 5 خولی مونسه شپلانگو رقم 7 رقم 5 میریم دالشی رقم 7 و 5 خولی مون دواره 300 روبل اکو مرحمت میگیم رقم 7 و 5 خولی مون دواره 300 روبل میریم دالشی اکو باشا مرحمت میدونیم رقم او حاجی صوبو 7 و 5 تمام حاجی 600 پارتیم 7 و 5 ایخیده تمام اکو حاجی سوخان که شیرنا سوخان که کدوم ده 1800 رو اوششا حاجی خیلی شیرنا как дела как настроение как мир акو я лайки мезем дальше палаго я лайки мезем дальше
شش نشان رقم 7 میره شیپالانگو و 6 شده 1800 رو کسی بزنم. من اکادمی رقم 7 رفتیم. خیلی زنده باشه که زنده و سربلند باشه خونه باز میریم. رقم میده اکای جلوجان شیپالان 100 گز شیرینه. رقم 4 اکای رمجان شیپالان 100 اکتچه. اکای شهرت شیپالان اکتایمونه انا 100 روبل دیگر. انا اکای حاجی سلمان رقمش 7 رقم 5 7 5 اکتا اکای اوتا او 600 نه 600 اکای اوجا اومد افتاد. اکای سلمان جا اومد اختام. پلوت اومد اختام اومد شیرینه. پلوت اومد اختام اومدی. 7 قد 500 که میاد شیرینه. 7 قد 500 هست 35 اوکی بیتای 35 35 اوکی بدای 35 اوکی بدای 7 قد اکای رو ماجون 7 قد نمی 500 شیرینه. اکای رو ماجون 7 قد نمی شیرینه. نباشم میرسه کدوم از شیپالانگو 1007 اوکی 4 کی 4 اکای 7 4 اوکی اکای حاجی جون 7 4 اکای اوکی میگه اوکی بده من رقمی 7 11 1 21 رقمی 2 21 رقمی 3 اکای بخ بویمت خوشم خجان سلام علیک سلام خجان رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 6 20 اکادون شیپالانگو بالا شده 900 روبلی. رقم 1 رقم 3 بالا رقم 1 رقم 2 بالا 900 روبلی مرحمت سویبو رقمو کو ژیلاتلیو کیو هست دواره 900 مرحمت وارش رقم 1 رقم 2 900 روبلی. حاجی رقم 5 هم دروارده میریم. حاجی رقم 5 حاجی سویبو رقم 5 دروارده میریم اکادون بالا میده 900 روبلی شیپالانگو اکوی بالا مرحمت کو اکای شورا میدونه اکاجون ادامه بین ای میدون مرحمت بکن دواره 900 روبلا دواره 900 روبلا شروع نار میریم. 7 پاپ کی میگه شیپالانگو رقمی 7 پاپ 7 پاپ کی میگه شروع نار اکاجون ما 7 پاپ هست اکای شورات نمید اکای شورات او بوربال 89 شما اکاجون سوزی کنو اکا 7 پاپ 4 پاپ هست 7 پاپ تویست اکای شورا پاس میکنه پاس اکای شورا رقم 3 اکای شورا افیا پیش میکنه شی نه اکای شورا رقم 3 می دالشی اکا 7 6 4 دواره 900 روبلا خوله شده نه 7 6 4 سوزا 7 6 4 دواره 900 خوله 7 تا از پاپ نسا بگیریم میتونش بازی کنه شده نه 7 دقیقه از پاپ نس شده نه و تمام به مردم نباشه خیر باید سه کس بکشم 4 کات 7 6 4 3 200 بگیر شما می دالشی ما چالان اسم اکای بار باجو مر قد کدوم پیرتا اکای بابا تو دینا 500 پاپ اکادم گفتی ما باشون نباشون بگی ما گیر تا تقریبا آواز بشه نه برین دال شاگان یکادم اکو هفت اکای بابا رقم 7 تا پاپ نمیگیری گمت با اکای بابا رقم 7 تا پاپ نمیگیری 450 روبل آتا 2600 مرین دالشی 450 روبل اکای بابا جو دابوزی پراتون خمش اکای بابا جو اسمش نه دواره خوله پاپ بگی با 7 تا پاپ تو کتاکای روما مرین سه پاپ پچت گابنی او میگم شیپالانگو او میگم چندی پاپ رقم 7 اگر بگیری اکایون 450 روبلی میخواد اکای بوربا 450 روبلی 3600 بگیر شما رقمی
64 خونه کنونا بگیریم در خطک روما هورا هورا کامیرا میگیم تمام اکای روما جون بگیریم شینا اکای روما بگیریم کمی هفته شی پانا میریم اکو کشیم تمام اکا هو بگم میکشیم بریم اکای روما هفته پا بگیریم اکا گیرشا یک نشون دار اصلا میدیم ایمون دو سه دروما پنج دروما هفت دروما می دالشی اکای روما جون اکتا اکای بوربال اکتا شرینا یک دو سه چهار پنج شش من دالشی برای نگوش میشه پالانگو برای نگوش می اکای بوربال چهار پنجصد پارتیم اکای روما جون خود 500 پارت کردن ما سال میبینی تو کنشه من دالشی اکای پنج حاجی جون 900 پارتی او شدیم اکای شهرات 900 داشتی او شدیم شرینا اکای روما خود 500 پارت کردن اکای بوربال خود 450 من دالشی او میشه به هم حساب او شاک کدام 3600 هم در بول بوری هم در پیشتری شرینا تجربه با پی 4 تا بودی چنده بودی 100 دلار کجا ما هم که سخت شما شرینا اکو پولان پارتا میکنم 3600 او شاک هست زنه اکاجون یا لایکی از زیر میکنیم یا لایکی از زیر میکنیم دالشی یا لایکی از زیر میکنیم دالشی شرینا اول اکای تجربه جون خوری نیست که خوری میشه اکای روماش خرید کنن 650 په هفته 450 سوکن 100 خرید 550 100 روش اونه اکای روماجون خطا 100 دور میونه اکای انا بورباد می پارتنشه نه اکای بورباد جوشی شیپانه اکای بورباد 89 پارتماکا bu کافونشه نه 3600 او شاک هست میده شرینا ای خاله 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 دخترت گنده چشمای گوزون میسی کنم خالی میبین اکای بورباد جون نیومده اکا اکا در کنار 4 نفر سوچو اکای بورباد در اون کنار 2 نفر سوچو شرینا پول نیومده شرینا میبین اکا هم اکساق شده شد پالانگو میبین او میگیم آخیر آدم اکای روما پارتگه اکای بورباد کجون چخلی شد شرینا بجا کجون دیر شد کجون ما میبین او اکا هم اکساق اکای بورباد چوشی شرینا اکا همشه جواب تا کجون یه بخل کش که هم هفته میرفتی اکای بورباد جوشی اکای بورباد اکای تجکی رقمی هفته پاب گیرتگیان به پرت 450 رو بلاکا هفته 450 پرت اگر هفت بزن 3600 خطی آدم پاپ 1800 تقسیم تو میشه بگیر شرکت پاپ تجکی اکا میگیر شر بگیر شر بگیر اکای پارتو بگیر شرینا اکای شورا بگیریم دکا اکای شورا بگیریم شرینا میگیریم بکافون با پارتو شرینا شما دکا جون ما مکسخ شما دیم کواگی اکای شورا میکافون پارتو شرینا 450 پارتو اکای روما جون هفت خطی اکای شورا پاپای من دالشی اکای روما خطی اکای شورا پاپای رقمی دو سه کارو سه 32 5 28
20 21 3 کارولا آش شواکه میگیم بریم دارش اصلی کارتور رقمی 2 او نار اکای شواجه میپاتیم اوی برای بودی پلاستور میریم دارشی بریم اکای شور برادر جو مختا پاس کنیم اکای انا دیگه اکای رو چرا پاس میگی شامکنی دوده رقمی 2 اکای بابا خود دست بود 450 دلار شینا ولی خودش رقم تو بودی شینا 2 در اکای 450 دلار اکای بابا وقت گفتم کی اون دست ما 450 دلار اکای تو نه اومد تو دو پارت تو اکای تو دیگه کس واسه بفکر 2000 گیاه ما دیگه کس دو تو 450 دلار برای رقم 2000 بس کارو میری اکای شورا اکای تا میکشه نه رقم میشه اکای رو ماجو ها رقم پاسپورت شینا ها چورا پاس میکنی اکای بولبا رقم چورا داموزی پاسپورت بتون اکای من دارسی چورا بگیرم اکای 2000 رقم سمری اکای بولبا چورا بگیرم اکای رو ماجوش اکای اسیا شیپران 100 دلار دیگه دونم اکای شورا جون اکتا میکنیم اکای رقم رقم شیپران 600 دیگه دونم اکای رو ما رقم چورا ها شیپ رقم چورا پاس 100 دوش او میشه بریم اکای جلو شیپران 100 دوش 3700 دیگه دونم کامل دارشی اکای باخه باید او میگه بریم اکای بولبا به چمو اشتباه پیش اکای بولبا رقم چورا بگیرم شدنا اکای بولبا رقم چورا داوودی پراسو گیرم گیر میری اکای بولبا شیپران رقم چورا کتنا 3000 انا 300 تو 400 دیگه اکای دالشی اکای شورا 450 تا میشه که تا انا 605 تا میشه 600 تا 500 دیگه اکای شورا اون اکای 500 دیگه داری میره دالش رقم 3 بسیار رقم 4 11 میرسیم خوری بشه باز میکشه پلنگو رقم 5 22 6 11 هفت اکای رو میمو 10 رقم 1 10 رقم 2 10 رقم 5 اوشان رقم 6 اکو هم اکثر شونه شه پلنگو او میگن شروع نه زنده و شکلیمون زنده و سربلند موشه تنابول موشه تو در این خانه مبارک شاگه میدارد 5000 رقم 6 رفت شده همونطوری هم اکای بخر بولما تو شه پلنجو امی صبر خود خوری میشه نواد بیشتر جون اکای رو ماجو رقم 7 پاسه شده اکای بخرون صبر میکنیمش اکای لایک میزنیم بریم دالشی 5000 رقم 6 رفت شده نه چی گفت اکای بخر جون اکای رو ماجو رقم 7 پاسه اکای من اکای کدام میگه بریم دالشی زنده و شکر ماجو اکای رسیا شیپان 600 نمونکا اکای شورا شیپان انانتا 400 شینا اکای جو شیپان 500 شینا اکای روما شیپان راکتا اکای جلو 3600 شینا اکای بولبا شیپان 300 شینا من دالشی 6 20 اکای بحری سلام علیکم 7 20 رقم 1 3 دما رقم 2 20 رقم 3 او 31 بوده رقم 4 22 بوده رقم 5 پلنگو 11 نه که سجله میگوتی روز او میگه رقم 1 اوشا اکای رو ماجو کجوشی رقم 7 شینا 11 رقم 2 تو تاش میکشه پلنگو اوشا نو اکای رجا بفا من دارش هم اکساق شده پلنگو زنده و ششوی مرد زنده و سربلند باشین همه دا بود بوری همه دا پیشتری شده هر که ما رو یاد کرد از اون روز باخته و اکوی لایکی بزنیم دارش شده پلنگو یک لایکی اکای رو ماجو رقم 7 جوشی شده اکای رو ماجو رقم 7 من از رقم 2 میشه نه هم اکای رسیا شیپان 400 اکای شوراجون شیپان 300 اکای رجبوف 1000 شیرینه اکای روماجون اکای تکجوش اکجون اکای جلال شیپان 3500 شیرینه اکای بوربا شیپان 200 شیرینه من دارشی اکای رومان استای
Акай Рома Несанян защит. Акай Ромаҷон куҷоши шенар. Акай баха боимат фаҳмиҷа ка баха боимату. Акай Рома палафарта. Мерим. Акай Ака пул чапарт. Мерисам хонишан аматитан. Акай Ромаҷон шерпаран 400 рубл гадам. Омад Акай Ромаҷон мен далши. Аками 2 шерина. 22. Аками 3 10. Аками 4 21. Аками 5 20. Аками 6 20. Аками 7 12. Аками 1 10. Ду оша аками 3 2 22 шерина. Мерин далши. Акадума лабугари ҷабугади лабугади ло лабугари ҷабугади лабугади ҷабугади лабугади ҷабугади лабугади ло фолай азамаза шеса шерпалангоҳ мерим. Акай шӯрагон сирак голи ки изо букаша гаме акай шӯрак изо шама каша ки шарманда меша пай барномуса пасе берушдаем акай мери далш зинда боша кои ма ялайти меза шерпаланго мери далш ялайти як лайк занетон чи як лайк занетон чи мери далш як лайк занетон он лабидан дон навасаста мери аум меген шерпаланго ҳам аксар шуна акай стадион 200 рубл гадона акай шура шерпалан 200 рубл гадона акай раҷав шерпаланҷон 100 рубл гадона акай ромаҷон шерпалан 300 рубл гадона акай ҷалод 4000 одмон акаҷон акай борба шерпалан 100 рубл гадона мен далши аками 3 10 4 акай ҷалод акай ана борба 21 5 20 6 11 7 10 1 21 2 10 акаҷон рақами 4 рақами 1 варака марҳамат 300 рубли мерем соҳиби рақамо варака рақами 4 рақами 1 марҳамат 300 рубли шерои нар мерем далши кӯа кои варадро марҳамат шерона кӯя шерпаланго 300 рубли 5 6 пас акай ҷалод мерем одамо бен аймайду марҳамат акай ҷалод рақами 2 5 6 давара холия давараи 300 рубла шерпаланго ҳозирашда мерем далш акаҷон соҳиби рақамо марҳамат акай раҷа акай ана шӯҳрат акай рома акой варадрои шаниса 300 рубли рақами 65 холия ҳозирашда мерем акай шӯҳрат шеша дурварда мерем акай шӯҳрат рақами 3 7 6 5 холи муса 7 6 5 акай ромаҷон 7 шад дурварда акай ромаҷон рақами 7 мерем далши акой 6 5 давараи 300 рубла холия марҳамат шерона рақами 6 рақами 5 давараи 300 рубла холия ҳич каниса шерпаланго бигира бурем 6 5 давараи 300 рубла холия недурем акой рақамро пур мекунем шерпаланго рақамро пур мекунем 6 5 холи мумкан куҷошен акаҷонема зинда боше шерпаланго зинда бошен сарбаланд бошен хонобод боше мерем ободу сарбаланд боше акой рақами 6 рақами 5 холия мерем давараи 300 рубла ҳамада бурбори ҳамада пешаи шерина ҳама қиса хушан аро мерем акой 6 5 яки каша кам бекашем 1200 ошада баин ҳастшон чор нишон агар рақами 7 акай ромаҷон мекашем 1 2 3 4 5 6 кас меза оша акай ҷалоҷон шерпалан хитаман дар рақам сахтам 3700 шернар рақами 3 акай шӯраҷон 100 парто акай ромаҷон хитамата одака берем 1200 оша кадам меза шерпаланго рақами 7 акай рома 12 дакара рақами 1 20 дакара рақами 2 20 дакара рақами 3 21 дакара рақами 4 20 се ошу чавакаҷон аз тали картонман рақами 4 мен акай шӯрат мерем акой пафсон мекашем шерпаланго мерем далш ҳама қиса шуакаҷонема зинда бошу шерпаланго
زنده و سربلند باشه. اکای شورا اوش شانسن میریم. اکای رو ماجو پافتای رقمی هست شیدن 13 رقمی 4 رفتن شد پرانگو 13 رقمی 4 میریم دالش همه در بود بوری همه در پیش رفت جناب هم اکثر اکور میتونه رقمو خالی شدن بازی میکنه شد پرانگو رقمو خالی شدن بازی میکنه میریم دالش 5 4 اکای بخره و 5 6 دوباره پاس نمیشه نه در بازی پاسو بزرگ است اولی پاس چیکار میتونه اکا خوب پاس کنه اکا بخره بعد دوباره پاس بشه نه دوباره بریم اکای راسیا او شدیم انا اکای شورا او بدیم انا 100 میلیون توی 100 میلیون تا 1000 او دکا اکای راجع و شیپا 800 گرم ماشینا اکای رو ماجان رقمی هاف پافتور کجا میاد پافتور شد رقم چه میشه شینا اکای جلوجون 3600 شینا اکای قربان او شینا بریم اکاجون هم اکثر شون شیپارانگو زنده باشه سربلند باشه خانوادگی باشه توی ویت دل مبارک شانه ها پولی گوش خطیای اکای رو ماجان 500 تا اکای که باشه 400 روبل دیگه میمونه میره در چه رقمی 4 4 20 5 5 12 6 21 7 10 1 20 2 22 3 11 اکای جلال اوشا 4 پاس اکا رقمی 4 خالی شد میره در چی اکای برباجون اکاجون ما شان شینا زنده باشه سربلند باشه هزار آمد بازی کردی جنگ شینا سلامت باشه که میری اکای بخیر رقمی 4 راسته رقم 5 6 پاسورا کرد اکای راسته جون پاسور رقم میشه شینا میری اکای بخیر رقمی 4 رقم میشه شینا اکای بخیر رقم دو تا رقم 3 میره شینا اکای جلوجون اوش شانس اکای علایت میزنه پالانگو علایت میزنه میره دالشی دو رقم چه رفته اوش شما اکای جواب میگیم میریم اکای راسته ریسک اکای رقم کشیدن انا اکای شورا جون شیپاتن 100 گردونا اکای جوجون خوشا 800 و 700 رو گردونا میریم اکای راسته 200 گردونا اکای رو ماجون 300 رو گردونا اکای جلو شیپان 4100 گردونا اکای بخار اکای تبکه اکای بخار بوماتو اکای بخار رقم 4 اکای که بوده سر میکشه نه شما اکای نام اکای شما ده شده یکفنده کنید گون یکفنده کنید گون اکای بخار اکای بخار اکای بخار پافت 100 گشون میره دالش اومد اکا 100 گرم کارتا میکفونیم میره همه دا بود بوری همه دا پیشروی کسی میده اوش شاشره نه رفتیم دالش اکای بخار 100 رو بیلگرد اونو میریم یخمی 3 3 11 4 4 20 5 5 11 یخمی 6 6 20 7 7 21 اکو هم اکثر شده یخمی 1 1 22 یخمی 2 2 10 رقم یا اکای جاوجو او شیشه با 23 میره داشت رقم یک گفتی یک گوش ما رقم دو میریم اکو میشه رقمو خود میشن بودی میشن شیطالانگو رو دمو بین ایمایدون رقمو خیلی خودی شیطان او میگه میره شیطالانگو او میگه هم دا بود بوری هم دا پشتر شیطالانگو گلی گنده من خدو دختر مردم رقم یک زر رقم دو میریم او شما اکو رو میگه او شما زنده و شیطالانگو زنده سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شد او میگه میشه او میگیم هر کی ما رو یاد کرد از اون به خدا بود او شما رقمی یک اکر عجبو میگیم زنده و ششه پالانگو همه دا بود بودی همه دا پیشتری رقمی دو میریم اکر راسیه او میشه اکر شورا جون 800 شیدن اکر عجب و شیفان 1200 شیدن
اکر اومد سال شیرنا اکر جلو 4000 شیرنا اکر بخا او من دال همین دو هم دا بول دل میبره 22 سه میبره 20 4 میبره 20 5 میبره 20 6 میبره 10 20 21 هفت 21 اکر جلو او شاکری من دال شاکری 23 اکر جلو همینجا شیرنا او میگه شی پالانجو اکر شوراجو اکر رقم 6 5 4 فاکتور شی پالانجو 6 5 4 6 5 4 بخا فاکتور کجا اکر بخا فاکتور شیرنا 6 5 4 6 5 4 شیرنا من دارشی هم اکساخ شی پالانجو من اکر اصلا فاکتور رقم که شیرنا هی پیشینا خلاص کنم نه اکر بخا رقم 4 فاکتور رقم 6 5 4 جواب بده شی پالانجو اکر اصلا فاکتور بوده اکر بخا رقم 4 فاکتور شیرنا دو اصلا میریم اکر اصلا 600 پاوی 4 شیرنا اکر شوراجون 700 شیرنا اکر عجب 1100 شیرنا اکر رامجون 100 شیرنا اکر جلو 4500 شیرنا اکر بخا رقم 4 پافتو پاس اکجون بافکن رقم 4 مو خولش شی پالانگو اگه کسا رقم 4 بگم تیشا شیرنا رقم 4 مو خولش او اکر حکیم جون سلام علیکم خوشون شیرنا добро пожаловать اکر رامت 4 بگی اکر رامت 4 بگی گاو نیست اکر رامت 4 گیم او میشه شیرنا نه درش اکر حکیم جون سوزش مکجون من جنگی مکجون خوش مکجون رقم 3 22 سلامتش مکجون رقم 4 10 5 10 رقم 6 11 رقم 7 20 1 22 2 11 رقم 1 رقم زنده و شکر که جون زنده اون روز اکر گرگل دو من سلام میگم من فراموش کردم میگم روز ما میگم جنگی ولاش رقم 3 رقم 1 ولا درو مرهم اکر جلو درو آده اکر جلو رقم درو 5 6 پاس کن اکر جلو رقم 2 میریم رقم 7 4 6 5 سویبوش میدونی شی پالانگو آدما بین ای میدون مرحمت اکر که پاس هم پاس میرسه شی پالانگو میریم یک لایک نه داش لایکی نه اومد اکر ماجرا رقم 300 پارتون شی نکنه اوی میره شی پالانگو رقم 7 رقم 6 5 4 خالیمون نیست دوباره 300 روبل کسی هم دور خطابی میریم اکجون میدونی شی پالانگو میدرویم او رقم 7 6 4 خاله 7 6 4 شیرینا 7 6 4 شی پالانگو خالیمون نیست نه اوشه خیلی کشیم باید مکو واگنی یا سیکر پارتی ما چودوریم 7 6 5 4 6 5 4 خالیمون دوباره 300 روبل اکر ماجرا 700 پارته اکو یک کسی خطر کننده 6 5 4 شی پالانگو دوباره خوله نباشه بکشیم شیرینا گنی میرین دارشی پالانگو میرین دارش سه نشون 4 5 بدی برای خوله بعد دیوارا نه کی نمیدونم که حال نه اکر ماجرا اکر ماجرا بعد دیوارا رقم 5 خوله نیست شیرینا اکر که موجود شیرینا ولی اکر بودی که پول داره شیرینا دوباره پاس نگردیم دوباره خوله کما کنیم بریم اکو 6 5 4 دوباره 300 روبل خوله مرحمت شیرینا 6 5 4 اکر که موجود نگید چه شیرینا 6 5 4 دوباره 300 روبل خوله بود شیرینا میدونیم اکر رو باشه بگیم 300 روبل بودی که خطاکو بودن شیرینا خطاکو بودی کنیم 6 5 4 6 5 4 شیرینا
اون میگیم شیطان اون میگیم زنده باشه شیطان زنده و سربلند باشه هم در بود دوره هم در کشوری آباد و سربلند باشه بریم درشی هفت نشون ده شش سه نشون هم مشغوله اصلا یک هفت میلیون درشی هفت یک ده سه هفت یک ده سه هفت یک ده سه یک ده سه چهار پنج شش هفت هشت نه میدونی اکا رقم خود بشم بازی میکنه شیر پلنگو بریم اکا رو مجا اختا 400 اونان شینا 700 در رقم صدقه اکا جلال اختا 4200 خیلی اوشکا کدوم زمین دار شد هفت سه ولی یک 20 دو 11 سه 20 اوشکا اکا چشم نرسانی اکا نافنه برزان از تالی کارتو شیر پلنگو هزار اوشکا اکا که انا رو مجا من دارش شیرنا من دارش شیرناسی بولشی زنده و شکو میدونه شیر پلنگو میدونه شیرنا میدونه می جنگ شیر پلنگو میدونه می جنگ ها فایده هم بیاد می شیرنا هم اکثر شما کنیم ما هم اکثر هم یاد می شیر پلنگو هم اکثر هم یاد می اوشا اکثر میگه اوشا اکثر جواب او میگه شیرنا اکثر شوراگو او میگه شیر پلنگو او میگیم زنده و شیرنا زنده و سربلند باشه خاناباد باشه طول مبارک شود بریم رقم یک اکا اکیم جون همجای شیرنا اکا جون ما همجای شیطان بریم اکمی انا اکا رسیا شیطان 200 گل ما اکا شوراجون 600 گل اکا جام شیطان جون 1000 دیگر اکا رمجان 400 باشه 1200 روپیه دیگر اکا جلال 4100 روپیه دیگر نه دالش یک شیرنا 20 دو شیرنا 12 سه شیرنا 20 4 شیرنا 10 5 شیرنا 22 6 شیرنا 20 7 شیرپلنگو 31 7 اوشان رقم نمی اکر آجا اوش شاشیرنا مرین دارشین اکنه سوگا اکرم 15 بگو دوازی پاستوی اوشا اکر میگیم مرین دارش اکر رقم گرو مرحمه دادن رقمو خورمیشن بوزی میکنه شیرنا زنده و شیرنا دونا دونا قشما میگیم دارش جان میره دارشما جان میره دارشی او میگیم شیرپلنگو او میگیم شیرنا او میگیم میره دارشی ها رقم یک رفته او اکا کمجون زنده و شاکه افیا پشوی دیر جا بودا افیا خفای شاکه جون اکا رسا شیپان انامات او اکا شورا شیپان 500 اکا جاو شیپان 100 اکا روما 1600 اکا جالو شیپان 4000 نه دالشی یک 20 دو 20 سه 12 4 22 5 10 6 سه 10 7 20 شش خوشحال رقم یک من پلیکش کرده ای نری او میگم اکادون یا لایکی میده میریم دالشی پلنگو میریم دالشی بولشی میشی میریم دالش شنزه رقم هفت هفت کنیم من دوست او موسیقی نده او اکای دلشد سلام علیکم اکای دلشد سلام علیکم شما اکای صدف رو اکای سلامت کن صد جانسان اکای دلشد نه رقم خورده که حوز میشن نه حوز میشن صبر کنیم میشن شکرانگو حوز میشن دوارو رقم خولی مون سکدی شد میریم سکجون اکم میتان خول میشن بجنگو چو سکدی شد میریم اکای رسیا 400 میشه نه اکای شوراجون 400 شینه اکای رجام 800 شینه اکای روما 1400 شینه اکای جلو 300 شینه اکای من در شرخمی 7 20
20 قبل همینجا به چخشا خنگ جون رقم 2 21 رقم 3 21 رقم 4 21 رقم 5 اوشاکا 23 6 10 5 اوشا رقم 6 میاریم ای او میگن شیطانانگو ای همه در روز سعید جمعه مبارک شد مخلوق هیچ فرموش کرده میکنن شنیدن همه در روز سعید جمعه مبارک شد کجا من چول پاس اکر دیشو چورا میگی شینا نه دارسی اکر دیشو چورا میگی اکر چور اکر دیشو من اکر دیشو رقم کنه رقم چور اکر نه دارسی 5000 رقم 6 رقم شینا همه سخت شد شیطانانگو زنده و شد من دارسی همه در بود بوری اکای اسیا شیپان 800 اکای شوراجون 300 اکای رجب اکای 700 اکای روما 1300 چور پاستنه 700 اکای جالو شیپان 3800 اکای دلشود رقم 4 اکای تمکنه دلش اکای جنوب ما هم اکساق شونه زنده وشین سربلند وشین خاناباد وشین اکای دلشود 1500 وشین 900 رو گشت اکای دلشود 1500 900 او دور اکای اکای دلشود 1500 900 او دور شینا آماده باشی bu kafanımış böyle şeyler. Amada başı böyle. Böyle kafan şey falan go. Panzer akşam şarj yaptım. Şarj, sivyak, haf, dozda, yak, biz, dı, biz, sey, yozda, çor, bisyak, panc, bisyak. Akşam şarj ve sivyak o şarj akşam haf beni. Au میگن شیطانگو او میگن شیطان ای زنده سربلند و شکرمی ما هم اکساق شکرمی توتاون دوستان گم نکنه دوستان او اکای شهر بکر تاجیک شما اکجان اکای سیدرجان شما شیطان سودی کرا اکجان چودوری هم اکای سیدرجان حوزه اکای خولی نه که صبر میکنیم اکای سیدرجان میشه شور اکجان ما نوارانه که همون خولی مدسیان هولی دارم تا صبر میکنه میشه کنم صبر میکنه میشه شده رقم 16 رقم 7 رقم 7 تا گلی کرد گرم نیست شیگر اکایش در جون شیگر افیر دمان دیر ساعتین جمع از جمع دیدم بیده سنشه نار چی میشه در نشی اکای رسیه 1200 اکای شورا شیپان 200 اکای رجاب شیپان 600 شینا اکای روما 1200 شینا اکای جلو 3700 شینا اکای ادلیشون 800 شینا یعنی دارش رقمی هاف رقمی هاف ده اکای در جون بیستو خلومش میجنگ رقمی 1 ده رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 6 اوشا رقمی نفت بریم ای او 5 6 اومده شد بریم 6 و 21 اوشا تا کنه اسیا بریم دلش هم در بود بوری هم مدر پشتوی اکرم اوشو شما زنده باشه سلامت باشه خانواده باشه تو دلیل خانه مبارک شد خیره شد ها گابریل اگر اکای شهر رقم دلم بگیری اکای دیشوریون 3000 اکای جلو 3700 دوری اکای شهر رقم دلم بگیری اکای جلو 3700 رقم شینا چی میشه اکای جلو میره دارش هم اکساق شده زنده و اکای کود اکای شهر نگیره گابریل ای وجود پلی اکای شهر اومده اکای شهر درا بتون اکای جلو اکای شهر درا بتون اکای اول اکای دیشوریون خولی شهر رقم نمیتونم اکای سودا از رقم درا بتون گابریل اکای روماجون 1000 اکای راسته 1600 شینا اکای جلاجون خوشان اکای تو میخه در میگم اکای جونی ما خدای گابون اکای شوراجون شیپان 100 روبل دیگر اکای رجب شیپان 500 روبل دیگر
Акай Ромаҷон Шерпаран 1100 рубл дигар. Акай Ҷалоҷонро пас мекунем 3700 акай мо дод дасти мо мерем. Мерем акай Ҷалод 3700 мерем далши менависем акай Судайса. Акай Судайс рақами 2 Шерпаран 900 дигар 1500 акай Дилшодҷон 700 дигар мешавад. Мерем ҳамада бурд бори рақами 2 шерна 20 рақами 1 шерна 22 рақами 2 шерна 12 рақами 3 шерна 22 рақами 4 шерна 20 рақами 5 шерпаланго 20 рақами 6 шерпаланго 10 акома марҳамат варами 2 шерпаланго 300 рубли рақами 1 2 варака мерем акаҷоно варака рақами 1 рақами 2 мерем дар шерпаланго акай шер 2 акай Дилшод 4 акай шер 2 акай Дилшод 4 мерем акай Ромаҷон рақами 6 5 паст ага шерна акай Ромаҷон рақами 7 мекунем акай Ромаҷон рақами 7 дар рақам садқа мерем 6 5 хола бирин ай майдон ягон касета варада 300 рубла будура 6 5 холимон давараи 300 рубла бирин ай майдон 6 акай Дилшод гирем 5 холимон шерпаланго 5 мо холимон 5 акай шер шаша гирифтам шерна 5 холимон 5 бутун акай шер мерем каса мезан оша 1800 рубл ҷабр акай шер 5 акай акаҷон мерем ау мегем шерпаланго зинда бошед сарбаланд бошед хонобод бошед туй дар ин хона муборак шавад оша касум мезан шерна ҳамада бурд акаҷон як зан ай рақами 2 мерем дар як нишона рақами 2 мерем шерпаланго оши ҷоншо кадоми метавон шерина ау мегем шерпаланго зинда боше шерпаланго як лайк мекунем ки 7 қади 500 рубли киро шерпаланго рақами 7 қади 500 рубли кадоми марҳамат бора акай романига мерем дар рақами 2 оша шерпаланго кадоми мезана 1800 рубла шерина мерем акай шер 2 5 акаҷон хутамо 300 рубли дигар акай Дилшод 4 600 рубли дигар акай Рома рақами 7 хутамо 800 рубли дигар мерем се хатифа 500 7 се окей акай Шура 7 се 500 окей акай Шура 7 се 500 окей акай Рома окей гуфтай акай Шура окейш мекишена окей буда мерем 1200 оша кадом 1800 оша кадом мезан рақами 2 рафтем 2 акай Судай симо 11 3 акай Шура тимо 12 4 акай Дилшод имо 20 5 акай шер имо 20 6 акай Дилшод 11 7 акай Рома 10 1 акай Раҷабов 3 вале оша ака мерем дар рақами 2 ба 3 вале акомат зад миёншикаитон ка ау акай Раҷабов ошу чавака мерем рақами 1 мегем мерем дараш оборши мереши акай Раҷабов хел ҳамида ёдашка тузасака як зан рақами 2 рафтем ҳамада буд бори ҳамада касаи тоху омад зад охида як рақама ба 3 тавана кашка ошу чавака рафтем мерем дараши ҳамада буд бори ҳамада пешаи шерина зинда акай Гусола куло оша вале оша шакара мегем тоху надедаше Гусола куло Гусола хушомади Гусола ина номади кайфи хеле одам хуша гов мегем мо хуша гови харф мегӯям акай Россия 1400 акай Россия 1400 акай Шураҷон ана акай Раҷабов шерпаран 2200 миллиона акай Рома шерпаран 600 миллиона акай Судай 200 миллиона акай Дилшод ол мешавем дарш 2 21 3 12 4 21 5 20 6 10 7 20 бо 1 бо 11 бо вара шерпаланго марҳамат 300 рубли вара дуро марҳамат 300 рубли шерпаланго
میدوریم دوباره 300 روبل مرحمت اکجونو برایش رقم 2 رقم 4 میرین اکجونو کوک شد دوباره پلنگو رقم 5 6 درو پاس درو رقم رسیا اکی رقم 5 6 درو ورده اکی رقم که بودشون بودشون رقم اکی رجا و میدوریم میریم دالشی یک درو اکی شیجون یک سوی نرسه بودشون اکجون این رقم 3 اکی شورا اکی روما 7 میگیته اکی روما رقم 7 میرین دالشی اکی علی بوبیشه شما اکجون ما اکی شورا سه نمیگیر اکی شورا سوی بیسه سه دوباره پاس پس بدم اکی شورا پاس کنه اکی شیر نمیتونه اکی میشه اکی شیر خود اکجون 200 دوری من دالشی شیر است میری اکی قهرمان سر گیری تا شیر اکی شیر گیری اکی قهرمان جو خوشا شیر میری سوی تو اکجون دوبرو پجر و اکی بمیره کیما اکی بمیره کیما میشه چند قرار ده دستی جو بده شیر نه خود نیست اکی عبدالمالیک نیست یا بده اکی شیر میری دالشی اکی رقم دو نشونه رقم 3 میشه پایان 1804 اکی شوراجون خود او یکجون قبولی پلاسوی رقم کشید نه میره رقم دو نشونه رقم 3 1804 کدوم دسته فرانگو همه بود بوری اکی قهرمانجو شما دی اکی علی بوشه شما دی اکی گوسالا شما دویدن گوسالا تو دوی کردن نه تمام تمام اختش میکنم میره دلشی میره زنده باشه کدومی من زنده باشه شیر فرانگو همه در بود بوری همه در پشهید همه تو گرشید زنده باشه که قهرمانو مثل خولی میشم به جنگ شدین ها 1800 او شما کدوم میزد شیر فرانگو میری زنده باشه که اکی رسی از شیر فرانگ ایچ تری شد 800 دیگر هم در رقم دوره در واردی رقم نه اکی عجب بود اکی ختمونا چوشه کرد 1900 دیگر رقم نه اکی روما جون 300 رو دیگر اکی شد 100 میپرد خیلی میریم اکی صورت همینجا میکفون شیر پالانگو اکو یا لایکی میزن شیر پالانگو اکی تموم شد چیکار یاد رو سلام علیک بنایش بود همیش باز اکجون بوزیان اکی رقم 3 اکی شیر 12 دو 4 20 دو 5 20 دو زنده باش اکی شیر 6 20 دو 7 22 دو 1 20 دو 2 11 هفت او شاید رقم یک میریم اکی رومجان او شاشیر نه 1800 رو بود اکی او دامه بودینگار اکی دیشو رقم شد پافتوری اکی شیر پافتوری شیر نه میریم اکی شورجان پافتوری شیر نه میریم دالشی پرانگو میریم شیر نه زنده باش اکی پافتور اکی دیشو جان رقم او شیر نه اکی سودرجان پافتور باشه رقم شیر نه اکی شورجان پافتور باشه رقم شیر نه بریم دو پاس شد شاملان در خطر میدونم گاب نیست اکی قهرمان همینجا اکی قهرمان اکی شورجان باز ببینید شدن اکی قهرمان همینجا شدن میریم رقمی هفت رقم یک میریم اکی سودرجان شون اکی ما زشت اکی قهرمان دارم بگی شدن اکی قهرمان دو خودش باز میکنه کجا گاب نیست اکی شیرجان گاب نیست اکی جان گاب نیست خب معنی اکی دیشو چی مایل اکی جان نفهم شدن بریم اکی راستی شیر پرام تا 600 روز گرد اکی قهرمانجو رقم درامگی شیرن اکی راستی 600 دیگر اکی شوراجون 700 پاولی 600 دیگر اکی رجب و شیر پرامجون 1800 دیگر اکی رمجون 2000 دیگر شیرن اکی سوداجون شما کجون ما اکی قهرمان رقم 2 رکت شیرن اکی دیشوجو نفهمید از رکت گام اکی دیشوجو پارت شیرن اکی قهرمانجو می پارت شیر پالانگو می دالشی همه دا بور بوری همه دا پیشروی کدوم از آشان شیر پالانگو میریم اکو میتود رقمو خوری میشم می جنگیم شیر پالانگو می جنگیم میریم اکجونو میریم شیرین میریم دالشی
او میگین شی پالانگا او میگین اکه قهرمان 500 پار 400 نمونه اکه قهرمان 500 پار 400 رو دیگه نمونه میریم اکه جونو هم اکساخشون شی پالانگا زنده باشه رقم 1 21 رقم 2 اکه قهرمان اکه قهرمان شینا اکه قهرمان جان اکو متر رقم خودش هم بازی میکنه شی پالانگو هم اکساخ شما دین اکه قهرمان شی پالانگ میریم اکه قهرمان رقم 2 20 رقم 3 22 4 10 5 31 6 21 7 21 5 او şarkıda raqam 6 verin akar dilşocu arkadaş sıra zakar şeyler men dalşi hamada bulburi hamada peşleri şeyler zinda و سربلند خونه olsun هم کساخ şarkıda neyma توتاونه دوستان رو گم نکنید میرین رقم انا 5 رقم 6 رفتیم akar dilşocu رقم 4 رقم میکنه şeyler رقم 5 شو رقم رساجو اوش چاشینا 5000 رقم 6 رفتیم همون بود برین همون پیشنهاد شفاوانگو زنده و تکلیف با بود خانواده باشین برین دالش همون بود برین کو لاکی بزن کوچیکا میشه شفاوانگو از لاکی 50 oşşavaş milyon şeftavango 50 oşşava برین دالش اما اکیم میریم اکادمی تو زمانی که مقصد اکادمی کن خودشی چی میریم اکور اکامگی باشه مرحمت میریم اما اکی رسیه رقم 5 رقم 6 اکی اختنه اونا 600 هزار دیگر شینار بریم دارش اکی شهرت رقم 3 اکی شهرت رقم 3 شیپان اختنه 500 دیگر شینار بریم دارشی انا اکی روما جو اختا اکجون انا میمونه شینار که باشی کلیشه که جنیم انا رقم 3 2000 رقم 7 2000 1900 گرا کجونی ما برین دارش اما چند شد اولا کجون برین دارشی اکر جابو جون اکر جابو رقم 1 اکر جابو رقم 1 اکجون 1700 دیگر اون شیرنار برین دارشی اکای جالود میگفتید نیست هم جالود انا اکای قهرمان رقم 2 400 300 دیگر شیرنار برین دارشی 1 2 3 4 5 6 اکو رقم 4 خوله شفالانگو مرحمت تمام گاب نیز آوازها میده جون اکو رقم 4 مو خوله اکو مرحمت رقم 4 میگیم رقم 6 20 7 20 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 شنار 20 اکو مرحمت برام بده رقم 2 رقم 3 برای کنه 2 4 اکو رقم 4 لابودی پلاتور خوله مرحمت بدون رقم بگین شپارانگو برای درو مرحمت وراش رقم 2 رقم 4 کو اکو کیا برای 2 4 شپارانگو مرحمت برام بدون 300 روبلی آدمو بل ایمایدو 5 6 پاس کار جوشتا گاب نیست بریم اکادون بدون شپارانگو کادون پاس میده اکر رجب رقم بدون اکر رجب بوک میریم سوی بو رقمو 1 3 7 اکو پاس میده بریم بکشیم برم اکادون ما بین هردشون بریم اکو میریم اکای رجب رقم 1 شما دوواردای اکای رجب رقم 1 اکای روما 7 اکای روما رقم 7 اکای شورا سر پاس میکنی اکو به ایمایدو مرحمت 6 5 دوباره خولی موندگی اکای شورا رو 3 دوواردای اکای شورا رقم 3 6 5 دوباره خولی موندگی شونا 6 5 نسا ودامو بین ایمایدو 6 پیاز نندارش حاجی 5 6 گاب نیست حاجی 5 6 و 4 تا بازی پلاتور خوله باز میکنی
چند چواکر دوش چورم دنشار سمیم حاجی چور دا بودی پرستان خوله بودی مثل شینا میریم همه دا بود بوری حاجی 600 راکت چند 1800 اوش شما تدوم مزن شیطالانگو زنده و پروالان و خانابود همه دا بود بوری همه دا پشتری شینا هر کی ما رو اکو مثل اکو دا بودی پرستان خوله بودی مثل زنده و شینا او میگه میشه او میگه نه تو میشه دوست اون باشه که دست دوست یک عروض مخصوص گره دیگری بردوش 7500 kime şey falan bu. 7500 kime de var mı dermiş. Kola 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 dışarıdan da çeşmeyi siyah doğra mesli kalangay çeşmeyi siyah doğra 3500 ne kadar 3500 okey şeyler 3500 ne dermiş. Kola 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 dışarıdan da çeşmeyi siyah doğra mesli kalangay چشمان سیاه من یک بار رفتم و خالت نبودی پرستو چورمون یک اکای رجب 1400 میریم درشی اکای میام اکای روما 1600 میریم درشی اکای میسه اکای شورا 200 حاجی پول دوما آقا میشیم میریم درشی نه بختای اکای میسه 3 و 7 اوکی اکای سورا 6 و 7 اوکی شده تمام گاب نیست 3 20 4 12 5 10 6 21 7 30 1 20 2 22 7 باسی او شاتا که رمجو من درشی حاجی رقمی 4 نوازی پرافر خوله میگی ششینا من رقمی 7 تا او شمیدو رقمی 8 میگی حاجی رقمی 4 نوازی پرافر خوله میگی شینا تو جنگی رقمی 7 اکر رمجو او ششینا 500 رقمی 6 میشه در حاجی سوربون من درش همه دا بود بوری همه دا پشتری شینا دوست اون باشه گیر دست دوست گابریس 500 رقمی 6 میتین اکو هم اکساق شو اکادون یک لایکی او میگه من درشی میریم اکای رومجون اکای رسیه تویز شیپان تا 800 روبلیدگر اکای شورا 100 روبلیدگر اکای رومجون شیپان 2900 میشه 2800 روبلیدگر 1600 دوشی اکای عجب 1300 دیگر اکای قهرمانجون 200 دیگر سوربون شیپان رقمی 4 500 400 روبلیدگر سوربون بوی 40 شیپان سلامتی چکر اکا اکای 20 رقمی 2 11 رقمی 3 11 تمام اکای رومجون باید توز رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 11 5 او شاید رقمی 6 میره زنده و شکای حجی زنده و شک 5000 رقمی 6 هم مدن بود بوری هم مدن پیشنهایی شیپارانگو او شوا میریم او شوا شیرتانه چطوری اکای شیرجون کم پرد دیگه کنه رقمی 4 خولی بود 2 رفتیم بله اکای شیرجون کردو ماشینه اولی من شما اکای شیرجون صاحب که رقم خولی شما میتون بود کنه من داشت تو پاسینه شیرا تمام حجی گاب نیست تو پاسینه شد میل در شد خولی میشه اکای شیرجون صاحب میکنه میشه جون دیگه شد اکای شیر سلامتش کنه ها میل در شید اما که میل اکای رسی 1200 شینا اکای شورا او اکای روما شیپان 2700 شینا اکای رجب شیپان 1200 شینا اکای قهرمان 100 شینا اکای سوربون 300 شینا میل رقمی 6 11 7 20 1 12 2 10 3 20 4 22 5 10 4 اوشا پنج بریم اوشا اکامی درش همه دا بود بوری همه دا پشتری شیرنا زنده و سربلند باشین هم اکساق شما کدونی ما دوست اون باشه که گیره دست دوست که عروض واسه دیگر دیگر بردوش بریم درش تو پاس زنی چورا اما اکا 4 هفته تا شیپاران 4 هفته تا زنده و شما گفتن گاب نیست نه 4 زن اکامی پایین شیپاران گو
هم اکثر شما شیرین زنده و سربلند خانواده باشه. اکو یک لایکی میزنیم داشت یک لایکی او میگه شیطانگو اکثر عجب هزار تاریخ 100 روبل باشه نه من داشت اکثر عجب هزار تاریخ 100 روبل باشه شریک نشه نه پاش کردم چه بکنم پاش میگیم اکثر 2000 تاریخ اکای عجب اکثر ماجون 2000 تاریخ اکا من داشت اکثر روسیه هزاری او میمونه اکثر شورا جون او مش اکثر ماجون شیپران 600 دیگر اکر جوف 1100 دیگر اکر قهرمان او اکر 800 اکر جوف شیپان 1000 تاریخ 100 دیگر ماشین روید که اکر 5 20 6 22 رقم 7 22 رقم 1 30 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 1 او شانگه رقم 2 میریم اکر تا هست ما ریکو گام نیست خیلی مخول باشم من دارش اکای شورا جون شما اکا جون ما زنده سربلند باشه هزار رقم بزرگ کسی پس 7 گلی اکای شیر رقم 3 میگید اکای شیر اکای 1000 تا بگید اکا شیر رقم 3 اکای عجب بکنم من دارش رقم 1000 رقم 2 میلی همه دا بود گلی همه دا پشتاری شیپرانگو زنده و سربلند باشه هم اکثر شما که یک لایکی رو بزن شیپرانگو یک لایکی رو بزن برین دارشی اکای عجب یک سفر بکنید نه رفتیم 1000 رقم 2 میلی نه اکای شورا اکادمی ما خوشان شینا زنده و سی سالانه میشه ها میخویم بگه شینا ها میخویم می جنگیم درم پاس کردن اکای قهرمانجون درم پاس کردن اکای قهرمانجون درم پاس کردن گاوه اکای قهرمانجون زنده و شکن شان شینا هزار رحمت کندی جنگیدی و بازی کرد اکای رقم درم خوری موندنی درشید اکای رودامو رقم گیرو باشم احمد خودن اکای رسیه شیپانه میمون تا 800 روبل دیگر اکای شورا شیپانه جو خوشان اکای ما اکای شیر منسیم اکای شیر رقم 400 روبل دیگر اکای روماجون شیپانه 600 500 روبل دیگر اکای رجاو 600 روبل هزار رفت اکای قهرمانجون خوشان اکای سوربون 700 روبل دیگر بریم دارش رقم 2 20 3 10 4 20 5 22 6 11 7 20 یک شیرین 20 اکو بو رقم 5 او شامل رقم 6 می و 22 داتا اکو رقم 2 خولی شیپرانگو مرحمت رقم 2 مو خولی یا او میگه می شیپرانگو زنده و سربلند خانواده شین توی داری خانم مبارک شد او میگه می لابگادی جابگادی لابگادی لو لابگادی جابگادی لابگادی جابگادی لابگادی جابگادی لابگادی لو خولی آزان نونوی دکتر آزان دکتر میبارن نونو تکی میخوزن رقم 5 رقم 6 26 می داشت اکای شیرجون گفته دوست به شکمی گاوه دکشه 5 رقم 6 میریم او شاک تو میگیم هم اکساف اکای رو ماجون او میگیم شیر پرانجون اکای شیر اکای رسی اکای سرمون او میگیم میریم اکای رسی 1200 شیرن اکای شیر 3200 شیرن در رقم اکای رو ماجون شیپان 400 شیرن اکای رجاو 500 شیرن اکای سرمون 600 شیرن دو دن رفت اکای رو ماجون در رقم 6 20 اکای شیر گیریش رقم 7 شیرن 10 رقم 1 20 رقم 10 اکای شیر 20 رقم 3 اکای شیر 22 رقم 4 اکای شیر 20 رقم 5 شیپالانگو 11 رقم 3 او شاکر رقم 4 میما 22 اکا بریم هم وکسا شوی شیپالانگو زنده و سربلند باشه خانوما باشه توی در این خانه مبارک شد ای او میگه میشه نه هم اکسا شوی شدن زنده باشه شیپالانگو زنده و سربلند خانوما باشه توی در این خانه مبارک شد ای لابگاری جابگاری لابگاری لو خولای از آمازان نونو دکتر آمازان دو گل گاو نیست اصلا 3 اصلا 4 رفتیم
کار کجا یک لایک زدن دیگه میشه یک لایک زدن تو چی یک لایک زدن تو چی همین یک لایک چی گناه داشت که شما لایک کردن نزدین میرم از همین چور این اکا گلی باشه گلی اکای رسی 1000 اود اکای شیرجان 600 اود اکای رامجان 300 دیگه شیرنا اکای رجب و شیرپنجان 400 دیگه شیرنا اکای شیرپنجان 500 دیگه اکای سوربون 500 دیگه شیرنا اکای سوربون 4 اکای سوربون ما 11 5 آنها 31 شد 6 12 7 11 1 20 رقمی 2 11 رقمی 3 شده 20 اکادون بو رقمی 5 اوش رقمی 6 میریم اوش اکای رقمی جون اوش شده مندم اکو هم در بود دوری هم در پشتری شیطانگو زنده و پربلند و خانواده شد توتاون دوستان رو گونه کنید دوستان مهربان رو کنید دو پاس گرد رقمی دو خوریش هفت گل گرد رقمی دو خوریش شیطانگو مندم شده اکو رقمی شما هم دو خوریش خولا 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 دختر زنده چشمان جادو داری مثل پرنده چشمان جادو داری مثل پرنده اکای اسی 1400 اکای شیر 500 اکای روما شیر پرنگ 200 اکای رجب شیر پرنگ 300 اکای سوربون شیر پرنگ 400 میدالشین 6 20 7 21 1 21 2 20 3 31 4 12 5 10 سه اوشا رقمی چون اکبر رقمی دو خول یه مرحمت بنداش ای او میگه ای خولا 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 یه دختر گنده چشمان جادو دورم مثل پرنده چشمان جادو دورم مثل پرنده اما ها رقمی سه ده رقمی چون رقمی پرنگو همه دا بود بوری همه دا کشتایی شینا هر شما رو یاد کرد از اون جان خدا بود سه ده رقمی چون که چشم کشتی پرنگو چشم کنیم او میگه شیطانگو او میگه من دارش رقمی شد هبلین چرا گلی کسیم انا کم میری اکو هفت دانش گلای رقم هیچ دومو خوله که جنوب ما اکر رسیه شیپران اخته اونا 1200 رو دیگر اکر شیجون 1000 اوی دیگر اکر رومجون 100 دیگر اکر جواب 200 دیگر اکر سوربون 300 رو دیگر میری رقمی چون اکر سوربون حاجی سوربون 20 5 5 10 6 6 21 7 رقمی 7 شده 20 رقمی 1 31 رقمی 2 شده 10 3 رقمی 3 22 یک او شاکر رقمی 2 میریم شیر پلنگو رقمی 2 خولی های جوی خودم بودم ایالا سیکپ هفتمی را بودن گرمی شده اکادون رقمی 2 مو خوله مرحمه رقمی 2 شیرنا دابوزی پاستا رقمی 2 خوله مرحمه رقمی 1 رقمی 2 میریم هم اکساق شده کجانوی ما زنده باشه شیرنا یک لایک میده شیپانگو من دلش یک لایک رقمی 2 مو خولی یای او میگه میریم اکوی رقمی 2 مرحمه اکای رسته شیپان 1000 اکا اکای شیپان 800 شیپان 900 شیپان بلین هفت کلی بدن اکای رومجان او اکای رجب شیپان 700 شیپان
Ana kişiye cihazı korkay. Akay dilşod bina. Akay sorbun saat şerinar biyo akay dilşod rakam dehudun. Akay dilşod rakam dehudun afon içmekten hazır puanın hesabından biyo akay. Akay dilşod onu şerinar. Akay dilşod rakami çorab rakami drabutun şerinar. Da akhir rakam hesabından ve dalşi. Ha o میگه رقم داخل شد رقم 2 12 رقم 3 خشوع خجانه ما 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 4 اوش رقم 5 بریم رقم 22 بریم دارش خجانه یا لاکی مزه دارش اکد شده زنده و شینا خشوع رقم بریم همه بود بریم همه خشوع شیر پلان بود اکو همه خشوع نه konuşuyor. Akar omaca akam çok hafta tutuyor. Hafta akar omaca akar kadar bir çorda akam pan meriyor. Hamada bu buraya hamada peşleri. Düşündüm. Toyt devrakar hodi ma dast donda budi. Hol kıl sorboncu dışarıda kartar bozar şeyler. Dışarıda kartar zar. Meren danışı. Akay rasya şey pan 800 bilgad ona akay şey 800 bilgad. Akar omaca akar acav şeyban 800 دیگر akar dilşod 800 rubl دیگر sorbon 700 rubl دیگر onşehir 200 ben darşi rakami 5 5 22 rakami şah 10 20 rakami haf 22 akar ma 500 pata 400 rubl دیگر şuna karta bir durma ben rakami yak 20 gab me rakami 2 20 gab şoma rakami 3 22 davara budurmuş rakami 4 20 Akademi ma 22 varam ödün sabırlı şey falango marhamat yani varam ödün şey falango sabır bulimerin bana rakami 5 rakami haf rakami 3 marhamat rakami hoci rakami 4 şakar dilşo rakami 2 şamerim hoci rakami 4 akad dilşo rakami 2 akad şey rakami 1 agar soruna daxil metin akad şey rakami agar soruna girer رقم 6 اکر راسیا اکر اجا و رقم یک دوباره دیسابلم دور شینا اکر اجا و رقم یک دوباره دیسابلم دور شینا پنج تا 6 میریم او شاه 1200 و یک نداره در شهر میتونیم اگر نداره یا میریم اکو هم از مود دوری هم ماده پیشای شیپارانکو زنده و فرماران و فانوبا و هم وقت یک اکر اجا بود اکر اجا جو مود بیست و اکر خیلی انا اکر اجا جو باش باشی 600 دوری یک سوی وجود ما شیپارانکو سوی بی یک درومد همه دا بود دوری همه دا پیشایی هر کی مو رویو که هفت تا 500 میره هفت چور 500 اوکی اکرم هفت چور 500 اوکی هفت چور بازی هم اکرم پیش بودم میری بعد رو بری میری رقمی 6 اوکی گابنت بریم دالشی او شاه 1200 رو کدوم داد چور هفت اوکیش لگر چور هفت اوکیش لگر رقمی چور سوربون و تا 500 روبل دیگر رقم میده که دلشوجون 600 روبل دیگر رقم یک اکی انا رجب و شیپران 600 و 400 روبل دیگر رقم 6 اکی راسیا شیپران 600 روبل دیگر 1200 او شاه کدوم داد رقم 6 رفتیم 6 20 7 یک 20 2 12 3 20 4 30 5 22 4 او شاه 500 رقم 7 میریه او شاه اکادمی هم دا بود ولی هم دا پیشنهاد زنده و سربلند و خانوبا بشه او شامی اکرا من دارش هم اکرا شانه شفالانگو 15 رقم 6 میریم 14 رقم 5 میشه اکرا سورو او شام رقم دا اکرا رقم 7 500 بودگی بدون من دارشی
زینده و شکل من همه دا بود ولی همه دا پشتوی یک لایک میزنیم این دانش یا لایکی یک لایک زنی کنی چی یک لایک زنی کنی چی یک لایک زنی کنی اون دا بیدن دانه مسکا این چند زون اون دا بیدن دانه مسکا بریم اکای راسیا شیپان 400 روبل دیگر اکای شیپان 700 روبل دیگر اکای روماجون 800 اگر 400 داشتی اکای رجاو شیپان 400 داشت 300 دیگر اکای لیشو شیپان 500 دیگر اکای سوربون جامی 700 1200 داشت 1100 روبل دیگر بریم دالچی 5 20 6 31 7 20 1 22 2 21 3 10 4 10 شش رقمی هفت بریم به 31 زد بریم او میگه شیپالان توی لایکی بزن کشیگه همش نه یا لایکی یک لایک زن کنشی یک لایک زن کنشی یک لایک زن کن اون نبیدن دو نوسکن آن بونچم یون اون نبیدن دو نوسکن یک خنده کنه گل یک خنده کنه گل یک خنده کنه گل نبیدن دو نوسکن او میگه شیپالان همه دا بود برید همه دا پشتری شدن هم اکثر شدیم شهر رقمی هفت میریم شدن شهر رقمی هفت میریم دلشی شیپالانگو زینده و سربلند خانه آباد بشین میریم دلشی میریم او میگه شیپالانگو او شهر راسیه میریم اکای روما شیپالانجون اکای راسیه میریم 800 روبل دیگر اکای شیرجون 600 روبل دیگر اکای روما جون 700 روبل دیگر اکای رجب 200 دیگر اکای لیشو 400 دیگر اکای سوربون 1000 او دیگر او هم اکثر شکل رقمی هفت 3 کرول رقمی 1 22 رقمی 2 7 زدوژه 22 رقمی 3 شیپالانگو 10 رقمی 4 شیرنا 21 رقمی 5 شیرنا 20 رقمی 6 شیرنا 10 7 اوشا رقمی 1 میریم او میگه نکنی شیرنا زینده و شکل هم اکثر شماریم میریم دلشی اکای روماجون شیپالان اوشو چوا اکای سودای تمیجه کجون او میگه اکای دیشوجون اکای درجه او نگیم دلش همه دا بود موری همه دا پشتر شدن زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه و بورک شهر میریم هم اکساق شدن دوست اون موجود از دست دوست یک عروض برای خود گرد دیگری برای دوست میریم دلش او میگیم برای شد دیگه خود تو بگم تمام آجی جون تمام برای تو 500 متر برای گیفت بونو تکه جون اکر از شیپان 600 دیگر اکر شیپان 500 روبل دیگر اکر روما رقمی هفت شیپان 1100 روبل دیگر 1200 روبل دیگر اکر عجب 100 روبل دیگر اکر لیچونیون شیپان 300 روبل دیگر اکر سوربونجون 100 روبل دیگر تو سخان که کشتری میگو رقمی 1 20 2 20 3 22 4 20 5 11 6 23 7 10 رقم شهر رو 23 نسیم خسرو بزنی 500 دل کردو او میگن شیپالانگو خیلی داو دلی گذار دو چینا رقم شهر رقم هفت میشه نه شهر رقم هفت بریم همه دا بود بوری همه دا پشتایی شده نه او شهر بارو میگه میگه شهر رقم هفت نفت بریم خیلی داو دلی گذار دو که نسیم بریم شهر رقم هفت بریم همه دا بود بوری همه دا پشتایی شیپالانگو زنده و سربلند خانواباد باشین هم اکثر شاید کوتاونه دوستان رو گمه کنید دوستان رو انتظار بکنید در جهان به دوست بودن مشکلات ها کنه کسان رو گمه کنید راسیه او شاکه بریم
Akay Rasajon 1000 دیگر نشینال. Akay شیر 500 400 دیگر نشینال. Akay نما 1100 دیگر. Akay Rajamov او Akay بیچاره کمی دید 200 دیگر. Akay سوربون 800 دیگر. Akay Rajamov همینجا Akay Rajamov او شینال. بازیکنش 5 تا 7 بسیار. یک 10 2 11 3 10 4 20 5 21 6 10 تا 11 21 بسیار مرحمت برام بدونید 300 روبلی شد پرانگو اکر رجب ترمجه شدن بینی برادرو مرحمت 300 روبلی برای شد 7 رقمی چند 5 اکر شیر خیل شد پران دوری 400 اکر شیر رقمی 3 درو اکر شیر رقمی 3 اکر دلشو 2 سوربون 4 6 پاس می درچی 4 3 2 اکر رجب رقمی کمگی شد پران رقمی 6 رقم خولی مونیسا شیرنا اکر رجب رقمی یک کمگی دکر او رقم یک مون خولی چمون دستای مریم اکر دلشو جو خیلی چند دارید دوستان مریم سال دیگر رقم کنشینا رقم یک 6 خولی مون کشینا یک 6 دواره 300 رو رقم یک 6 کنون رجب رقم یک پاس کشینا ادامه بین ارمایدو رقم یک 6 کمگی کشینا اکر رو ما 6 او بگیر 6 بگیر تانجاکا 6 بگیر تا اکر شیر بودن برای خرزن شینا دواره خرزن اکر ممکن شیر از این دمیجا شینا گم بشه اکر شیر جون دواره خرزنه این درچی انا اکادون ما که باشد رقم 16 رقم 7 میریم 7 نه 7 نشون داره رقم یک خوله ادو میریم 2 3 4 5 6 7 2 5 6 7 2 3 4 5 6 7 اکر 2 3 اکر یک مطلوق شون شینا دوبرو پجاما و کشتی براد بود رقم 20 اکر شیر جون خیلی 100 رو دیگه شینا این درچی انا رقم 10 اکر دلیشو جون میریم سال پارتا کنیم اکر رقم 4 اکر سورگونجو 500 گل میشینا اکر روماجو رقم 6 800 رو گل میشینا اکر یک مطلوب سوزش با اکر هیچ خطیش که گوسیم نرفت شیر اکر خطیم قسم 1500 ویش خطیم قسم 500 برای خرد پاسه خونه سکا چی گفت اکر شیر جون نباشه که خونه بریم دارچه کنیم می 2 22 3 21 4 10 5 10 6 21 7 21 20 اکر واجو 1100 و 800 رو گشت نه رقمی 7 اصلا کارتو او شو این رقم 12 اصلا کارتو نه میریم رقم 2 شو رقم 3 میریم اکر رقم 1 دوازی پراسه خولی موندگی میریم اکر مثلا رقم 1 دوازی پراسه شو نبگیم رقم یک خولی یک میریم اکر سوربونجو خود 500 شینا میریم درچی حجی اکر تمین در 500 دو در رقم 3 میریم اکر دیشو او شو هست میریم همه دا بود بوری اکر مثل رقم خولی مشتی دیسم بازی میکنم شینا میریم او شو هست اکر شیر می درچی که تون افتان تا شیر می درچی در اکر 5 6 اکر از سجون 800 گل مشینا اکر شیرجون اوش نیم اکر روماجون شیپان 800 700 گل مشینا اکر جوجون خشون شینا اکر دیشو رقم 2600 مشینا اکر سوربون شیپان 300 گل رقم 5 اکر 100 میلیون اکر انا دیشو رقم 3
20 4 20 5 11 6 11 7 12 1 10 2 3 karol. Au trinkaş karaka trinka çaşka. Akay şey tahtı rakamı meri hamada bulguri hamada peşay şerina. Har kimoro yoksa atılır bahçede bu. Meri aklım mesela rakamı kuluşatan bozu bekleyin. Sepas. Gâmil akay şey yok. Şu akabin ma. Zinda ve sarbaranda sonu boluşu. Hazov rahmat komani bozu kaçıyla. Akavur akam ise holimun. Akay dişo düzse. Gâmiliz. Akay dişo düzse. Yürüter bozu kaçıyla bozu bekleyin. Gâmiliz. Ve dönem akadyon rakamı kolu beşeniz bu. Zinda boşun şerine. Şericon şu an tek dayacon. O şam ezagir evgin. Akay romacon şey para. Akay asa şaşsadır bilgan. Akay şericon şu an. Akay romacon şaşsadır bilgan. Akay dilişo şey para. Hazır şaşsadır da hazır digan. Akay sorbon rakam çok şey para. Sadır bilgan da rakam dori. Men rakam se. 20 4 20 5 11 6 22 7 21 1 10 2 11 rakam 6 o şama bizden rakam yapmayın. Au zinda o rakam rakam gibi ama bazı rakamı kolleyeceğim o şakalar rakam şu. Zinda o rakam o şakam şu koyayım. Hocam tahtoga. Hocam rakam köşeden sadece bir yılda verasa. Benim davranış. Hamada buldu. Hamada peşayi. Au again falan. Au again. Harcam ki sefer doğru. Turbon ister dam. Turbon ister dam. Benim davranış. Şaşa rakam ha tahto. Akay Asya hazır şeyler. Akay ana Romajon pansa şeyler. Akay dilişo şey paran. Hazır haşsal akay sorun saçar akata ça. Benim. Şu rakami ya se da. Bilim ba aşaş mı şunu khayam rakami çor sorun saparta çor 22 5 da 6 20 7 20 yak 2 3 Ya go şu rakami dimi rakami şaş kaçta gibi şeyler ama hafta Burası section tane pada peşer sonuç kayıt. Benim var karış tuğya. Rakami ana yazı rakami dön soğuğu o şuşağa aka. Ako mesela rakamı koymuşam becan geçirine. Bu ya eskiden şey parango ne olsa dönem var. Benim hamadan bul haf gol. Akar umarım tu fakat sukan böyle. Hafta sukan gol şutun. Benim abi hamadan bul hamadan peşer şeyine. Ya rakami dön benim akademi. أنا أكاكي الساعة 8 قاعد وما أكل ومجنون أي بلا أي كونغولي بنا أكل 400 قاعد باخذ فروتين أكل بيشو عدو 600 أكل سوربونجو شيبان 600 دور قاعد أكلون عدو عليه جول مكان في ملي رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 yak 20 ASMR half gol yani benim dermişler. Kami half golü. Au ve gelme kami anaş. Dara o şoya kami half golü kalmaz. Havada bul golü havada tutuşturlar. O şok kademe de şey falan go. O şok kademe de na. Ben dermişler şor golü half golü geldi. Fit montar ovara. Hakat suhan şey falan go. Hakat lab kalkın şey falan lab kalkın. Au ve gelme Hamada bulburi hamada peşari şokango. Duz 10 boşluk bir adası duz tek arız yaptı bir diğeri
بردوست جانونا و هوش دست سر می گل گلدانه من بردوستی و هوش دست سر می گل گلدانه من بریم درشی بریم اکه رومجون شیپانجون اکه رسیه 600 گردونه اکه روما شیپان 300 گردونه اکه دیلشون 2000 دیگه دونه اکه سوربون شیپان اکه 400 گردونه رقم 3 شیپانگو 3 22 4 میلیون 22 شکست 23 5 20 6 21 7 20 10 رقم 2 10 رقم 4 اوش شاکر رقم 5 4 و 23 10 او میگن شیپانگو او میگن من شیرینه زینده boş meşe falan go hamma da bu böyle hamma da peşleri şeyler ama kısa şaka benim ama boşum ama ne saklanıyor ne dersi boş meşe zinde o şeyler ha kısa şaka benim ama her kim yoksa az onu var doğru total dostlar gümrük ne dersi çoğu da kan para peşlerine çoğu da kan para verin dersi zinde o şey falan go بریم اما اکه راستی شیپان 400 دیگر اکه اما روما میمونه شیپان اینا که باشه 200 روبل دیگر اکه دیشوجون 1800 دیگر اکه سالون 800 روبل دیگر بریم اکه 5 5 20 6 10 7 12 1 20 2 22 3 11 4 شیپانگو 20 رقم 2 o şarkı رقم 3 میاریم درشی اکه دیچول شیرینه o şarkı بریم درشی او میگیم شیپانگو همه دا بود بوری همه دا پشتری میاریم درشی o şarkı میگیم توی لایکی مثلا یک چهار گلی که گرم نیست 7 گلی که گرم نیست یک چهار گلی 7 گلی گرم ایو 7 گلی دو فشن اکه 7 گلی دو فشن میاریم درشی 7 گلی دو فشن میاریم 2000 رقم 3 میاریم شیپانگو هم kısa şu an izleme. Her kim olur yolsa az olur başında olur. Ne dersin? Araksan sevmeli şöyle. Çok böyle. Bak. Rasya akayon 200 گردونه اکه روماجون شیپان 100 گردونه اکه دیشوجون 1800 1200 گردونه سوربون 600 گردونه کام نداشت حاجی سوربون رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 22 رقم 7 30 1 10 2 11 سی در هر شب مرد رو ما هفت دا رقم یازمی او شامل شیپاران او شیطان شاشرنا هفت دا رقم یک رفتن شیره اینا بگیرین دیگه کابله دا بگی فهمدگی هم بگی شیرنا هفت دا رقم یک رفتن که جونی من هفت دا رقم یک می زینده و سربالان مشه شیپاران هم اکسه شماله شیپاران هم اکسه شماله دوست آن موشکیگر دست دوست یک عروض دست بیار دیگری بردوست او میگیم شیرنا او میگیم او زنده باشه شیپانگو بریم درشی رقم یک میریم یک گلی بزنیم بریم درشی نفتا یک گلی بشه یک گلی هم اکمل اکایی رسیه آقا مشین اکایی اما روما 600 مشه اکای دیشو 2000 مشینه اکای سربون 400 بریم درشی رقم یک جان قابلستان نمی 20 نرمالی رقم 2 خاکی خونه 20 رقم 3 23 میون شکست رقم 4
21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 3 اوشا 23 بریم اکر از هفته رقم 5 6 اینا بریم اکادون هم اکثر شما تو رقم شما هم 5 6 هفته رقم 5 رقم 6 نمره پیاد نمره شدی هفته برام بریم 5 6 پاسکال بریم اکر رقم 5 6 هولوشی انا ها 5 اما اکر رو میگه 5 6 tamam اکر رو میگه رقم شینا خدا علیک سلام اکادون ما اکر رو میجون 5 6 اخیر شینا خوشا اکادون با کانال ما رقم کنیم tamam daha zakta کنید شینا 18 میتونید دیپریجوار دیگه میرن دالشی 3000 رقم 4 میره او حمزه جورابیزه قربونجو خیلی دست سالش بری سلامتون سوس یا نه چوکا چوله بچه چا اکر از سجون خوشا اکا زنده باشید راحت چوکا دیگه سلامتون شو ردنو کل بورتین اکای روما رقم یا اکا کی باشی 500 روبل دیگه دونه اکا بلیچو رقم 2 رقم 3 شیر زمین ماتا 2400 زن از اون تلفن کشتگه بوده نبار شدی برا اما اکای سوربون رقم 1 رقم 4 400 دیگه اکا روی رقم 5 رقم 6 200 دیگه 400 پافتی من کور دادم خبراجو من کور دادم رقم 4 20 من کور دادم برا رقم 5 چوکا دیگه دا رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 بو 22 رقم 3 اوشا رقم 2 20 رقم 3 رقم 2 رقم 3 میشه پارانگو با 23 اوشا میشه مایدان شگیر آلو براجو رفته تخیزو باشکر یکی شما گولی گاب نیست الحمدلله برا نیک پایین شاید گاب نیست کلو خوش خواهد برا حمزه زیرا بگذه براجون کلو بوری خوش خواهد شینا کلو بوری خیده گاب نیست چیز میشه پاس هفت گولی بده گاب نیست یا خیلی دوستان گولی شد زنده باش خوب جون برات اول بزن مزام شی ناخدم رقم 2 رقم 3 4 5 6 7 8 اکای روماجون شیپان 400 دیگر اکای دلشو شیپان 10800 دیگر اکای سورمون او اکای رومی او من دلش بلا من بولوش نگول میکنم من رقم 3 بسیار 20 5 گابز برات 20 تایورو چه باشه تایوریو رقم 6 12 رقم 7 22 1 11 20 7 او شاکا 1 4 5 6 خلیمون رقم 1 می رقم خورد 4 رقم خلیمون 1 6 5 4 1 4 5 6 بینده اکا رومیجون اکا هویجون خشون شیفالنگو هم اکسا شو اکا روماجون او شاشینه ولی وقت گفت دارم گفت دارم قربان جون برات گفت دارم ذکر میکنم دا ذکر میکنم بریم رقم ها رقم 1 میشه فلانگو اکو رقم 1 6 5 4 خلیای 1 6 5 4 خلیای آن که میرم اکو توزانایش بکنم توزانه سنم اکا رو مجموع میمونم 900 کارتا دوازی دیش اکا دیشوجون 2600 کارتا دوازی آن اکا کجا باشه سیکن پارتی ما سیکن کام پارتا دیگم
دسته اودان اهوجی جان خوشان اکا جان انا رومی جان خوشان اکا هم اکسا خوشان شیپالانگو مرین دلش هم مدد بود بوری هم مدد پیشتری شیپالانگو زنده و سربلند باشه اکا میدونی اکا میگن شوری نه اکا رومی جان 5 میگیرتای اکا رومی جان 5 7 باشه اگر 700 میخواه اگر اکا جان میگه 800 من شوری نه tak میریم další. کدوم رقم خورد شد؟ 1 4 1 4 6 1 4 6 2 دو اکا بازی نمیشه. ولی کدوم هم سیکن پارتو میدونه اکا روما جون. بریم اکا جونی ما. او میگیم. میدونیم اکا جون رقم میگه هست بچه رقم درو. نسیکات پارتومون شرینا بچه بود درویان. هم دا بود بوری هم مدد پیشتری شیپالانگو. زنده و سربلند خانواباد باشین شرینا. او این نار تومینمی. نه کاکارون بودین اماردن رو تیز بگذاشته کارش کنه خون وقت دو. هم این رقم پول هم پول داد به پاوزه بود. او میگیم شیپالانگو او میگیم. او اکاجونه ما میدونین شیپالانگو میریم اکاجونو میریم اکاجونو رقم میگین شیپالانگو رقم میگیرین شیرینار کو اکاجونه ما بدون رقم بگیر کو رقمی 1 6 4 خوله مرحمه شیپالانگو رقم 1 6 4 خوله شیپالانگو 1 6 4 خوله 1 او میگین شیپالانگو او میگین اکو رقم 1 6 4 خوله رقم 1 6 4 او زنده باشه شیپالانگو هم مدد بود بوری هم مدد پیشروی میرین دلشی میرین دلشی میرین دلشی او بدون مکدونو اکل دندم رقم 1 4 6 خوله کداش بگه کدوم میریم اکدونو میگیرین شیپالانگو میریم اکدونو ما رقم میگیرین شیپالانگو اکل دامدیم کدوم شو بیم اکدونو ما کدوم شو رقم 1 4 6 کدوم شو بیم شینا میریم اکو رقم میگیرین شیپالانگو کدوم شو که تکل دامدام شیرنا کدوم شو که تا همشا تمام اکجون همشا خیلی اکتر که شیرنا اکجون ما همشا خیلی اکتر که بوده سر میکن شیرپالانجون چی گفت اکجون ما تمام یک شاش چور اکای دام دام گیتا شیرنا ما یالا باشه سیکا پافتا میگن توی اکا میپافتا میریم اکجون ما رقم میگن شیرپالانگو رقم میگیریم او میگن شیرپالانگو او میگیم زنده باشه شیرنا زنده باشه شیرپالانگو میریم هم اکساخ شون شیرپالانگو میدونیم اکجون ما میدونیم رقم میگیریم اکای دام دام پارت میگیریم بوده سر میکن شیرنا میریم دلشی
نه یالا بچه سیرکا پارک کنیم شیرینه زنده باشین شیر پلنگو رقص کت لامبو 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 رقص کت لامبو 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 رقص کت لامبو لازم برباره Meri дальше. А кай дам ти где брадно, чё ти брадно, почему так долго приедешь, где брадно, Meri? Ау мегем шир паланго, ҳам аксахша ширинар. Зинда و سربلند و خانه آباد باشین شیرینر. همه بول بوری Meri. Ау мегем. Ау зинда باشه اکا 950 اومد اکا جون 950 600 خیر Meri اکا دام کارتو اکا دام کارتر ایسار بکشه بکشه شیرینر. چی گفت اکا جون؟ چیزی خیلی بگوی. ایسار بگو ایسار دفعش خیلی بکشمش. Meri دالشی. انا اکا شیرینر که باشین راو گاب نیست راو گاب نیست. انا اکای دام اکای دام رقمی 1 رقمی 6 رقمی 4 اکای اختار 950 600 گدونا اکای روماجون 50 800 نون اکای دلمرو 2 اکای دلشود 2600 نون اکای دام رقمی 1 6 4 600 گدونا اکا من دالش رقمی 7 زبر رقمی میشه رقمی 1 اکای دام مو 11 2 21 3 10 4 اکای دام 10 5 اکای روما 12 6 اکای دام 11 7 21 21 میگیرم وارا 300 روبلی شیر پالانگو وارا 300 روبلی odamı bir aymaydon hasan kasilka para tutturmadım şu maçı. Ben ku kime durar kaconu da var 300 rublina. Ben da var 300 rubla kime da şirina. Akay damdam ve çoğu akko khata ka damdam budu şیر پالانگو. وارش دو رقمی 7 2 7 اکای و خودم جوش نکرد دلیچو دو رقمی 3 اکای دام 4 بریم اکای روما رقم تنها خطا بجنگی بریم odamı benim ay maydon var ama şیر پالانگو رقم 1 6 5 خولمون دواره 300 روبلا 1 6 5 1 6 5 1 6 5 şirina neyse bak çok coştan یک خولیش چورا تمام دیگه نمیدم بریم اکای دیشون ششم بگی تمام اکای روما 5 اکای دیشون 3 شب بکشینا بریم دو نشون هسته بریم اکای روما 5 بدون 1500 وی بکشینا بریم دالشیم همه دا بوری همه دا پیش رایی شد پلان کس نمیدن آشی بدن شکرینا خانه ها اکای روما جان بدون 5 نباشه خیر بریم دالشیم و دامو 3 و 6 گاب نیست значит 5 جک خولیمون دو شده 5 جک خولیمون من اکادون ما دو نشون 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 2 1 2 3 4 5 6 شیرنا اکای دامجون 300 دیگر نمونه اکای دلیچوجون شیر پالانجون 2000 او دیگر نمونه بریم اکادون ما رقمی 3 میشیم 1200 او شما رقمی 3 21 4 اکای دام 10 6 11 7 20 1 22 hoş رقم 22 از طریق کارتا کدوم اکای دیشوجون او شکاشن رقم دیش که جوار بود دو رقم خطا اکای دام دو رقم اکای دام اکی kanala tıkayım. Dira o şamege men darçi. این مردم کجا شدن شیطانی وقتی خالیشن و این وقت سوال مردم ما کجا شد من درش دیگه رقم سری تک میکنیم اون میگن شیطانی هم اکثر شده اینجا از بلند خانه بودشن همه در بود همه در پیشایی این نه کنه شده نه هر کی ما رو یاد کرد از اونوش با خدا بود سلطانم دوستان رو نکنید دوستان مهربان رو نکنید در جهان بدون بودن مشکل است اون میگه
پان دو سه اختکا بریم رقم 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 2 بریم اکای روماجون شیپان تا 600 روی رقم 250 اکای دلچو 200 دوش که جون 2000 3000 گرم که جون دو رقم دبوزی دام جون آجون بریم داش 3 10 4 اکای دام مو 20 5 22 6 12 7 11 1 20 2 20 رقم 5 اوشا رقم 6 میگم 23 اکای دامجون پاستور اکای رقم باشه ما های اکای سه رقم دو رقم کمپین بودی که شل پالانگو نه اکای رقم باشه ما همه شده دار ما همه برین دالش اینده و شل پالانگو همه در بود بودی همه در فشاری شده هر کنار و یول کرد از اون طرف دور بود زینده و سربالان بود همه خسخ شاید ما دوست اکای رقم شما همه رقم اکای دامدام پاستور که جون اگر اکای پاستور که اکای جام شدم میرم اکای رقم یک پنج چور خلیمون چی اکای دامدام برو ماشی پنج اکای رو ماجه یک شش چور تویست میرم اکای رو ماجون شیپان 1000 روبل استالس اکای دیلیچو جون 2800 مونودکا با همه اکای خلیمون میدونم اکای جون ما میریم دانشی میدونم اکای جون ما میریم او میگیم او چند خوره اکای یک شش چور میریم یک شش چور خلیمون شیپالانگو یک شش چور میرم اکجون رقم میگه رقم یک رقم شش رقم چور خلای یک شش چور خلای شیپالانگو یک شش چور چورم بگی یک شش خلیمون میریم اکای پابلو چورا گیتر اکو میدون رقم یکش چلی یک شش خلیمون سای او میگه اکای رجب یک گیرتای میریم تا اکای رجب رکت هم میکنیم رقم شش خلی اکای دام همجا بیو بوز کشیده او میگیم این دلش او میگیم زنده و ششه پالانگو میریم اکو رکتا اکل جوابیو رکتا میکنیم اکل پابلو رکتا میکنیم میریم دلشه پالانگو میریم دلشی میریم اکجون ما میریم اکو رقم شش خولی های اکل جواب رقم یک پلو شما دایم میریم اکل جواب رقم یک 500 دیگر دونا اکل پابلو جون رکتا میکن شیدن اکل پابلو 300 پافته میریم اکل پابلو رقم 4 300 رو دیگر دونا میریم دلشی اکو میدونی شیپالانگو میدونی شیرینار میدونیم اینشالو میشم شیپالانگو او میگه میریم او میگه میریم اومد کجون پاول اومد کجون میریم شیپالانگو میریم او میریم اکو رقم 6 کنگیر میریم
Tamam akıl ve konuşacağız. Akşam gibi beni dağılış. Ne olursa da dağılış çıkmamaya katım uzmaya ki kişileri kayıt falan aşı. Yani hamada bul gori hamada peş ve zinde o sarbalandı konu bol düşün. Au dur on boşa girer dersi dur. Ana haba di komo seo çok hoşu da akadi çok. Au megen şey palango au megen. Ve dağılış. Veren sarış mekenim. Akar acaba şey falan çoğursal mı ona akar pavlu dışarı ve dağılışı. Şaş. Yozda. Ha. Da. Ya. Bisya. To. Biz. Teceke hasar cüye خود رقم 3 21 4 20 18 5 22 او رقم فهمید تجeke رقم دو رقمو خوله رقم یک گفتم خول بشه اکد لیچوجو پاک جو رقم گشینا میدانشی اکد لیچوجو رقم گشینا فتیا میری 5000 رقم شش اکو رقم مرحمت تجeke رقم یک خوله میگی شینا تجeke رقم یک خولی جلمه اکو رقم مرحمت رقم میگی پس یک دو پنج یک سه خوله şey paranı ya akay teceke du se خوله şey paran teceke boy du se خوله akay bir çocuğun buna hiç sakata bakın da adı 800 dolar tamam akay acaba gabi şerina rakami du rakami se خوله marhama şey paran go ne diyor rakami değil paran rakami şart verir teceke apay du se خوله şey paran go verin akay sami salam aleyküm juhasa akod du se خوله şey paran go verin akay Ramazan 1400 akay dilşocan buna pul tarım میشه نه 10800 akay yana dilşocan akay dilşo 2800 şeyler mi akod du çor خول yer marhamaş edu se tois du se خول marhama akay acaba şey paranjo yakın yak 600 ruble geldi ona Pablo akay 100 ruble geldi ona میپرسم یکیشون رو میگم du çor خول şeyler akay redmi rakami 3 akay redmi rakami 3 میگیرم من دالشین دو ماه خوری مونتا şey parango ver akay redmi rakam ise akay rakata mekan şeyler akay eş de 4 12 di خوله بگیر akay eşin yok şam akay eşin dira بگیر mi 4 12 di خوله akay بگیر şeyler men akor rakam mekan moza sar mekan şeyler boziça mekan boziça şey parango tamam akay eş rakam idi merin delişi akay eş rakam idi merin me parto akay redmi me partoyim merin akome partoyim boza sar mekan şey parango akay Pablo akay Ramazan rakami 57 1400 مشتریان بریم اکادمی بپرتیم اکر عجب رقم یک رقم 6 اکر 200 دیگر مشتریان بریم اکای پابلو اکای پابلو رقم 400 دیگر دوری بریم اکای رید میشه پلنگ اکای رید می رقم 3 300 تا 200 دیگر اکر بریم اکای ایش رقم در اکی تکاجون بریم اکو هم اکسا هم میدونیم اکامو خولش هم بازی میکنیم نه اکو پارتا بگیم اومد اکاجون akar eşinci pul şoma 400 parta 300 yaşma ben dalış
اکای ایش رقمی د. کجا نمک باشی 400 پارسی 300 دیگه از اونا. بریم آمد کجا می رقمی 6 21 7 21 1 31 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 10 bu رقمی 1 رقمی 2 میریم همون میگه من دارشی ای زنده باشن کجا ما 6 پس همه ها رقمی 6 پس توی من دارشی رقمی 6 مون خورش شیطانگو من رقم 11 رقمی 2 میریم همه دا بول بوله همه دا پشتاری شدینات زنده و سربلند خانوبا بشین من شیطانگو زنده و شدینات همه دا بول بوله همه دا بول بوله همه دا پشتاری شیطانگو زنده و سربلند خانوبا بشین میریم یک رقمی 2 میریم دارشی او من جنگل رقمی 6 مون خولی مون شیطانگو او زنده باشین اکر مجان 1200 اکر اجا شیطانگو انا 6 پاس کنی 700 روبل دیگه دونم اکای رو پابلو او اکای ردمی 100 دیگه اکای ایشون 200 دیگه 6 خولیمون اکای سمیر رقمی 6 اکای سمیر جان رقم میکنیم اکای سمیر رقمی 6 رقم میکنیم او زنده اکای سمیر جان رقم بزرگش ساکن شدن بریم اکادمی بریم تمام اکادم بیام میکنم شدن اکای سمیر جان میجون شدن بریم دلشی او میگه میشدن پابلو رقمی 4 اکای پابلو رقمی 4 ای زنده باشه شعر نار زنده و سربلند باشه خانواباد باشین بریم اکو رکتا میکن شعر پلنگو رکتا میکن شعر نار بوزا سر کنیم که بازی چمون چخیلی که خیلی زوری باشته خندهش اکو باید شما مردم در کور میبورن باید شما نرمال میشوه بریم تو خط میکنیم باید شما نرمال میشوه بچه ها جمع کدام بگیم پیشایشون بریم باید دارلشی شعر نار اکای سمیر جوشی رقمی 2 ای رقمی 6 اکا نیستا 6 خون میگه میشه پلنگو 2 21 3 20 4 21 5 20 6 11 7 20 1 12 21 21 برای بدون شیپارنگو مرحمت 300 روبلی سویگو رقم مرحمت برای 300 روبلی شده که سمیه پشونگر میرین اکای سمی جوشی میریم میرین دالشی اکو برای بدون شیپارنگو برای درو مرحمت رقمی 2 رقمی 4 300 روبلی میرین شرینار اکای عجب رقمی 1 автоматик дурварда мерим اکای سمی گذشت برای بدون شنه برای 300 روبلی رقمی 6 تا بدورین رقمی 7 3 5 سوی بوش میرین دالشی میریم شیپارنگو برای بدون اکای سمی گذشت جون اکای ما 5 برای بدون اکای سمی جون اکای ما رقمی 5 7 6 3 سوی بوش اکو 7 6 3 برای 300 روبلی خونسا اکای رد میدون اکای رد نی اکای سمی افیا پیش پیشه نه میریم
بچه ایفیا پیش اکای ما اکای سامیر ایفیا پیش اکا بریم اکا هاف شک سیج اکای رید بی نمیگی اکا پاس میکنه اکا جون اکای دل شد دو خیز دواره سه و شگین تو چی بریم اکای دل شد سه و شگین چی نه نه درو ماده اکای دل شد سه و شگین درو بریم دواره اکای دل شد سه و شگین میتون تاکا بابا tamam اکای دل شد 6 tane parça şey ne بریم دلش او میگیم میشه پرنگو او میگیم اکای 6 tane parça هفت خولی مون بریم داول او میگیم شه پرنگو اکای هفت در بودی پرنگو خولی مون دستم بریم دلش هم اکسان شه پرنگو ادام برای تویست اکور اکای هفت در برای خولی مون دستم شه پرنگو بوشم مرحبا اکو میگیم لبگاری لبگاری خولای ازم بازاش دسته شده نمیریم اکور اکای هفت تا میگیم شه هفت تا میگیم هیچ کنگیم میریم دارشی حدو مده 1880 جنو هر روز بشه نه رقم نشون رو رقمی دو رقمی سه میریم اومد اکا جون اومد شه پرنگو رقمی هفت خولی مون میریم رقمی سه سه چهار یک دو سه برای نگونسمی شه پرنگو برای نگونسمی در قبلش اگر اجا شه پرنگ اختیمونه چنان 400 روبل دیگر اکای 5 اکای روماجون نه 100 روبل دیگر اکا 3 و 6 اکا آوشن شه نه میریم چند دورم 900 گرم اکای روما 1200 داشتی میریم او شاشه نه 2 و 6 500 اوکی میگه 2 و 6 500 اوکی شه نه اکای سمیر من فهمیدم که اوکی اوکی اکای ایش اوکی شده اکای روما اوش کشو شه نه رقم 3 20 4 20 5 20 6 22 1 11 2 20 6 او شرکت دیشو از سامی کارتون رقم رفت او میگم میرین دلش نه اکای سامی جون دبوزی پراسو رقم 6 اخیر میرین دلش بوزی میکنیم حالا که میرین دلش 1500 اکای دیشو اوشو شرکت 16 رقم 7 میریم زنده و سربلند و خانوبا دشون همه در بول همه 500 اکای میتونیم 1000 او اوستا 500 اکای ایش میتونیم 1000 داخل اوستا میریم اکور رقمو خودی میتونم بوزی میکنیم پرنگو در بوزی پرسو رقمو خودی شیده سیان میریم درش ای خولا بیتش و بودگی اکای بیترون بیر اکای شید اوکی یا اکور رقم 1004 میتونم اوکی اکای سامی 6 در بوزی پرسو اختای میریم درشید آن اکای روماجون شیپران کنه 700 روی دیگر 6 در بوزی پرسو اختای در دورم اکای سامی جون ورم بشینن داور نگیتن دکت دلشو دادنشان اکای عجب و شیپران جون میمونه 200 روی دیگر یعنی اکای اکای پابلو اوشنی خای اکای ردمی اوشنی اکای اشین 600 گرم اکای جون می دلشی اکای سامیر 500 پاوی 400 گرم اکای برن دلشی همه در بود دوری همه در پشوی رقمی هاف 20 یا 20 2 21 3 22 4 31 5 21 6 11 4 او شهر اکای اکای که اکای پابلو برن دلش اکای سه پافتور اکای سه اکای سه پافتور شیپران برن اکای رن پافتور شیپران چوزن اکای پافتور شیپران گو زنده وشن شهران وشن او میگه بریم یواکی میزن شیپران گو یواکی خاله دختر دندان خواهی دنما دوری مثل پالرگای
Şaşmayı veri dalşı. Nagira Gabnes. Nagira Gabnes. No panja peri to no ponza. Akajon no panja semi pas verilmeken konu ponza abdal. Da no peri mon moza. Hangi raket hami konuşay paragon moza. Diga veri dalşı. Sa kadri çok Gabnes. Çoğza sen parveri. Gabnes ayaklar tablo Gabnes. Veri dalşı zinde o şöyle hem aksak şöyle veri dalşı akadri çok. Akar romajon şepan 500 rubl gar. Akar acav şepan xad 100 mesa şeyler. Akay ana dilşod rakami şey ne 100 rubl gar. Ana akay Pablo rakami 4 ana 400 rubl gar. Akay eşinjon 500 rubl gar. Akay samijon 300 rubl gar. Ve dalış şepanlar rakami 5 11 شش 10 7 11 1 20 2 10 3 10 4 12 Meşe parango bu rakam küçük bu rakam bisiyar. Pravina rakam ya oştu çavaka. Ben dalışa rakami 2 Vur hamada şey parango. Zinde vur bulan o şey parango. Ham aksak şu an söyleme. Rakam yazar rakam edeme şey parango. Ham aksak şu an dur 10 boşak yine ders dur. Yak alus mahsul göre dikkat var dur. Ben dalışa. Hamada bul haf pat var. Şey parango rakam haf kolye var hamad. Şehrine rakam sem stoy. Ben dalışa. Akar dişo rakam hafta gibi gavre zakar. Yak rakam edeme. Canına bakmışlar. Akar romajon şepan hafta pase şehat 400. Akar acav şepan 200 Akar dinro şepan akar dişo hafta 700. Akar Pablo 300. Akar eşin 400. Akar sami 200. Ve dar şepango rakami 2 misyar. Rakami misyar. Rakami 4 20. Rakami 5 20. Rakami 6 20. Rakami 7 22. 1 11 7 oşanya rakami 1 meşe parango. 7 oş çavakadoni ma. Ve hamada bu gol akol ya gayet mezeme şeyler. Akol خود دم کشیم بعد می یک خود دم کشیم بعد پیری کشیم. دو خود پاس پیری کردیم. دو خود پاس پیری. من در نماز خونم بعدیم نماز بخیر نماز بریم. بوزد تا ساعت 4 ساعت دوام بتین. چی گفتن شدن؟ چی گفتن شد؟ پرونده داریم دست به اخبار ما. او زنده و شد پرونده. آن کمی هفت دادن. آن کمی یک می. من درچی. اکر روماجون شپان تا 300 روبل دیگر. اکر اجاب تا 600 روبل دیگر. اکر دیشون تا 1100 روبل دیگر. اکر پابلو تا 200 روبل دیگر. اکر ایشون شپان تا 300 روبل دیگر. اکر سامی تا 100 روبل دیگر. من رقمی 2 12 3 11 4 10 Buni باید میشه نمیجان رقم 5 20 6 10 7 10 1 22 Bir de bak tadı qayım raqam demək o şarkı raqamı mən dalışıq. Davu məgəmə dalışıq palango zində o tarbanada sonra oboluş hamada bur boy. Ya azar raqam demək ki nə zində o şarkı demək. Oturan xada şey palango mən kəşəm ademin noz perili. Şey palango perili fətə bir noz demək ki adam bir noz demək ki axı noz bahagır mı söylür. Ben benim boza o davam etmiş şey palango. Ya azar raqam demək. Akar romajon 200. Akar acav şepanjon ana 1100. Akar dişojon 100. Akar Pablo 100. Akar eşin 100. Akar Samir o rakam demek için çizdi. Buraya ve buraya 24. Seri buraya 24. Çoğu 20.
رقم 5 20 رقم 6 11 17 20 یک بیت برای شوی پلنگو مرحمت 300 روبلی سویبو رقم مرحمت برای شویدن ورش رقم 2 رقم 3 300 مرحمت شویدن میریم شوی پلنگو اکا دیلیچود هم آدمان بدون دست کم میدونم که دونه من التیموت اکا رومانجون رقم 5 می دارش اکا رجب رقم 1 کم دو شویدن اکا رجب رقم 1 کم گی شویدن اکا پابلو اکا رجب جامعه شوی پلنگو رقم 1 6 4 اکا دیلیچود شنگوی اکا رجب رقم میگه اکا دیلیچود 6 اکا رجب رقم 1 4 خولی مونده میریم یک نشان عدمه 1500 او شاید کنه میدونم رفتیم دلشی ای او میگه شوی پلنگو دو زر رقم تو کاش شوی پلنگو یه دو نشان رقم تو میریم او شاید کنه 1800 روبل شوی نه زنده باشین شوی نه همه در بول همه در پیشروی 1800 و 1500 رقم 4 مون خود نشده شوی پلنگو رقم 4 مون خود نشده 1500 او شاید کنه میزنه زنده باشین اوش پابلو کمای هست میزنه اوش پابلو شاید کنه اوش شاید نه دلش رقمی رقمی بلین 4 خوله اونش شماره میریم دلش او میگه زنده باشه کنه میریم اکا 4 هم گیر تا دو نشان هسته 1800 اوش را کدر میزنه رفت دلش رقمی 7 اکای 7 4 اکای دیلیچود 6 906 او رقم 5 اکای روما اکای روما 100 اکایش رجب و شیپان 800 روبل دیگر هم در بول 1800 و رقمی 3 میکشویم 10 4 میکشویم 12 5 میکشویم 20 6 میکشویم 11 7 میکشویم 20 یک میکشویم 22 در میکشویم 20 یک اوش رقم دون میریم تو اکو اکا دیکوجو رقمو تافتور کدوم رقم 6 خولیمون رقم 4 بخوی خولی نمیده 4 خیلی دورا اکو 7 6 سمون خولیمون اوش اکای پابلو میگیم اکا رجب کنم میریم اکا جونیم از لحظه رقم دون میریم دلشی اکا شما دو خود دیگه برای اکا ایشون 3 رقم خوله شدن اکا ایشون میریم اکا روماجون تافتور شکل جون رقم میکنیم اکا رجب 800 شکل جون انامه شد 2300 خیلی شد 1800 بدیم میشه کاروچی دمی وقت خیلی گفتیم 20 اکتبر میکنیم 800 داشتیم 1800 بریم دوست شوی پلنگو پیری خودم دیگه همونتون بریم او میدونیم بعد شما میجنگیم شوی پلنگو همچین نمیدونستم تو 21 یا بچه بریم هفتاد تمام اکر رو مجموع میمون دکجون زنگ میزن در واتساپ میزن دکجون ما اکر جوجو میمون زنگ میزنون اکر پا اکر ایشون میمون زنگ میزنن شنا خدونی گاون همه تو اون میگه می دارشی
شما هم کسان خوش آمدید شید پلنگو شید پلنگو بختیار حکیموش میشن اکه بختیار جان خوش آمدید اکه خوش آمدید شیره رخمون خولی شیره رخمون خولی میدونیم می جنگیم شید پلنگو میدونیم اکادیونوی من میدونیم شیره نه میدونیم اکادیونو میدونیم شید پلنگو میدونیم می جنگیم کوه کومه یا بدونیم چیگه میشه سلام سلام брат. О, TJK шо да баша, чихи муда тира хана миёд. Здравствуйте. Как у вас дела, как настроение, как кровообращение, как голова, как нога, как нос, как ухи? Нормально, спасибо, братья, мы дурим с шаматовиками, хами харис медунум. Акам дро. Ме jangi ма да хазу тавик махаҷом. Ака тик-так шо якаҷом. Ганиз намшака. Ака тик-так ҳаст акаш ана ака рақамои хола аст медури шуна. Ё минута кадом рақамои хола шед паланго. Як минута шуна. Мери ака рома рақами 5 фавторай. Мери далши. Ака раҷаб рақами 1 фавторай 600 500 дига шуна. Мери далши. Ана бу кеде ҷа? Ака ромаҷон салом алейкум акаҷон. Шумо соза акаҷон саломатон соза ака. Мо як овози ширини шумо мефаҳмидем да. Зинда бош акаҷон. Медурем акаҷон. Хоб акаҷон мо ифрасавӣ медурем акаҷон. Хоб. Акаи дилшод се гирифт. Агар акама се мехиша акаҷон. Се тамом. Акаи чигап шуд? Акаи Пабло 5 4 яхта сад мемона. Берем. Акаи Шаҳритуз TJK рақами 6 мери далши. TJK рақами 6 мери далши. Ака дилшод худ рақами кишенар олша рақами кине мерим. Бу шигир холуша. Шаҳритуз ака TJK 6 яхта мери далши. Акаи Туфон. О, акаи Туфон салом алейкум. Хушомад акаҷон мерим. Акаи Туфон хушомад акаи иша занзанам. Не ду бози дар шепаланго акаи TJK рақами шепаланго. Дра соёбиш набардо дра метад акаи тигр тик-так тоиз. Акаи Туфонҷон холе беш акаҷон. Акаи эшн салом алейкум акаҷон. Акаҷон салом алейкум. Акаҷон ма омад метавонем бозӣ мекунем шерина. Хоб ака. Акаи эшн рақами 2. Акаи эшн рақами 2 садош омешем мерем далши. Акаи Пабло рақами 4 садош омешем. Ака оз месен рақамо холӣ мешаванд. Акаи тик-таҷо акаи Туфонҷон месен рақамо холӣ мешаванд. Рақами 3 600 парто 500 рубли дигар шуна. Мерем далши. Акаи TJK ракета мекунем мерем. Акаи Ромаҷон омади. Акаи Ромаҷон шерпаланҷон ракета мекунем шерна. Акаи Ромаҷон хутам ракета кун шерпаланҷон. Акаи Рома ракета мекунем. Акаи Раҷабу 500 мон. Акаи дилшод 500 мон. TJK ака ракета мекунем. Акаи эшн ошдем. Пабло ошдем. Рақамига 7. Акаи тик-так рақами 7 табутум шерна. Акаи тик-так рақами 7 табутум акаҷон. Ако мепартон шерпаланго сумоя мебуза сар кунем акаҷоно. Оля акаи тик-так рақами 7 мерем далши. Акаи тик-так рақами 7 ракета мекунем. Мерем. Ако ракета мекунем буза сар мекунем. Акаи Туфон ҳаминҷа ҳоли мерсен рақам хол мешавад бадани худ шерна. Мерем рақами 1 занабна рақами 2 мерем. Акаи Рома 500 парто 400 дигаш. Акаи TJK мепартон шерна. Акаи TJK. Мерем акаҷонои ма ҳама сахшон шепаланго зиндау сарбаланду хонавоше. Ҳамада буд ҳамада пешавӣ мерем. Ҳама сахшон акаҷонои ма. Нартон шерна. Ялаки мезанем мерем далши ялаки.
همه بوری همه پشوی زنده و سربلند باشین خشون اکادمی ما او میگه می رقمی یکی انا اکرم اینجا یک زمان رقم دو میشه اینا اومد اومد اکای تجکی شیرپران 600 پاک اکای تیک تاک 500 پاکتی 400 اونکا اکای تجکی 600 انا 600 پاک 500 اونکا بریم اکا متد رقم خالی میشم بازی میکنم بعد میکن اکای ایشن اونگی اکای ایشن همینجا کجا اکای پابلو همینجا اکای همینجا اومد بازی سر میکنیم شیرپرانگو رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 21 21 اکو مرحمت وارا میریم 300 سویبو رقمو اکادونو هم اکساق شون رقمو خوره میشن باید برای بفکرم برایش رقم 2 رقم 3 مرحمت 300 اکا تجکه شد رو میریم تجکه رقم 6 اکا رجاب رقم 1 4 پاس دوارده دابوزی پلاستو پافتوش که پابلو رقم میکنیم میریم اکا دیلشو رقم 4 اکا دیلشو رقم خیلی چند دار 3 اختا چه گیتیم 4 اکا دیلشو گیرتای تیک تاک رقم 7 اکا روما 5 میریم دالشی اکا تیک تاک رقم 7 اکا روما رقم 5 4 پیش اکا تیک تاک گیرتای شدن 1800 اوشا کدوم میزن شیرپرانگو همه بود اکا میزه بعد همین کار رقمو خوله اکا تلفن همجا اکا تلفن میریم دالشی او میگیم شده او میگیم زنده و سربلند و شده همه بود بوری همه پیشوی یک لایکی بزنیم میریم دالشی یک لایکی یک لایک چی بگم دوست که شاید میتونه اومد همه را بزنید شیرپرانگو همه را بزنید میریم اکای رو مجا او میگیم شیرپرانگو زنده و شده میریم رقم دو نیشه رقم 3 1800 اوشا کدوم میزن شده نه میره دالشی اکادونو هم اکساق شده زنده و سربلند خانواده بشید رفته دالشی اومد تمام شش خیلی فرانسوی که شیرپرانگو رقم 6 خیلی فرانسوی اون خطاتا شده نه میریم رقم 2 رقم 3 شیرپرانگو اوشا 1800 روبل کدوم میزن شده نه 5 6 اوکی 5 6 میریم رقم 6 اکای تجکی 200 دیگه اونا رقم اکای رجب بود اکای رجب 200 دیگه اونا رقم 4 اکای دلشود شیرپرانگ اختر اونا 200 روبل دیگه رقم 5 اکای روما 100 روبل دیگه اکو هم دا بود دوره هم دا پیشتری 1800 اوشکا 5 6 اوکی شده رقم 3 12 4 20 5 انا اکا میدونه شده اکا تیک تاک تمام 100 روبل دیگه رقم 7 رقم 5 21 6 11 7 11 1 20 2 20 رقم 5 اوشا 5 6 رفته یادم پراوینا رقم 6 میریم اکای ایش رقم 2 پافتوری شیدن میریم اکای ایش رقم 2 پافتوری کجا هم اکساق شد شیرپرانگو زنده و سربلند و خانواده بشه همه در نور بوره همه در پیشتری میریم اوشا اکا بله رقم 5 اوشا اکای ایش اومدگه رقم 4 پیش اکا رقم 2 خورش چی میریم اکای ایش رقم 2 پافتوری کجا میریم در همه در نور بوره همه در پیشتری شیرپرانگو میریم اکادون رقم 2 اکای ایش پافتور بودن اکای ایش اینجا رقم کشه نه اکای ایش اینجا رسک اکادون رقم کمی دارش رقم 6 اکای رقم 2 میش مرحمت رقم فرمشن به جنگ شده زنده وشه اکای روماجون شیرپرانگ 100 دوش اکادون نمتا 1300 دوشه 1400 1300 دونو 500 اکا اکای رجب جون 100 دیگه شدن اکای دلشون 100 دیگه شدن تجکه انا 700 600 دیگه شدن انا اکای ایشین شیرپرانگ راکتا
پابلو او اکای تیک تاک او من دالشی اکای شجوم پارتیا من دالش اکای انا پابلو سا پارتی او شدیم همه دا بود دوری همه دا پیشتری شیرین زنده سربالا موشه خانابادشون توی باید دلم باید شد خیلی مردم اکا بومنیس هم میریم مردم اکا بومنیس هم میریم رقمی شش بسیار هفت بسیار یک اکا ایشون 400 پافتن کشید 300 درون دیگر شما دلشی یک 20 دو اکا ایشون اکا ایشون دو اکا ایشون 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 30 5 او شانگ میون 4 شات او میگن شپارانگو او شار رقم 5 اکا اکا پابلو پابلو من دال شپارانگو زنده سربالا موشه خانوبوشین همه بود بولی پاس اکا رقم 4 مو خولیه شپارانگو رقم 4 خولیه مرحمه رقم گیرو رقم 4 خولیه او میگه میشه شاشالی جنگال می تمام رقم 6 میره تیک تاک چورا گیرتر تمام اکای تیک تاک چور باشه چور اکای تیک تاک اولی رکتا میکنیم 15 رقم 6 میره 6 گیرتر اکای تیک تاک جون رکتا میکنیم 6 نه میریم همه دا بود بوری و زنده باشین اکای رمجان 1800 شیرنر اکای رجب او شیرنر اکای دلشاد او شیرنر تجکه اکای 500 شیرنر اکای ایشن 200 شیرنر اکای پابلو کشان اکایون اکای تیک تاک رکتا میکنیم نمی دلش تیک تاک رقمی 7 رقمی 4 گذاشتن رقمی که بوده دوام میشه هم اکثر شما دید زنده و سربلند خانوادگی است اون میگه من درس اکای تیک تاک 500 بوده 300 دیگه شما اکای تیک تاک شده شاش خاص گلی بود من 20 اکای تیک تاک شده رقمی 7 میشون 21 1 12 2 22 3 21 4 اکای تیک تاک مو 10 5 10 اکا رقمی داره او شایان رقم 3 میری اکا تیک تاک ها رقم با 7 شده اکا ایشونجا اوش اکا رجب او شده رقم رقم کشیده رقم اکا رجب اونجا او شده شده فرانجو عجیم می رقم کشم میشیم دوزار بو میرم رقم 3 همه در بور بوریم همه در پیشتری شده من این نه کنی شده فرانجو توتال دوستان گمکه دوستان مهربان گمکه در جهان به دوست بودن مشکل است پافتور رقم تمیشه شده نه اکای رجب اکای دیشوجو از این رقم میشه فرانجو میرین دانشه هم اکثر شما نکردن من دو زار رقم سه اکر ایشونجا او شاکا سه پافتو 5 گل بود میرین دانشه میرین دانشه اکر روماجون شیپان 1700 اکر جوجون اکر جواب پافتو رقم یک شینا جواب میتین اکر دیشو رکتا تجیکی اکر ما تو 400 رو دیگر اکر ایشون شیپان 700 رو 200 کارتا از اکر تیک تاک اکر 100 رو دیگر میرین اکر دیشو اکر جواب رکتا میکشه شیپانگو اکر جواب همینجا شینا اکر دیشوجو رکتا میکنیم همه در بود بوری همه در پیشروی شیرین زنده و سربلند باشین خانواده باشین برین تا اونین دوستان گم نکنید اکو پارت نبود کفای شیپارانگو برین اکو رقمگی باشه مرحمه وفکین و رقمو خودش نیست اکر رجب همجا اکر رجب بود اکر دیلچو رقم سه کجوشی شیرین رقم شیرین اکو پارت بوده میبرم شیرین رقمو خود رقم یک سه خورده شیپارانگو مرحمه بودم رقمگی رقم سه پول شما داری برین داشتی 400 پارت و 300 دیگر شما برین داشتی رقم یک مخوره شیرین سه اومد رقم سه پول شما رقم یک من دلشی رقم سه اکد شد 12 رقم 4 10 شرمت رقم 5 22 رقم 6 20
رقم 7 بسیار. رقم 1 10. رقم 2 11. اکا بو رقم 5 اوش چه کجای ما به درس رقم 6 شی پارانگو رقم 1 خوله مرحمت اکو رقمی میگه رقم 1 و زنده و سربالا موشه شی پارانگو هم دا برد بوری هم دا پیشایی 6 لیش گام نیست. اکا دیشو رقم 1 سگیتای. اکا دیشو رقم 1 رقم 3 گام نیست اکا. اکا دیشو رقم گیتا شی پارانگو هنوزه رقمی 6 بین اکو یا لایکی میزه دارش یا لایکی ها یک رای سیگنو دو چشم میکنه اومد ای او میگه می دارش پارانگو او میگه اکا ایشن درا گولی او برات شوار دستم گابلی رقمی چند گوله رقمی 6 رقمی 2 گابلی رقمی 6 رقمی 2 گل میگه اکا همینجا هر رقم پاسوش صد دیگه پاتیم شش شاف یا گیر می دارش اکا روماجون شیپان 1600 شینا رقم خیزانه که اکا روماجون 1700 رقم خیزانه نمیجا 1700 دو 1200 گل شینا اکا راجع شیپانو نس خشما کجون شد اکا دیشو 100 دیگه رقم یک سه تجربه کجون 300 دیگه اون اکا ایشن 600 دیگه اکا تیک تاک پاتونه دارشی رقم 6 بو 10 7 10 1 12 رقم 2 اکا ایشن 22 رقم 3 بسیار رقم 4 20 رقم 5 20 اکا ایشون بو رقمی اوش اکا نرد ما دزار رقم 3 میریم اکا تیک تاجون پاسو اوشی رقم 4 7 سوی بوش میریم اکا جون رقمو خولش تنچی او میگه مردمی بودینگار تویوشن شوی نه رقم 4 7 خولش تنچی بریم اکا تیک تاک پاسو اکا رو 5 دوریگار نیست میریم هم رمول دوری هم پشایش پارانگو زنده و سربلند میشه خنابو دوشه میداریم اکا تیک تاک پاسوش که داشت رو هفت دو رقم 3 5 گولی اکا روماجون 2100 شینار اکا دیلچوجون شیپاران 100 میپارتون شینار میریم دالشی تجربه کدوم 100 بیاد شینار اکا ایشون شیپاران 1100 بیاد شینار اکا همینجون شیپاران 899 تا 800 بیاد شینار ایتو 700 بیاد میریم دین خود اکا همینجون دین خود افسر میریم استاد او مینوشه اکا ای انا دیلچوج هر رقم پافتور کجون اکا دیلچوج هر رقم پافتور کار میریم دالش او میگه شیپارانگو اکو رقم اکا همینجا اوه سال دیگه پافتان نشیدم میریم دالشی همه دا برد بوری همه دا برد بوری همه دا پیشتر شینا زنده و سربالان اکا همینجا آمد بکفون اکا ها بگو اکا دیم خوبی بود او ساعت مینوس کنم اکا 700 دیگه دوری شینا میریم اکا می 3 12 4 اکا همینجا نیمو 11 5 بسیار 6 شینا او 11 شی پارانگو رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 اکادون بو رقمی شد بو رقمی بو پای اوش شواکا رقمی 6 میریم اکا دیچو پاکو و شاکا رقم کشه نه میرین دالشی بولشی میشی کشته نمیتون مال اکا گاب نیست اکا دیجو یا اکا دیکارون گاب نیست یو دیجو اکا دیکارون نیست 15 رقمی 6 میریم اکا دیچو پاکو و شاکا گاب نیست اکا جون اکا دیچو پاکو و شاکا میرین دالش 15 رقمی 6 پاش میکنشه پارانگو 15 رقمی 6 تو تا چاپ کنیم من دال همه دا بود بوری همه دا پیشتری زنده و تکوی ما هم مقصد شدیم هر کنار رو یاد کرد از اون وقت دار بود یک سه خوری موشه پرانو با فکرم یا پولیس ها بپاسه من دال 6 گلیم بود تمام اکد رمجون برند خوز اکد اکد رمان شد 2600 شیدن
Akay dilşol şepajo akta mekine. Akay teceke şepan sar digadona. Akay eşin hazır digadona. Akay tiktayon pansad digadona merim. Raqam yakse xoli moz beş makas lika parton ki. Moyuz değil sağlage mardum soğuk hemur tefil nesti. Neki moda hamican şerina merim. Raqam yakse xoli moz şerina. Teceke raqam yak gif tabiyen dalışigav nest. Teceke raqam yak semu xoli moz tezançil merim. Yavaş şöyle fayda kemi şerina. Raqam yak dodem se akay eşin girir. Merim dalışi. Teceke o işte akay eşin şepan sadır bigadon. Merim dalışi. Raqami şaş. Şaruca se gif tam isyak. Haf. Dozda. Yak. Seda. D. Bisıdı. Se. Da. Çor. Yozda. Panc. Da. Yak o şan raqami dümen şöyle. Hamada bu dole hamada peşare şöyle. Zinda o sabara o şako ya laikim ezemen dalışi falango. Akademi ya laikim ezemen dalışi kişiga meşare falango. Ya azar raqami dümen. Hamada bu dole hamada peşravi şeroy dal. Cumbon hoş usta cumbon. Kadi larzona memirim da ta. Yolda ya. Fakat tiktayon dila sof gültan akwa. Ve rakam yazar rakam dram diyor. Bano sanmazım. Anaha. Akay Ramazan şepan du pansal. Akay dana teceke şepan akta ona çorsadır bir digan. Akay eşin hafsadır ve haftası edu se. Ve akay tiktayon sonra sesadır bir digan. Ben dalışı. Akami de bisıdı. Akami se yozda. Akami çor bis. Akami pan yozda. Akami şaş bisıdı. Akami haf bis. Akami ya da. Akolo marhamat varamdır akami dur akami şaş varakarak. Se sadruli marhamat şeyonar. Akoli varadru marhamat varamdır se sadrubuli. Nere delişi. Diktaban ol megan şakmerim. Akay teceke akami kadar akay teceke akay tikak sesad ge paftan ve girin teceke akami yak varaş akami dur akami şaş teceke akami yak. Ana akay tiktar akami haftar akami çor merim. Yak haf çor. Rakamı sev panç. Sev panç. Akay eş rakami sey. Akay Roma panç. Radom akay Roma. Beni dalış akay Roma. Akay Roma panç. 1800 o şakati. Ali o şaka panca gir taşıyana söylemiş gir panca. Sev pancam durma beni dalışı. Akay Roma jon 2000 rafaka. Şu an sahip tabii. Akay Roma jon 2000 taro taşıyana. Dün şola akami semine o şaşay parango o şiştana toşava 1800 durumul kadem edana. Akay milyon tesal magar şeyna. Hamadan bur dori hamadan peşnavi. Zinda olsun sabana olsun kolobol olsun tuy mi bolaşa. Akoy akay ali gibi o şaşay versin. Da bozuk transfer kamu polisi buzu etkin şeyna. Ve dalaşı canına bahar şurada su kaynıyor. Göle gandama xedo dışarı marduma xedo. Au megem şeytanango au megem. Zinde olsun şöyle. Hada burgori. Dızda rakam isteme şeyler. Akol ya dönüşüne rakam isteme yanaytım dedim. Böyle agonsi böyle pan çaş okey şeyler kedime pansa tutar. Rakam isteme. Akademi ma agonsi brain böyle akademi çok bir adam şeyler. Akademi mecbur da hama böyle şeyler sabır metod meşakacağım. Teceke rakam yak.
تجربه رقم یک شش رقم یک باشه از 100 روبل دیگر ماشینا رقم هفت چون که تیک تاک شیپان 307 اوشن اکل ایش شیپان اختیانا 400 دیگر اکل روماجون میموند 100 روبل دیگر اکل میریم همه در بولگوری همه در پیشروی حالا مثلا اوشا اکل تکرار تو چخیبون شیدنا من دو تقسیم میبرم نخکا رقم 3 11 4 12 5 11 6 20 رقم 7 11 رقم 1 30 رقم 2 21 اکل تجربه اوشا اکل رقم 2 میریم همه در بولگوری همه در پیشروی اوشا اکل کامجو چون هفت هفته شینا میریم اکو میرسیم رقم خوری میشم به جنگیم یک قطکی رفت اگر در اونجا اوکی اگر یک شش اوکی یک شش یک شش چهار هفت یک او شش شده اکل کاکا میریم درشی اوه اکل پنجشیرگو خوشا اکا زنده باش شدن اون میگه میریم پنجشیر اکا خوشا اکل تیکتر رقم هفت چهار پفتوری خان تازم بود شو اکل تیکتر جون گربه رحمه اکل تیکتر جون اکل تیکتر جون پفتوری شینا میریم اکو میرسیم او اکل پنجشیر خوشا شینا رقم خوری میشم به جنگیدی من باید بیواجه شمکی اوه اکل شورک شد خوری میشم شینا پفتور تمام رکت هم میکنم اکا اکل رو من رقم 5 اکا جان 100 روبل دیگر بمونه میریم درشی اکل ایشون 2 3 اکل ایشون 2 3 خط اکل میمونه 400 و 200 روبل دیگر اکل شوهر دو خوری میشم موشدنش گرم نیست اکا میریم اکل تیک تاک رقم 7 رقم 4 اکل رکت میکنیم میریم درشی تجربه اکل رقم 1 رقم 6 اکل 10700 میشه 1900 1700 روبل دیگر میمونه میریم درشی Oşlar anlatıyor akşam ben dersi. Akay panşeftan da o çabuk taşıdı. Akay amca me partı me kafanı şöyle ne Hamma da bu akşam da rakamı koymuşam me can game. Me can game akaconu ve me can game. Zinde o sarmalan o şöyle ne Akay amca şey pa hafsat pa ve pansat rubli digaş mı ona. Hamma da bu akay panşef amca şey ne Akay şurada au me game. Akam ide. Bistide. Akam say. Da. Akam çok akay tik tak. اون رقم 11 رقم 5 10 رقم 6 و 22 رقم 7 20 رقم 1 11 اکو با واش مرحمه رقم 2 رقم 6 300 روبل مرحمه شرنا اکو قدر مرحمت کو کلو جام برام درین شه پلانگو ورق رقم 2 رقم 6 300 روبل تجربه رقم 1 شد رو رقم نه اکجون ما رقم 7 3 4 5 سویبوش میدونی وراش پلانگو وارا میده شرینا اکای رو ماجون اکای پان اکای رو ماجون دستار گم پارتوین میریم اکای تیک تاک دوباره میده شینا اکای تیک تاک هفت چور اکای ایشن جون سی اکای ایشن جون سی اکای ایشن خیلی چانس پارتوین ساعت اکای رو ماجون دستار میریم دانشی او شاک خدمه داشته پلانگو بود نشون با اسم میریم پان چاش اوکی پان سر جون برای نگوسی برای شیر پلانگو برای شیرونار برای نگوسی شیرونار او میگیم شیرون او میگیم همه دا بو بریم درشی اکای روماجون پلا هفت تای
دو نشان رقم سه رفت شدن زنده و سربلند باشه هم را بوری هم را پیشروی مردم بولیار ما کجا شد من در شکل پول پاسا باشه سازیا اکثر ایشون صد پاسا اکثر روختان صد نمیرسه من در هم را بوری هم را پیشروی او شاید کجا باشه پناهگاه 1800 روبل زنده باشه شدن گل رضا کس همون اسکن خوش می جوش برزا من در Erkek kadın gazı çıkarı burun şu. Yine kadın xud gazı burun bagaj burun. Çıkarı burun şey nameli. Kadın mesela oş bazdan şaşır falan. Go hazır hasta burun. Ben darış zindan şey. Yine kadın ma این پارت می تمام خود تمی براشا. Akay خوشه خوش سوال کنم. Akay خوشه بودی صادرا شاید دل نشون در اخر سمه. 1800 او شاه kadın mesela. Akay خوشه بودی صادرا شینا. بریم. همه دا بود شینا بریم. حالا که اکادمی ما که اکادمی که 1400 دونه شیرنر اکادمی ما جون 700 پاو شیرنر تا 500 میگه شیرنر رقمی چور 7 چور 100 پاو تا اکادمی اکاد ایشون او شیم من دالتی هم دا بود اکاد خوشجون خوشون شیرنر اکادمی که فون کادم از 1800 او شما رقمی سه رفتیم 3 21 4 12 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 مرحمه شیفرانگو 400 روبلی برا سویبو رقم مرحمه برا میدونه 400 روبلی ولش رقمی 3 رقمی 2 3 5 6 شروع اکری تجربه رقم 1 شما دروارده میری تجربه رقم 1 میری 400 روبلی مرحمه اکری امینجا زور وگم شده شیدن تیک تاکی اقرب یگان رقم تمام شیدن میری مکجون جواب میته شیفرانگو odamı bir aymaydı marhama rakhangi ve varada kholi olsa. Şkalaf çuçak çkalaf çoşuna mı dalşi. Hafta çoluk hakajon. Hafta çoluk tiktak. Me part hakajon. Merin dalş me part şerina. Merin makajonu ma medune şey falango. Tata o vara. Merin dalşi. Akay tecekjo me part haka. Akay tiktak toyş. Akay tiktak hafta çol. Elhamdülillah. Me part me kafon şerina. برین اگونسوی شیپالانگو برین شریدن اکاجون ما اگونسوی برین شیپالانگو مرین دانشی اکای تیکتاجون پارت کارتنا میکشن شریدن هم دا بود بوری هم دا پیشتری شریدن یا لایکی میزنه مرین دانشی اکای تیکتاجون به پارت مرین دانشی هم اصلا هم مده باید بوری اکای تیکتاج هزار پارت چانس بده دور مرین دانشی مرین ولی او میگن شیپالانگو کادم از اوش 1800 و 1600 برین اگونسوی شیپالانگو برین اکادمی ما رقمی وارا کرد 2 3 5 6 یکم وارا نشون رقمی 3 اکا ایشون یکم وارا نشون اکا ایشون مو دعم میز میدن زنده باشه شیپالانگو هم دا بود دوری هم دا پیشنهاد شینا هر کی ما رو یاد کرد از اون وقت دار بود
چهارتاونه دوتون رو مفید من دانش اکادمی ما همه سخشون اکادمی ما همین خشم بران این اکادمی ما سه دیشون اکادمی چورمه او شاد 2600 روبل 2600 روبل آشی تمام پونشا اکادمی زمین اکادمی ما اکای تجربه شیپاران اکای دوش 1400 هزار اودمون اکای تیک تاک 200 گردم میشه اکادمی دارشی اکای تیک تاک خطیش کنه میشه نه 2600 او شا اکادمی ده شیپارانگو اکای تیک تاک خطیش کنه کافونش میگم به کافون میشه ما دیونه مکا من دانش ای زنده باشه شیرینار همه کسخشون اکادمی ما گلت ترزا کس سایمون نوز کنه خوش می جوش بریزا اکای تیک تاک اومده باشه ها های بگو کافون میشه نه خطاش دادم مکا یک سه اوکی بده 500 اخبار اکای تیک تاک به سوی هفت چهار کی وضعیت واضح میشه با تمام اکا اومده میکافون میخواد همه دا بود بوله همه دا پیشروی رقمی 4 10 5 11 6 20 7 11 1 20 2 12 رقمی 3 11 بول کشید بول اگه میخوام 20 کرد 20 11 های 12 های 11 های 11 های 10 های 1300 روبلی براش پلنگو اکادمی ما براش 1300 روبلی مرحمات برا درو رقمی 6 رقمی یک براش 1300 براش رقمی 6 رقمی 1300 کدوم میدونم مرحمات شه پلنگو سویبو رقم مرحمت آدم میدونید پافتو میگه آدم میدونید پاس میگیم 1300 مرحمت شرینا او میگیم میرسیم و دوازی پرانسان رقم خورده میشم میجنگیم شرینا اکادمی ما خوش آمدیم اکسا میری اکای تیک تاک اکای روماجون اکای ایشون جواب میتیم پافتو نباشه هر جای آدم بتوش براوا اکای روماجون میگه 5 پاپ کی میگه شرینا اکای ایشون جواب تا اکادمی ما شرینا میدونه اکادمی نباشه پاس میکنه اکادمی پافتو باشه اکادمی پافتوش شرینا اکای تیک تاک جواب تا اکای روماجون میدونه اکادمی اکای ایش اکای جواب تا اکادمی ما نباشه بکشیم بره شیر پلنگو وزا دوام تیم در اکادمی صدقه چی گفت اکادمی ما یا رقم تا ها یا رقم تا مایل بیو یا رقم تا اکای تیک تاک دو سه پاس کار می دالشی سه را درو آردیم یا رقم تا گاب نیست بیوما سه را درو آردیم میریم رقمی شش شو رقم یک میریم دیگه هیچ کنیسه شیر پلنگو میریم اکادمی ما دیگه هیچ کنیسه شرینا نه باشم میریم اگر اکای تیک تاک تو خود رومان اکای تیک تاک می پارتون شرینا می پارتون میریم دالشی او میگیم شیر پلنگو میریم هیچ کنیسه ما دیگه زبان است کافه کشون اکای شورا که 5 پاپ میگیریم اکای رو 5 پاپ تو میگیریم شرینا اکای رو 5 پاپ گیر گاب نیست اکای 5 پاپ گیریم رفتیم دالشی اکای 5 پاپ اکای شورا دانجو بنا تمام گاب نیست نره داکا من دالشی او میگیم 5 پاپ اکای تیک تاک رفتن که شرینا اکای شورا جون 6 تا 50 تا پاپ خرکان شای اکای رو ماجو خود سر پاپ من دالشی ای زنده باشه شرینا میریم من اکادمی ما 6 1 3 5 1 3 5 6 1 3 5 6 1 2 3 4 5 6 7 8 9 من اکادمی ما میریم در اکانت فقط اکتایی که میکنم شیر پلنگو اکای تیک تاک اکادمی ما میریم 900 اکادمی و اکای هروماجون 100 میپرتوی اکای شورا جون
акай шӯраҷон парту ки инҷоз я одама бовар кин гӯш майнамона мехӯрад ка нам мешава акай ромаҷон хел бигиш чанд мешава нигоҳ мекун 2600 ҷамъи 1300 ҷамъи 600 хело мешавад ҷамъ 2600 ҷамъи 1300 ҷамъи 600 4500 мешавад далши 4500 акай ромаҷон хел сар парту акай шӯраҷон парту шеҳакон комментар насиби дар тайм мешуди мерам акаҷоно ҳам аксар шон шепаланго акай сарварҷон хушон акаҷони ма бале акаҷон вара буд акаҷони ма кимич как дер кадака мерем далши ринар акай таҷикон акаҷон акай тиктак акай сарварҷон 1300 шена акай шӯҳрат акаҷон намунаша ай акай хай 50 рубл зиёд минус кунем 300 рубл гашт акай рома хел сар парто зарем мерем акай шӯҳраҷон омади шена рақами як мекафонум як кисе асми окей мерем як кисе окей асми мерем шерона як кисе акай асми мерем шерона окей боша акай таҷика окей гуфтай акай шӯҳра окей як кисе акай шӯҳра окей бади варами парто мерем акай шӯҳра як кисе окей шерона акай тиктак хел рақами сеюм як кисе окей будай гап нест се акай тиктакаи хай окей боша мерем ҳамада бурд бори ҳамада пешрави акай шӯҳрат омади мекафонум шена акай шӯҳрат омади мекафонум шепалан абаша ҷавоб акай шӯҳраҷон омади шена мерем медом акаҷон рақами як 33 3 11 5 21 будай 6 20 будай оша рақами се мегем далши рақами акатоид аслани карто бо дизе шепаланго 1000 дар рақами се меша рақами ду мерем правильно акаҷоно правильно мерем боза далш акай ромаҷон ракетами кешена да барои данешти акай эшинҷон хил пафтори шена рақами 2 акай эшин 2 пафтори шена мерем ҳамада бурд бори ҳамада пешрави оша акай таҷика мегем 4500 гӯ 3500 зад мерем далши акай эшинҷон пафтори шепалан рақами як зад рақами ду рафте ҳамада бурд бори ҳамада пешрави шепаланго зиндаву сарбаланди хонаобод доша шепаланго нарту ҳау мегем мерем акаҷоно эфират пеш мекунем мерем акай рома шепаланҷон хитамимон акай маки боши ракетами акаҷон мерем акай эшин 2 пафторака акай тиктак 74 пафто боша акаҷон 200 минус мешавад 700 500 рубли дигар донака то есть 600 рубли дигар донака таҷикака 1000 дош шенам 4500 меша 3300 рубли дигар донака мерем акай шӯҳраҷон ҳамҷа шена акай ромаҷон шепалан 300 рубли дигар дона мерем далши акай шӯҳрат 2 хола як мосиги шена акай 2 хола акадош шена се абитут акай шӯҳрат бара акаҷон 4300 каши таҷикаҷон 1000 дошти 3500 каду ҷамъи 1000 4000 акай 2 пафто 2 акай эшҷо пафтоша ракета кашена мерем 2 пафто буда шепаланго 2 пафто акай эшме акай тиктак ҳамиҷа шена акай тиктак 200 минус мешед шепалан 800 мемонда 600 ой дигар акай таҷикаҷон хел дори 4300 рубли дигар шена
Akay Şura hafta butun aka. Baxşa kanka. Akay Şura hafta butun şeyler. Akay TikTok hafsa dur bilgadunla. Akay Şura akay hafta butun şeyler. Akay Şura John yota ana. Sadur bilga. Akay eşin kişi kadar partner şeyler. شما در کجان هم اکثرشان شپرنگو زنده و سربلند باشید او میگه اکر ایشن شپرنگ رقمی 2 3 400 200 دیگر مکمل در اکر ایشن ما دکر همه در برد بوری همه در پشتای شپرنگو او شاک کدنه میزنه اما دکر ایشن کل شیرنر رقمی 2 31 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 با 32 او ششا رقمی رقمی 2 میریم همه در برد بوری همه در پشته وکت جکی جا او ششا شوینه دست آمده میریم دلشی اکل تای 3000 میرد پارتو گاب نیست سیناز میره وقتا با 11 رقمی 2 میریم وقتا جونه من همه کساق شوین شکلانگو زنده و ششوینه همه در برد بوری همه در پشته شوینه دوست اون باشه که گیره دست دوست نک عروس باید گیره دیگر بردوست شما در خدمه من هم اکثر شده زنده و سربلند خانه آباد بشه همه در برد بوری شوینه دیدیم اکلی از پارستا تا شوینه گرم نفر شورت کارتک 4 تقسیم کن 4 تا باشه 4 تا یک تا 2 تا 4 تا خدمه من میریم دلشی یک زده میریم اکر عجب خوشون اکر جان پلیکر پارتی ما بودم تمام بیگه کسی از اتاق میره دلشی اکر رمجان شیپان 200 اکر ما که باشه اکر ایشنجان او اکر تیک تاک شیپان شخصا گر اکر میچول تجربه اکر 1300 دون اکر 1300 دون کارتا زد 1700 دیگر اکر شورجان 100 روبل دیگر شینا میریم اکر 2 11 اکر 3 22 اکر 4 11 5 10 اکر 6 11 اکر 7 21 اکر 1 10 اکر ایشونجون او شاشنه اکر 4 میریم همه در بود بوری همه در پشتای شیپارنگو اکر عجب و شما شینا زنده و شیپارنگو تا تاونن دوستان گروه که جامعه میلر با پیش ده رو بینم میریم دمشی سیزن اکر 4 میشوینه زنده و شیپارنگو ما هر کی ما رو یاد کرد اون وقت رو بود گاب نیست اکر عجب جون گاب نیست اکر رو مجون گاب نیست شینا سیزن رقم اکر 4 رقم اکر اینجا من 5 گلیچه میتونیم شیپارنگو تیک تاک اکو با پیش شیرونه اکر تیک تاک با پیش شیرونه او بد نیست شیپارنگو اکر رمجان شیپارنگو 100 روبل دیگر اکر ایشونجا میاد 400 دیگر اکر جون او میگم اکر جون تیک تاک اکو 500 دیگر شیرونه اکر تجربه شیپارنگ 1500 شیرونه اکر شورت شیپارنگ او من در رقم 4 11 10 نگه اکر تیک تاک 11 برو اکر خفا کردی رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 5 اوشا رقم 6 می اکر تیک خفا کردی 10 رقم 11 برو بچه نگوی تاریخ 5 رقم 6 می شده نه زنده و سربلند و خانواده شد همه در بود دوری
7 پالتور تمام اکای شوراجان 7 پالتور بودن بشنن گفت تلویزیون نت تلجیبر زنده و شکایت هم اکثر شما دوست اون واسه گیر دست دوست یک عروض با خود گرد دیگری بر دوست با توان دوستان مهربان را نکنید در جمع دوست بودن مشکل است مشکلاتان خود کسان را نکنید زنده و شکایت من هم اکثر شیپارانگو شما من 10 گرم نیست به شبکه کاجو کارهای خیلی خیلی خطوش دارد خطوش دارد بخشید اکای رماجان شیپان 600 گرم اکای 100 داشتی اکای ایشنجان 200 گرم شینن اکای تیکتاگان بخشکجان 400 گرم اکای تجکه شیپان جان 1500 جان 1300 گرم اکای شوراجان اکای 500 خواهد اکای 400 روبلی دیگه شونم اکای تیکتاگان بخشید زود بریم اکای 6 شینن 20 اکای 7 20 اکای 1 23 2 10 3 22 4 20 نه اون پاویشه نخسته رقم 5 20 اکادون بو رقم 1 اوشو رقم 2 اکای تیکاک کروز نه بو پاویشه نخسته ایده و میش خسته نه بو چی بپاتا یک دونه رقم 2 میشه نه اوشو اکارا میگیم زنده و شده دوست آن باشه سگیر دست دوست 7000 تک تمام اکای شوراجان سخن تکا من دارش همه در بود بوری همه در پشتوی شیپانانگو همه که سخت شده در اکاون سختا او میگه می شدن دوست آن باشه سگیر دست دوست 5000 رفت ولی نه اکاون نه اکای تیتانیک نفته من دارشی او میگه شیپانانگو او میگه همه در بود بوری همه اکای رماجان شیپان 500 اکا اکای ایشنجان او اکای تیکتاگان 300 رو دیگر اکای تجکه شیپان 1700 دیگر اکای شوراجان شیپان 300 رو دیگر من دارشی رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 شیرینه بو 22 ولی نه رقم را شیپانانگو رقم 6 رقم 1 ورق شیپانانگو من دانش 300 روبلی اکای انا تیکتاگان صبر میکنه هر چی وقت سوال داره و دو شیرینه ورش رقم 6 رقم 1 ورا درو مرحمت 300 روبلی سویبو رقمو او اکا علی مروجان خوشن نگیرن گام مزاکجان کوز یگان آدمای درو درو شینا اکا مرحمت ورا درو سویبو رقمو اکا ایشون دوست اکا جو ادیم رکتا اکا ایشون رقم 2 رقم 3 درو شینا میریم اکا روما 5 درو شینا اکا علی مروجان خوشن شینا میریم 7 کی بود 7 اکا شورا اکا تیک تاک شما موندیم تمام شد دوری تیک تاک اکا 400 300 دوری اکا جون بریم اکای تیک تاک 400 دوری اخی 300 دوری اکای شورا جون میدرو اکای تیک تاک جون اکای شورا رقم 7 شد رو واردای اکای علی مروجان لوبوش خوری شد داخل نتیشه خوریش اکای علی مرود شیپالانگو یکا اکای علی مرود نتیشه دارم میریم کو اکای تیک تاک جون اکای رقم 4 تا میدرو یون یکا نه دارشیم حالا اکای رقم 6 نشون داد رقم 7 بریم تیک تاک گیر بسات رقم 4 درو ما حوز میرسه شیپالانگو خوری بشن بوزو میکشن همه در بود بوین همه در پشتوی تویلوش گیر بسات 1800 600 اوش شوار کدام اکای ایشنجان رقم چه میکنید من دارشش شیپالانگو اکای شوراجان خود چند سو نمیرسه 300 دوریش کش راست رکن من دارش های کس بودن 1800 اوش شوار 6 5 اوتیا که رمجون اکای رمجون رقم 6 5 اوتیاش کنه من زنده و شیپالانگو همه در بود بوری همه در پشتوی این نه کنه دوست اون باشه گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست من شیپالانگو
شش هفت Oshka 1800 можем да оча да води прасој бенесим шедна. Акаде можем да оча да води прасој бенесим да кадонима. Акаде ишин прудома о ошлим. Рахам 5 акаде ромаҷон шепара хата академион да садр дига. Рахам я акаде шураҷон о акаде тик-так о. О габне да каба да акаде аҷаб хишена. Хам мене мекафун акаде ишин омад шедна. Акаде аҷаб омад академион акаде ишин омад шедна. Каса академион медан 1800 оштан шо. Мери. Oysa gavnes. Akay tik-tak омад акаде ишин омад акаде ишин. Мери рахами 7 10 1 11 2 21 3 20 4 آنها 12 5 11 6 21 акадоно барашин сарби рақами 6 рақами 2 марҳамат акои барадоро рақами 3 мен садри бараш рақами 1 рақами 6 2 6 бараш рақами 2 рақами 6 марҳамат акои 9 садри кия жилатениё теҷака рақами 1 шама дурмардан мери аки лубои касота берим дура акадоно медони шепаранго барои 900 мерин далши 5 пап ки мега шепаранго акаҷону 5 пап тик-так дуро тик-таки ҳоҷи 5 хати акаи рома хати акаи ҳоҷи пап мерин далши акаи рома хати ҳоҷи пап мерин далши рақами 7 3 4 соҳибош 7 3 4 мерин акаи ромаҷон шепаран хел 200 дорем мепартаки хел хай 350 хел зиёд гирем я до фами хатами ака пап гирсадим ай 50 зиёд садимтон ана акаи ҳоҷи Сормон хел 400 парто сепас ана як кон после шака титана фам гафашена ако 7 3 4 ака немрод 3 ака немрод рақами 3 7 4 холи муд шепаранго 7 4 даварен сарба холи ака шуҳрат намедои шеда акаи шуҳрат намедои ака немоҷон хел 900 парто шена акаи Сормонҷон хел 400 парто акаи ромаҷон хел 300 парто шена акаи натиҷаки хел ака 1700 дори акаи шуҳрат намедори акаи шуҳрат мерем шепаранго рақами 7 4 соҳибош холӣ мудета шепаранго 7 4 шепаранго 7 4 акаи шуҳрат пас мерем мекашем карта шепаранҷон акаи шуҳратҷон паса мерем мекашем карта шеда мерем 3600 оштан кадоме да шепаранго мерем зиндаву сарбаланд бошем шеда ҳама да буд бори ҳама да пештари шепаранго ҳама сах шуад мема мерем шепаранго мерем далши ҳоҷи пули домагия шеда ҳоҷи пули домагия мерем далши ҳама да буд бори шепаранго шаш надурмадака мекашем акаҷону ман хела пурс рақами 7 гузашт акаи шуҳрат медура акаҷон бунес медурам шепаранҷон аввал парто акаҷони ман 7 бигир акаи шуҳратҷон акаи шуҳрат 7 бигир шеда бошам бикашем рақами 3 мерем 3 4 холиай 5 6 акаи шуҳрат 7 бигирем ахзумедам як дунома 2 4 холимон тамом 1 2 3 вале ме хати акаи шаҳрзода пептакам чун нависа дад кардам
میره در شگری خواهی میره شیرینار همه در بود بوری همه در پیشروی کدوم بزن آش بدنشون شیرپرنگو رفتیم اکای تجربه رقم یک شیرپرنگ سنمونه 1700 شد برای یک اونسوی شیرپرنگو 800 روبل دیگر رقم 5 اکای روما جون خیلی به چند پارتی حاجی خود آش دی اکای روما با 300 پارت شینار انا اکای روما جون پارت 500 میشه 200 روبل دیگر همه است اکای علم روجو ما آش دیم اکای شورا یکیم 1000 پارت شیرپرنگ 600 روبل اکای یختی رقمی 600 روبل دیگر شونا میره رقمی یا بورگا اکای تجربه 800 مون اکای روما جون خود 200 حاجی آش دیم اکای علم رو آش اکای شورا 600 گدوری بین دلشی همه در بود بوری همه در پشتوی شیرینار 4500 شاید کدام میزنم میرین دلشی 5 6 پیشتا گاب نیست عشوتی خیلتون میکفوریم خواهگان شیرینار همه در بود بوری همه در پشتوی کدام میزنم آش شاید 4500 رو بود زنده و سربلند و شاید رقم استمیدیم همه کسخ شمادیم رفتیم رقم میسه اکای الامروز رقم میسه رقم میسه شیرینار 11 5 20 6 رقم 6 شیرینار 21 رقم 7 12 یک اکای تجربه او 22 رقم 10 اکا جانوی من بور رقم 1 اکا روشنگیم با 24,500 آش شاشینه از تانی کارتو و رقم 2 میریم آش شواکایی تجربه 4,500 آش شاشینه هم اکثر شد شیرپرنگو زنده و سربلند و خانواباد باشین همه در بود بوری یک رقم 2 رفتیم یک سوم داده اکا ایشی در یک سمتیم همه در بود بوری همه در پیش روی او میگیم شیرینار آش شواکورا میگیم بازی پراسته میدیم دلشی شیرینار میدیم دلشی زنده باشین شیرینار همه کسخ شون شیرینار اکای گلوم خوشون اکا جونی من خوشبختون خوشون اکا میدیم دلشی اکای روما جون شیرپرنگ 100 روبل دیگر دونونا اکای ایشو جون 800 روبل دیگر دونونا اکای انا تیک تاک جون برکتن اکاییم اکای تجربه 800 جمعی 800 جمعی 3500 4300 4100 روبل دیگر شیرینار اکای شورا جون 500 دیگر شیرینار همه کسخ شما اکا جونی من زنده باشین حاجی جون برای باز زنگ میزن شیرینار روز کردون برای میریم رقم 2 20 3 12 گرم دکن خوشبخت جون 4 11 5 20 6 اکا رجب همجایی 21 7 شیرینار 21 رقم 1 شیرپرنگو 20 اکا جون ما کوشش شیرپرنگو 20 اینا میگیریم با مرحمت 300 روبل برای اکا رجب همجایی بعد رقم 4 در بازی پلاسو میگی شیرینار میره دارش همه در بود بوری شیرینار 4 هم دواره بگیر بگیر که وارش رقم 6 رقم 7 و 21 تایید مرحمت اکا جونی برای درو تمام اکا رجبو میره برای میدونیم اکا ایشون 2 3 تجربه رقم 1 اکا روما رقم 5 4 اکای رجب 4 اکا رجب شیرپرنگو 4 اکا رجب فدا بودی پلاسون دوباره هم بگیر اشرا میره دلشی میره دلشی زنده و سربلند و خانواباد باشه آش میگیم اکا رجب یک کبرا بافای پاتن 4 در بودی پلاسون اکتا
حاجیجان آشکرمون 12 شینا زیندان سربلند خانابادشون همه در بود بوری همه در پشتایی مرین دلشی او میگین شید پلنگو او میگین اوش شما کدام میدونم 1800 رو بود چی با همین منیسم نمیبینی حاجی جان دید من رقم چرا دامو اکر عجب هم دوارا دوشم در بازی پراسو حاجی جان خب ما گفتم تو اکر حاجی جان تو انا چهار ما گفتم که در همون جا گفتم که چهار در بازی پراسو هم اکر گفتم دوارا میگشم من دارشی اکر سور بونجا ما چه تنه ما حاجی جان همین ما با اوچ رفتن شده همین اکر در اوچ بولو کامنتر بخون همین چهار در بازی پراسو خوله من کشیدم بالا گفتم همین رقم چهار در همین اکر با این ورش حاجی هیچ کدوم مگه نبود من گفتم که اکر عجب بود رقم 4 در بازی پراسم اخیر دوباره میگیری من اکر پشت واقعا ها گفت بریم اکر حاجی تکجوره که من اگه اون کسی با چشم میگه در شوشه نه من کار کردی هم بچا من دارشی هم در بود بوری همش من دارش هم در بود بوری هم در پشتای او شاک همین همون میگه میشه حالا اکر کجا میگه با شاش نشون با رقم یک میلیون شاش ها برای کردن و من دارشی اکر اشتریون شیپاران ده صدر بود دیگر هم اکساخ شون اکر جونه ما رقمی هفت اکر تجربه شیپاران جون میموتا انا 3800 حاج برای اگزامپل چانس ویرود میکشیدن رقم 5 اکر رو ماجون 200 میپارتیم اکر عجب و شیپاران چانس پارتی اکر عجب و شیپاران اکر رو ما 600 پارت 400 میمونه اکر عجب و 300 رو دیگر میمونه اکر عجب 4 هم در بازی پراسور بگه که اکر عجب رقم 4 300 رو دیگر میمونه من دلشی نه کجا ما اکر ماجون مدگه شینا هم در بود بوری هم در پشتایی دل ترزا کس همون اصلا خوش میجا اکو ماسکاتو پخته باشم بو کفولیمش کود دختری کدام کارت را میزنه شینا من پول کارمو خاطی خوله از آماده شده خیلی هیچ کنه سر رقمی هفت میریم هفت 21 یک 12 2 23 24 25 اکر رو ما 22 6 31 خوش شاشه میگیم من درش رقمی هفت همه در بود بوری همه در پیشتری او ششا اکر میگیم 6 خطی کی رفت اگر شد 5 6 اوکیش دیگه 1300 در اکر انا ما 3000 تاریخ اکر که 3000 اکر بیش رقم 6 رقم هفت میریم همه در بود بوری همه در پیشتری شد پرانگو 500 اکر رو مجموع میتیم چی گفته شد پرانگو بله 500 اکر رو میتیم بریم درش شروع نره زنده و شد پرانگو زنده و سربلند خاناباد بچین جواب نیست برات خالی میاد چیزا شوی گفت برات گیسا میشه اکرش میاد چیزا شوی او شاشه نه زنده و شکل همه دا بود بولی شد پرانگو حالی خالی میشه اکر علی مرود همیشه شینا رقم میشه هفت بریم هفت گلیم گولی بوشن کرد چون گولی من دلشی اکری روما شیطان اکتمانا 300 رولی دیگر اتویز 800 رولی دیگر 500 اکر دونتا اکر ایشینجا او اکر اجام شیطان 200 رولی دیگر اکر تجاکی 3000 تاروی کدوم اشوا 1900 رولی دیگر مکر من دلشی اکر شورا رقم هفت شیطان 400 اکر تجاکی 3800 داشتی 3000 تاروی 800 مو جمع 1300 10100 میشه در رقم تا دارم 1900 روبل دیگر من در شهر رقمی هفت اکر جانب ما 20 یک 22 2 رقمی 2 22
3 10 4 رقم 4 10 5 رقم 5 20 6 21 اکادون ما رقم 1 2 برای مرحمت 300 روبلی 6 برای 1 2 برای مرحمت برای 300 روبلی شپالانگو 1 2 1 نشان رقم 2 شپالانگو اکای تجکی رقم 6 میرن دالشی 4 پاس میرن دالشی 7 5 3 soyboş Ako جامت شپالانگو پاسو پاس میرسه میرن دالشی اکا ایشن 3 اکا ایشن 3 افیرا پیش شپالانگو اکا شوراجون 7 اکا شوراجون 7 میریم اکا روماجون دو شینا اکا روما رقم 5 یا 4 خولون 4 کی میگه شپالانگو مرحمت رقم 4 دواره خولیا میریم دالشی بولشیمش کدوم یکم هست بیا او اکادون 4 دواره 300 روبلا خولیا اکای خوشبخت رقم 4 تمام اکا اکای خوشبخت رقم 4 دواره اکای خوشبخت جون گلوب خوشبخت جون 300 میپارتون رقم 4 شده برین دالش قدم از اوش ودانشان 1800 روبل زنده و سربلند خونه بود چین توی در این خانه و براش خوب گرم نکن خوشبخت برین دالش زنده و شکر من همه در دور بوری همه در پیشتری کدوم در اوش 1800 روبل برین دالشی برین مرد کنو شپالانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروف برخود گیره دیگری بر دوست همه ها دوستانی مهربان گم نکن شپالانگو اکر ایشون 307 رقم 1 نشون رقم 2 میریم 1800 اوشا اکورا میگیم کدوم میزنه میریم دانشی یک ها 500 اوکی بوده تجکی رقم 6 اکر ختمون 1600 روبل دیگر اکر ایشن رقم 3 300 پارتی اوش دیم رقم 1 اکر شورا 500 روبل دیگر دونا اکر روما اکر انا خوشبخت 300 پارت اوش دیم اومد اکر جا اومد اکر تجکی 1600 اکر ایشن اکر شورا شپالان رقم 7 اکر شورا 100 دیگر دون رقم 4 اکر خوشبخت اوش دیم اکر روما جون 500 روبل دیگر دون بریم کدوم از اوش بدن شد 1800 روبل میکن فرما کدوم ما همه در بور بوری همه در پیشروی 1800 اوش رقم میده اکر ایشون اکر ایشون همون شیدن اکر ایشون جو همجا شیدن اکر ایشون همون اکر ایشون میکن فرما شیدن اکر ایشون همجا بشه او بوشه پرانجون میره رقم 2 11 3 20 4 20 5 10 3 توز 7 12 1 20 اوش رقم 6 و 3 توزا این روز اکر تجکی بده رقم 2 3 پاسپورت اکر بودی پراستوی اکر دسال بو اوش اکر دسال یا پلا اکر بکنین درشی این روز 2 3 روز رقم 1 6 بودن اوش شما میریم همه در بود بوری همه در پیشوی بسته توزا 500 اکر روما میتونیم میریم درشی همه در بود بوری همه در پیشوی اوش شما اکر میگیم اکر رقم اکر ایشن 2 3 پاسپورت شدن 4 بودن میزن شپالانگو اکر ایشن 2 3 پاسپورت شپالان میدرشی 2 3 پاسپورت اکر ایشن جو رقم میکنیم 6 رقم هست بریم میدرشی اکر روما شپالان اختیمونا
100 рубл دیگر акаҷон 500 ака эш ракета акаи раҷаб оши 500 рубл دیگر оно таҷака акаҷон 1600 доши ҷами 1500 3100 2900 рубл دیگر оно акаи шӯҳрат оо акаи эшинҷон мепартоем ако ҳам акаи хушбахтҷон глобоев оли сабр мекунем хӯрӣ мешавам меҷангем шерои нар меҷангем ҳамада бурд бори акаҷони ман ҳамада бурд бори ҳамада пешравӣ зинда боши шерои нар ау ҳар ки моро ёд кард аз умр баҳрдор буд мерем акаи эшин 400 партов 200 гашон акая мерем акаи эшин 400 ман 200 рубл дигар ман шена мен далиш ҳамада бурд бори акаи эшин ака оо додум ака рақами 7 10 рақами 1 12 рақами 2 акаи эшин ака дуни ман 10 рақами 3 21 рақами 4 шена 21 рақами 5 11 рақами 6 шена 10 ако 21 21 бо вараши марҳамат 300 рубли соҳиби рақамон акаҷони ман вараши марҳамат 300 рубли мерем далиши ҳамада бурд бори ҳамада пешравӣ мерем вараши рақами 2 рақами 3 300 марҳамат 2 4 то есть 3 4 мерем 1 6 таҷика рақами 1 рақами 6 мерем акои ман акаи рома рақами 5 мерем мерем далиши 7 поли пас билад акаи хушбахтҷон рақами 7 мерем акаи шӯраҷон поли паса шена акаҷони ман акаи шӯраҷон поли паса акаҷон рақами 2 холимо акаи алимро рақами 2 агар соҳиб биштар гир акаҷон мерем далиши акаи хушбахтҷон акаҷон акаи шӯраҷон хушбахт акаҷон зинда ва саломат бошӣ ҳазор раҳмат ки омадӣ бозӣ кардӣ дар барм омадӣ зинда бош ака ҳоз акаи ғулобҷон 600 рафт бо павс ака ака эш 600 400 павс шена 400 бо як хушид вараш акаҷон давара рақами 2 табиду ака эшинҷон ака эшинҷон 400 павс шена 7 поли пас гамез акаи шӯраҷон хушон акаҷон зинда ва сарбаланд ҳазор раҳмат гамез акаи хушбахтҷон павс акаҷон мерем далиши акаи шӯраҷон зинда бош ака ҳазор раҳмат ки омадӣ дар барм омадӣ ака мерем ана акаи эшин дира давара медори акаи эшин 400 павс шена 400 павс шена ана мондагиаш 200 рубли се давара акаҷон дира медори давара акаи эшин ман дурори да акаи алимро меравам бале акаи эшинҷон дира давара медори акаҷон дира давара шон акаҳо ҳама қисам шепаланго не акаи алимроҷон рақами 2 акса шена мерем ҳам акаи эшинҷон тухри ака мерем меҷангем акаи алимро 700 партов мерем далиши ҳар жа алимро яку ҳеҷ чо нафаҳмидем якуя ҳар ҷо дом 700 мо ҳам гап нест акаи ана таҷикаи мемонад акаҷон 2900 2300 рубли дигар шенар рақами 5 акаи ромаҷон 600 гар шенар рақами 7 акаи хушбахт номи хитоб расонда инҷа мерем акаи хушбахт рақами 7 акаи 400 рубли дигар мерем далиши рақами 2 акаи алимроди хидмон бо ҳафта ишам ҳамон ба паҳои 300 дигар мерем па ошид ошо кадомада шепаланго 1800 рубл амада бурд бори ака алимроҷон омади шена омада бошӣ мекафонем шепаланҷон
همه دا بود بوری 5 6 اوکی شگم بو 4 21 5 20 بو 6 بو 21 7 11 1 30 2 21 3 10 ده کمی اکای تجربه او ششا کمی دارشی چی برای اجازه نکرده سای میدین همه دا بود بوری همه دا پشتره شده نه همه که سخت شما کردن ما یک زر کمی دو یک خطی هفت هفت اگر شده نه یا نه یک توقعی را خیلی خطی هم شده نه میدین دلشی چه بودی بینید میدین دارش همه دا بود بوری همه دا پشتره شده کلنگو زینداز هرولند و خونابود بشین همه دا بود بوری همه دا پشتره میدین دلشی الو الکس آنکه جو o çıkıyor da YouTube'da bozulsa çıkacağım o kadar. Oli sadagi mi? Kartın şöyle sanırım. Onu mu akak komentar ne? Sen tu yakacağım komentar ya. Ha. Chat da oxi. Ne chat budur? Join efil amen scoop avdamo. Hamınca akab ne yazıyor? Xolişa o chat megirim ta. Bad amin im novoy kilo business her şansı Sberbank. Da Sberbank sumi part tamaka. Zadi ya karta sad چند می یا خودش 100 روبل یا کارت اگر خودت 1000 پارت خودت 2000 پارت خودت 300 بازی کردن بی بعد تاجیکی من اونجا میبینی که چانس چه نه نه ما هیچ نمی‌رسید کامنتر تو پرو همونجا کامنتر مقصد من نویسی همونجا رقم میتونه بشه نه رقم خودش برای اسکرین میگیریم میتونیم تاکیدم پلا پارت بازی شه خب نه اکاد بلد میگیریم میبرم دست بهت میوم تا کامنت بو ابرا داری پارت مکا خب اکا من اکا الیمونیو زو بازی کرد شه نه این حال صبر کردم خونی میشه اکاد الیمونیو خورمون خود صبر کردم با اکاد رقم خونی میشم می‌جنگم چی گفت که همه دا بود بوری همه تسوی او شاه کدام داشته فرنگو رفت دلسی یا به خاله میگم اکاد الیمونیو رقم هفتم با این خیلی پول اومد با هر تو باید اومد گرد میریم رقم 11 رقم دو رفتیم او شاه کدام داشته نه تجربه او شاه اول اکاد بجا خول اسم شاشه را صبر میکنم اکاد روما شیپاران 600 500 رو دیگه دونا اکاد ایشن او میشیم انا اکاد جو او میشیم اکاد تجربه 2300 داشتی 2300 جمع 1800 4100 متر 3100 رو دیگه اکاد خوش بانو 300 رو دیگه رقمی هم بیشتر بله زنده باشه او شاکر رقمی 2 11 رقمی 3 30 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 اکادم بو رقمی سوم میگن 30 نمره دو برشه 30 داره سرتون او شا رقمی 3 رقمی 4 میگن همه دا بود دوری همه دا پشاره شده دوست آن باشه گیر دست دوست یک عروض بر خود گرد دیگری بر دوست من در سجا بگردی دا بگردی جا بگردی دو میگن 3000 رقم شو اکادم همون تمام اکادم adam denilir. Sözleşme kağıt salmakta söz pejamana. Akad anjo o şabiyon takajon o rakamı خوري میشم. لازم بیرون اکاجون پلا پار تروری ساکاجون. همین خوريش میتون بودو بازی کشیدن خود ساده بوده با وارش دام میگه وارش میدونه من خیلی نمیدونه. من سه رقم 4 رفت شده. اکاد ایشون اوش شاشه سلام. ای بلا 5 گل ساکایم. تمام اکاد رو گلش میکنه اکاد آدم خونده دیگه فروش کرده میریم. اکای روما شیپارانجا میمونه 400 میگه اکای بخشکا اکای ایشونجا آبی کارتا از 400 گشینا اکای راجع شیپاران رقم 4 پافتور اکاجون تجفی اکاجون ما 3700 از تورن 1700 میشینا بیت هر ویکند دواسه نسا اکای بانجا 200 رو گالری اکای راجع شیپارانجا پافتور اکاجون ما
رقم 4 شینا پافترکا نباشد اکه علمروت بازی کنم اکه رقم 4 پافتو شینا اکه عجب همینجا که جان اکه تجکه 2000 نرف شینا اوش شاکا اکه علمروت همینجا شینا اکه علمروت همینجا اکه رقم 4 بتون تا شینا بریم اکه جوامت شیر پلنگو اکه علمروت همینجا رقم 4 خولیش شینا اکه علمروت نباشد اکه ادیبتون گم اکه ادیب رقم 4 بگید اکه بریم اکه ادیب رقم 4 اکه جوام بریم اکه ادیب رقم 4 اکه جوام رقم کدام گشنه رفتم گم گم بریم رقم 4 اکه ادیب 4 11 5 20 6 21 7 11 رقم 1 شیرنا 10 رقم 2 10 رقم 3 شیر پلنگو 12 انا اکه جوام بول رقم کشید 21 زد او رقم 6 رقم 7 بریم او مگه شیر پلنگو اکه جو پارتا مگه می دلشی اکو رقمی باشه مرحبا میرسیم رقمو خورده میشن بودی میکنیم شاید رقمی 7 رقم شیر پلنگو زنده باشه شینا شب پنج گل تا وقت رواجه دکتر شینا به اگه پروا کرد نه همه دا بود بوری همه دا خوشحالی این اکه امروز زبجور که اکه جور دو اکه جون یا لایکی مزه شینا یا لایکی مزه من دلشی شاید اکه هفت رفت شینا پنجه نگولی کن شی پلنگو پنجه ایدور ترسی شا پوری کن شی مانا اکه عدی جون تیگی دیگو تیگا پو اکه رومان شی پلنگ اکه عدی خوب اکه روماجون شی پلنگ مومنتا انا 300 روبل دیگر اکه ایشیجون مومنتا 400 داشتی 200 روبل دیگر اکه عدی شی پلنگ 200 پاپ 100 روبل دیگر اونا تجکه اکه رقم اکشا شی پلنگ انا 2100 دیگر اونا اکه شما شی پلنگ 100 روبل دیگر اونا من دلشی اکه علی مولود نه رقم خوری نگیر چه آدم درور داد اکه آدم بگو اکه پولا پارت یا دامیز بیربان و تجک توجیسو کند دمیاد پارتی از خوری میشه باید ما اکه علی مولود رقمش میتونیم رقم 7 12 رقم 1 10 رقم 2 22 رقم خوری میشه رقم 3 10 رقم 4 اکه آدم عدی و خیتویش 10 رقم 5 11 رقم 6 بو 22 اکه رسوم علی تنه داده که بچه ها اتودیکسون بوزی بکن دوشنبه سی پرخمتونم علی شده که نمیدون شیدن میشه علی باید چی بشن پروست تونیست پاسکو تونیست ها داخل چون نه که ادابجو نمیدونم وراش رقم 2 رقم 6 مرحمت وراش 300 روبلی اکه تجکه رقم 1 وراش 300 روبلی بریم اکه جنوب ما اکه ادیبجو رقم 4 میدونم اکه ایش اکه روما بریم سه پاس سه را پاس کردن شی پرنگو اکه روما پاس 5 گرفتای اکه ادیب پولی پس من میدونم 4 اکه ادیب حجی حجی 4 تا تا 3 هم خوله 4 هم خوله حجی دوارا حجی کدامشا بتوند اکه دلشودش 3 گریف بریم حجی 4 بتون تا حجی 4 دلشود 3 حجی دلشود گریف 7 خولیمون 7 کی بود 7 اکه خوشبخت 7 بریم حجی جون شی پرنجا 7 تا سوره بگیر شینا اکه حجی 300 پارتون اکه دلشود 300 پارتون اکه غلامجو شی پرنج خوشبخت خود سال بریم دالش اکه علی بود بگو ایسا رقم 4 بود فاصله خوله میگیرن نبات خشاب حجیان 7 تا سوره بگیر شینا 7 ماکه خوشبخت شینا سوره بوش بریم اکه دلشود راکتا حجی جون راکتا اکه خوشبخت جون راکتا 1800 او شاه کدوم شی پرنگو همه دا بود بوری همه دا پشکاری رفتن دالشی شو دا کدوم ما یا لایکی بزنیم دالشی او میگیم 5 اوکی بدایم بریم یک خط شده شی پرنگو یک خط همه که برآمده رقم یک 5 شایوز
Ошава кадамета. Любой вара ахам як шаш задам рӯз. Ошава кара мегим ошава. ау мегим шей паланго мен эсоз рақамо холӣ мешавад. Омад ака дилшо вақтирӯ. Мед ҳама да буд бури ҳама да пештави рақами чандшон дод. Папара пап ду нишон рақами се медем. 1800 рум ошава кадамета шей паланго. Пансара холӣ мебинӣ шӯна. Омад акаҷон. TCK рақами 1 акаҷони ман 1800 гадона шернар. Акай Ромаҷон рақами 5 оо меша шернар. Рақами 4 акай Ҳоҷи Сорбон омад оо шудем. Рақами 3 акай Дилшод омад оо шудем. Рақами 7 акай Хушбахт 500 пафти 300 рубли дигар донам. Мери далши. Ош академия 1800 рубл. Ау маге мери шей паланго. Чорак печата гав нест. ҳама да бур бори рақами 1 2 500 окей. Аммо акай ҷавоб акай эш хат ки мера шей паланго. Як акай эш 27 мери шейна 27. Акай Хушбахт хати рақами 27 мери гусми. Атра рақами 3 мекафони. 27 окей. Акай эш акай Хушбахт ҷавоб тен. 6 окей. 6 окей 500 я. Акай Хушбахт ҳеч каҷа 500 я. 27 окей гуфтесай. Не. Акай эшинҷо намега шӯй нахи тоқа акай рақами 3. 11 акай эш негуфта рақами 4. Кияй Сорбон 21 5 22 6 20 7 10 1 22 2 10 ако набуд шумо набуд ҳеч кам варашон нестадули рақами 2 рақами 6 5 як варака мери варака рақами 5 рақами 1 дар нестадула ки медонад TCK рақами 6 медонад TCK рақами 6 мери ин одамо бин ай майдон марҳамат одамо дорад ай майдон марҳамат 4 то хавара ака 4 дур вардай Ҳоҷи Сорбон рақами 4 Сорбон рақами 4 мерем тоқа мегирташа 2 пасай 3 ҷавоб мед ака Дилшод 7 ҷавоб метем ака Юсуф кадом рақам гирташена ака Юсуф рақами 2 ака Юсуфҷон хушон акаҷон рақами 10 хид ака мерем далши рақами 7 3 холӣ монеса ака Дилшод оли наомад акаҷони ман ака адам наомадай ака Алимрод 3 ака Алимрод 3 акаи адам рӯзие боз пул навака 7 холӣ монеса шернар мара 7 ака адам варам 100 рубли акаҷон чанд сум зандагӣ шуд боз пул наомад акаҷони ман мерем варам 100 рубли шернар чанд сум паф ҳоҷиҷон акаи ҳоҷи пули шудам агар акаи адам чанд сум паф шернар боз пул на чек шабу пурт ака дар ватсап давид номер чека пурт ака акаи Юсуфҷон акаи Алимродҷон акаи варам 100 рубли шернар ака Алимрод 900 омада мерем 4 як печата гап нест ака Юсуф партия букан ҳамон мигам пули ҳама омад ака Юсуф ҳам пулш омад коз бия пули дака акаи адамҷон коз бесму бия шенар мерем 5 нишон рақами 6 меташон картара 4500 оша рақами 7 мон холӣ монд 4500 оша кадом медан шей паланго ҳама да бур бори ҳама да пешавӣ мерем далши ака пули дар душанбе сикам агар Дел Ҳасан чотаи бача акаи Дел Ҳасан хушон акаҷони ман сози шумо акаҷон саломатиё соз ана дест
بله رقمی 7 دوباره نصده خوله کی میگیره؟ اکای آدم گفتگی اکای آدم بگیرم دوباره نصده رقمی 7 شینار آدم رقمی 7 دوباره نصده بگیرم شینار هفتگی نه گیره گامه دل اصلا رقمی 7 میگیرم رقم گامه رقم نه درشی 7 اکای گیرترین اکای آدم دوباره نصده بگیرم رقمی 7 میگیرم 1000 رو بود مگه رقمی 6 میکشیم بریم 5 شما 6 میکشیم اکای دل حسن اکای ما بخش رقمی 7 پیش رقم گیرترین شینار دام اکای پلیس 18 پلیس بیاره چون اکای آدمجو برای خاطر از 1000 روبله یکیم 1000 رو اگر تو زدی مثلا رقم برات کن برین مثلا میتونی خیر میرین تجک رقم 6 اکاجو 1800 نسا اکای دید حسن چقدر شدنا رقم 4 اکای سوربون پول نو اوشتیم اکای یوسف اوشتیم رقم 3 اکای نمرود اوشتیم اکای آدم رقم 7 100 دیگه دوری 1 2 3 4 5 6 7 دید حسن میرین 3 و 6 اوکی 6 3 اوکی بدای برای چند سومن 5400 کرما جون دیگه 5400 اکای آدم برای خاطر خواست اگر رقمی برات که برای گوسمی بولوی نه مثلا اگر تو دادی نمودم بتی اوزا دادی میتا یگام تا ندادی یگام چه نمیشه شینا مثلا 7 یک اوکی است می اکای آدم 7 یک اوکی است اگر تو زدی در رقم 1000 سومتی اگر رقم 1 زدی تا 1000 سومتی نزدی هیچی اکای صد اکای آدم نفهمیدی اوکی بده گابریز رقم یک هم اوکی اکای آدم تو خود 100 روبل داری همون گابریز زده است 100 روبل برام نسازی میشه پاراگو کدوم از 5400 اوشا همه در برد بوری همه در پشتوی رفتیم رقم 6 20 7 10 1 21 ده اکای یوسف 11 3 20 حاجی 4 20 5 یک توز دو توز 5 اوش چاکا 22 یک توز زده بود دو توز زده بود 5 22 اوش چاک 5 قطکی رفت گای 5 اکای روما قطکی رفت گای من نویسیم شیرنا رقم 5 اوش شامگه 5400 کو قطکی رفت باشه من درشی افکرم 5 4 تا ایزان شد بریم 4 5 بود اسمی او زکر ما من نویسم با کامنتر خودم میخونم میشه پلانگو اکای روما برای زکی بتونیم میریم همه را برد بوری اکای آدم خود 100 روبل دوری یاسون جاب نداری اولی یک در یاسون شش در یاسون رسمی شش در گاب نیست رقم 6 میریم حاجی 1000 دوری رسمه شد نه اکای آدم 100 دوری رسمه میریم بازی پاسوی اکای علیمرو جون میرسیم رقم خونه بازی میکنیم اکای علیمرو رقم 4 میگی در بازی پاسوی شینا 4 پاس کرده بریم اکای روما شیپلان 3500 3400 گل زدی 3300 دیگه اونا او اکای لیمو رکھتا که مو بس برام میدونم گابر هجوم اکای ایشن او ادمونا اکای ادم نسا که لیمرود اکای لیمرود کم شو کدوم رکھتا بکنیم تجکا که 1700 اونا اکای خوشبخت 200 دیگه اونا بریم حاجی دلاس ما دوری 1000 دیگه شیدان اکای لیمرود کم شو رکھتا بکنیم اکای دید اکای ادم اکای آدم رقم اکای آدم جو دست ما 100 روبل دوری شیرنا از خودش هم تون اکای سوجو دا 4 تا شیرنا من رقم 6 20 7 20 1 20 2 11 3 21 4 11 انا کبر رقم 5 مو 20 اکو بو رقم 3 او 6 رقم 4 من اکای علی مراجعه چجوری شد نه میری
Sera oşşanı akko ya like'ı bezene dalşı. Yak like'ını dalşı. Zinde boşa yapalım ha. Dısın yapalım. Akar macun böyle bir hol yakar düşeyim ha. Davasal münesim ki diğer muhtar konuda mı dolu tamam. Akar eşini o şey çaka dönme. Konuda mı dolu bence her sıkıntı tamam. Sezar akar şu oyun ha bak saç şuna dönme. Akşam çok akar da burada sürüsü şeyler. Benim dalşı. Akay Ali burada akşam çok akar sürüsü şey falan. Akay roman 3,000 akar roman 3,200 دیگر. من další. Akar ایشون شیپان 400 دیگر. Akar رو دین خود من 200 دیگر. تجربه کردیم 1500 دیگر. Akar خوشبخت akar 700 دیگر. من další. رقم 4 کلمه رو دین خود من شدن رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 7 21 1 21 2 20 3 20 رقم 4 با 22 شاکر رجوع من další. Akar Romajon ta که 200 رومه پای 2000 پارتون گام بذار. این akar Romajon 2000 تا قبولش کشیدن. اما کسافشون شدن زنده باشین سلامت باشین خانواده باشین توی باشه. Akar 2000 تا قبول که akar Romajon من další. 16 خیلی تمام akar Romajon oş çarşıyla همه در بود بوری همه در کشوری زنده و سربلند باشین من další. یا لایک بزنید میشه فلان و یک لایک کنید چی یک لایک زنید اون چی انا ها همه کسافشون شدن. هر کی ما رو یاد کنه از اون برخوردار من další. زنده و سربلند و خانواده باشین تو در این خونه مبارک شود. 4000 اقسام تمام بریم. اما که روماجون شیپان 3200 جگرم 3000 انا 1100 جگرم 12000 تا روی کدوم اکا ایشون 200 روزگار اکا علیموجون 700 200 جگرم اکا تجکه 1300 روزگار شینا اکا خوشمزون شیپان او نه رقم 5 شونا رقم 5 10 6 6 31 7 7 11 رقم 1 1 22 رقم 2 2 20 رقم 3 3 11 رقم 4 4 21 رقم 6 8 رقم 7 بریم. او لا رقم ماجون چیز نه چه پرنده نخوندم بوسفس نکنم اداره سشن چی بود کجا من رقم 16 رقم 7 بریم. او میگه چه پرنگو این نخو میشدن یک لایک زنه تو چه 5 گل سخن رقم ماجون سخن کن همه دا بول بوری همه دا پشتوی اکو هم مکسه او میگیم هم مکسه او میگیم شد پرنگو هم مکسه او میگیم بریم او اکای ادم زنده باشه این اکای اکو در کانال اومده بازی کرده همه اکای او میگه سخن نمیشکنه بازیگری که هستن در کانال یا او میگه که اکو بفهمید کانال اول شد پرنگو اکای رو ماجون تا 1000 او انا گلی فرومش وقتو او اکای رو ما اون از گل نکشید اکای ایشین او اکای امروز 600 شینا انا اکای تجکی اکای امروز نوشی تجکی اکای 1700 شینا اکای خوشبخت اکای 4 7 هفته شینا 7 اکای هفته شینا میری رقم یا اکای جون هفته شینا او اکای خوشبخت جون هفته باشید اکای تجکی شینا میریم اکای خوشبخت اکای یا شینا رکتن کنیم خالی باردو کیوشا اکا 500 پارت 400 رو دیگه شونا این کلمه رو ویدیو بزنید اکا تو سوزی مزه نیست بریم اکا ما
дома акаи алимро барам яке панса шенар. Ака эмякҷон хушон шенар добру пожаловать брат мой. Ака панса барои хидом ага шенар. Мер рақами 7 20. Ака эмякҷон ака маруҷон хушон акаҷон 21 сози ку ака 2 10. Рақами 3 11 4 11 5 11. Рақами 6 20. Акаҷонам бу рақами 1 рақами 2 меҷона я дака исо конам акатиҷи кедам. Медарчи. Рақами 1 за рақами 2 мерим. Ҳамада бур бурӣ. Ака иҷо келсози ку шена саломатон соз тинҷ ҳамана холинет ака ҷои холдорӣ. Акаи эмякҷон рақами холинет сабр мекем мешавад. Ака эш пафтои ака ҳоз бе холӣ мешавад. Ака эш рақами 2 3 пафтои акаҷон пафтош акаҷон рақами ака эш инҷо на медарчи. Ака эмякҷон месе холӣ мешавад. Там ака эш инҷо шена кис фақат сухан ки сухан. Ака тамекем медарчи. Панҷеду голи кенки ака роне дужак чулет тайга. Ин акаҷон мерим. Ака ромаҷон 900 шена. Ака эшинҷо ракета. Ака алимроҷон шепан 500 шена. Ака таҷаке 200 шена. Ака хушбахт шепан 300 шена. Мерим. Оли холӣ шава ака як рақам ака ними ака таҷаке Тоҷикистон хушон ака ба пеш. Тоҷикистон куседа ба пеш. Ана акай адам дорад акай эмяк. Акай эшинҷо парта мекафон шена. Ҳама сах шуд кун як лайки чиз ки шумо намеда як лайки шеруда. Як лайк занетон чи? Як лайк занетон чи? Ака эш 400 пафта 200 рубл гаш мемонад. Ака адамҷо да бисо бози кардам шак мос бига парту масакаҷони мо мон мисал акаунт бози кардам тос қариби соати 3-4 бедор ака одам бошанд. Берин. Ака эш 200 гам рақами 2 12. Ҳоз 100 рубл даст дори рақами 3 20 4 20 5 11 6 22 7 20 1 10. Бо шаша оша рақами 7 берим. лабгари як ҷигадиш тесату. Гуфти ана наинҷо сайдани ман 3 рӯз ҳеҷ хӯрага месмегам. Қувват мега доштум бо ана ҳа. Ман седум як кун шов месмегам ана ҳа. Шаҳр зара рақами 7 меше палангу зинда сарбаланду онобод бошем. Ҳамада бур борем ҳамада пешаи ҳама сахша шепалангу. Дӯст он бошад гира даст дӯст так арӯз бахтур гира дигари бардӯст медалши. Шаҳр зара рақами 7 рафта шеда тотавонем дӯстор гуна кунед. Медала шакои ман ҳамада бур борӣ. Мерим. Акай ромаҷон шепана 800. Акай эшин оо. Акай алимроҷон 400 шенар. Таҷика ака 2500 шенар. Акай хушбахт 200 шенар. Медалша рақами 7 7 11. Рақами 1 шенар 20. Рақами 2 22. Рақами 3 21. Рақами 4 31. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 4 ошто ака алимроҷон рақами 5 мерим. Ака эшоҷон дӯсте пафтор мекаҷони ма меридал зиндаву сарбаланд бошед акаҷони ма. Ҳама сақ шуода як лайки мезанед. Якум навбат акаи Таҷикистонҷо акаи адам. Ин ака ки лайк мондагаку лайки анам ака. Якам ака шепаланд хела ки давҷа шегиштага. Мерим 4 за акаи 5 мер шепалангу. Алин 14 рақами 5 рафта шепалангу. ҳамада бур борӣ ҳамада пешаи шӯна. Дӯст он бошад гира дасти дӯст так арӯз бахтур гира дигари бардӯст мерим. Акаи ромаҷон шепаланд мемонад 700 рубли дигар. Ака эшинҷон пафтои шенар мерим. Ака алимроҷон шепаланд мемонад 900 рубли дигар акаҷони ма. Акаи таҷаки 2300 шенар.
اکای شما صد بگیم اکای هفت یا بونزه شما اکای او بگم بریم 5 21 6 3 ولی 7 11 1 11 2 20 3 11 4 12 6 او شوا دوست که پاس بول پاس گام اکای اشجو شما کجون زندان سربالا موشین اکای آدم همینجا که آدم شش او شویه اکای آدم همینجا حاضر در پاس اکای آدم دوست که کلان شما گی اکای امیک همینجا دوست خلوش اکای اشجو مو بتومه فاس هزار آمد که بزرگ کشیدار اکای آدم دوست خلوش کلان شما گیشیدار بریم اکور اکامو خلوش شدن بزرگ کشید پلنگو بریم آدم اکای اشجو سی گامنز اکور اکامی دو اکای امجاد مسی توجیکسون اکای اکامی درام میگی اکا بریم شانس دار اکامی هفت میشه پلنگو به زندان سربلند خانومو داشتیم همه دار بود بوری بریم سه دو هیچ کاری تو شه پلنگو شانس دار هفت بریم اکا علی مراد تو درا بگی اکا علی مراد نویسه که اکامی درا بگی گامنز زد توزانوی سوشن این ها توجیکسون یاد شه پلنگو بسته توجیکسون و پیش اکامی درا میگی اکام تمود همه اکا دارم جاب داشته پلنگو بوشو بتمش براوا اکای رو من اکای 5 اکای من تا شه پلنگ 700 600 رو دیگر اکای توجیک انا آدم اکای آدم مفهوم هزار دیگه دوم شینا اکای آدم هزار دوم اکا رقمی سه اخته هزار دوم کارتا دبوزی صد دیگه دو شکست هزار دوم کارتا دبوزی نه اکای تجکی رقمی یک رقمی شش دو سه دو هزار و هفتصد دوم شینا نه درشی ان اکای علی مرجون رقمی چور اوه اکای توجیکستان پارتا بگی شو خاکا اکای توجیکستان رقمی دو و پیش پارتا کنه رقمی درا بگی اکای علی مرجون رقمی چور 908 گل ماشینا اکای خوشبخت رقمی 7 هم اکای یا بونا تا که او شد نه 1 2 3 4 5 6 رقمی دو توجیکستان و پیش 62 برانجون تا که 20 فبراتکی تا پیش توجیکستان و پیش رقمی دو رس که رقمی که موزه سر میکنیم اکو هم اکثر کنیم میرسه رقمو خولیش نیستن بوزی میکن شرینا زنده و سربلند موشین همه را بور بوری همه را پیشره میم رقمی 7 10 ابلین رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 3 او شش اکا آدم میم رقمی 4 شاید پلنگو رقمی 7 خلوش مرحمت اکای وقتون شما اکا جون من زنده و سربلند موشید هزار رحمت کولی بوزی کرد اکا رجب رقمی 7 ایخته داد میره دارشید اکا رجب رقمی 7 میریم اکا رجب چطور توی من دوم دو بوم درفت اکا جون میریم رقمی 3 زن رقمی 4 او شش اکا جون میریم همه دا بود بوری همه دا پشتری میریم اکا رجب جون من بودن نمیره پرتشیدن تمام اکا رجب جون توبره شه پرانجون میریم اکا سلامت 3 زن رقمی 4 رفتیم انا کمری اکای روماجون در اکان سرکان 500 دیگر دونه اکای آدم شی پلان 1002 کارتا زد 1600 کارتا دا بوزمه دورم 1500 نشینا اکای آدم کارتا زد 600 مثلا پلیس وقت بشه بود 500 پلیس کن bu karta da bozulmuyor dura şeyler. 1500 اکای تاجیکستان 2500 şeyler. اکای تاجیکی اکای اردلیمرو şey falan 700 şeyler. اکای خوشبخرون شما در کجا اکای رجب و رقمی 7 رکتا که şeyler. اکای توجیکستان رقمی 2 اومد اکا توجیکستان رقمی 2 اومد şeyler. بریم 600 پاند 500 گردون نمیری درشی توجیکستان با پیش اومد اکا توجیکستان با پیش بریم رقمی 4 4 10 5 5 11 6 6 11 رقمی 7 اکال امرو 11 تو اکال رجب بود رقمی 1 1 23 رقمی 2 20
رقم 3 اومد 20. اکا اومد خود رفت اکا جون کارتا 20 اومد. بول رقم 1 اکای تاجیکستان کارتا 20 اومد. یا رقم 2 تاجیکستان افیتا پیش کشیده. افیتا پیش کنیم. اکای تاجیک اوش اکا جو پول کدوم یا شینا بریم. یا خود طرف کارتا پاپ یا رقم جاکن قبول. یا برد اکای تاجیکستان اول میگه همه دا بول زنده و سربلند بشین. خانه آباد بشه تا دوستان نکنید دوستان مهربان رو نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید خسته رو نکنید. برید زنده باشید. همه کسا خوشان اکا جانوی من یک زن رقم 2 میرید دلچی. آن اکا رمجان منوتا 400 دیگر اکا ادیبه منوتا 1000 اکا ادم 1400 رقم 3 اکا تاجیکستان تجکی 10900 روبل دیگر اکا علیمرود شیرپناه منوتا 600 روبل دیگر اکا رجب شیرپناه منوتا 300 روبل دیگر اکا تاجیکستان پیش منوتا 400 روبل دیگر به دلشی اکا قربانالی سلام علیکم خوشون اکا جان اکا میده 11 اکای ادم اکا تاجیکستان شهر رقم 3 ولی رقم 4 20 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 12 سه اوش چاکا او میگم با سه ولی زد ترینکش کرد اوش چاکا اکای قربانالی خشان شده رقم 3 اوش چاکا میگم دلشی ای زنده و سربلند و خانواد شد همه دا بود بود اردیشنبه پیش سلویانسکی دا ای فهمیدم همه دا بود بوری به دلش همه کسا شد بگو 13 رقم 4 رقم خب اوش چاکا میریم اکی شاید اکی رمضان شیپان خواهیم 300 روبل دیگر اکی ادم 1900 روبل دیگر من 1400 کارت دوازی تجکی 2700 شیدن اکی علی مروجان 500 شیدن اکی رجب 200 شیدن تاجیکستان و پیش 300 روبل دیگر شیدن میره شما اکی جانوی من هم اکثر اکی 4 12 اکی 5 31 اکی 6 10 اکی 7 21 اکی 1 20 رقم 2 20 رقم 3 10 روز 11 رقم 5 اوشا با 31 رقم 6 میریم اکی رمضان او اوشا شیدن اکی منصور جان شما شیدن سوزش باید جان добро пожаловать брат мой میره دلشی هر رقم 6 میره دلشی زنده باشه کدوم ما هر شما رو یاد کرد از اونش برخوردار بود تا توانید دوستان رو نکنه ای نری اکی رو زنده باشه اکی منصور جان خود رقم خونید نه که صبر میکن حالی میشه شیدن ها رقم 6 میره دلشی اکی ادم همینجا اکی ادم اکی ادم همینجا شده من رقم نمیزنی که فروخته شد فروختنش بدبخت اکی ادم جون خیلی 1900 دوری حوزی کارتا دا بازی میدوری 1800 اکی ادم کاری که کارتا مقصد میزنه تو در اون بالای حوز 1800 دوری کارتا 1800 اومد کاری که اگر کارتا زد بگی 500 جواب چی با خودت میره اگر نمیزنه مثلا 100 روبل 100 روبل نیست که اگر زد 500 اول چی کارتا رو دوز میشه کرد مثلا 100 متر بگی 600 بگی فهمیدی که جون میری اگر من اخر 5 شیپا 800 روبل دیگه دونه اگر ادم 1900 دوری 1800 دیگه میشه 1800 روبل یعنی تاجیکستان رقم 6 اگر تجکی 2500 دیگر میمونه اگر علی مروجان شیپان 400 دیگر میمونه اگر عجب 100 روبل دیگر میمونه اگر تاجیکستان با پیش 200 دیگر تاجیکستان در بعد پیش چه روید رقم 6 10 رقم 7 11 20 اگر خورما وقتی بزرگ هستن رقم 2 11
رقم 3 21 رقم 4 11 رقم 5 22 5 اوشا رقم 6 می اول رقم قربانجو رقم خودی شما میتونه شیدا صبر میکنه حضور ما صبر رو وقتی زمانی رو بگم 5000 رقم 6 هم در بود بوری هم در پیشروی زنده و سربلند باشین شما در خزانه ما هم اکثر شما میرید ای در کن شد من او میگن شد پلنگو شب خیلی شد برد نکن اکثر سخن که شینا کون حاضر میدارون رقم کشا کلیچ نوشیم ای رومانجو اکجان زنده وش وقت وقت ای ناری دا کن روما ناری گفت دیگه ها پیروتون احتمات های من ها اکه عدا فوری داشت رقم 5000 رقم 6 میگم عروس میخوام تاگه نبود گامز 5000 رقم 6 میری بعد اگه شوخی دیگه باشم گفت ای که جمعه رو احتمال نیستن نه دالشی اکه رومانجو شیپان 800 و 1300 روبل دیگر اکه ادم 1700 روبل دیگر دونم تو تجکی 2300 روبل دیگر دونم اکه علی روزان 300 روبل دیگر دونم اکه رجب او اکه تاجیکستان با پیش 100 روبل دیگر دونم نه دالشی 6 10 7 11 1 32 2 11 3 20 4 20 ها که قربان 5 21 bu rakam ya o şu rakam dinleyin. Aka kod ham rakam pray ham rakam soydu da şeyden sabır kanka evet. Rakam rakam de segonik bozdu ya. Rakam mam rakam de segonik da. Ola akay Tojikistan mafaj benim bir 10 goli mezar kayıp bekleyin. Belki onu bısta hem kına mezar. Rakam ya rakam dinleyin. Ve zinde o şako ham da bu dori ham da peşteri. Ham aksak şun şerina. دوست آن باشه که یه دست دوست یک عروس برخور بیاد دیگری بردوست مرین دلشی خاله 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 این دختر زنده 4 تابو اکر از اونجا تو شپانجا او شهید اکر از تو سخان کو 10 تاش میبرم این اکجون این اکجون این اکجون این اکجون مشاکا اکر از میری اکر سخان کاکا اکر ماجو 1200 شینا اکر ادم شپان 1600 روبل دیگر دونم تاجیکستان اکر اتجکی 10700 دیگر دونم اکر علی مروجان 200 دیگر دونم اکر ادم شپان راکتا تاجیکستان پیش آش شینا 2 تو چی میبرشم اکر 22 بعد نیست 3 11 بعد 1600 کا 4 20 evet اکر 12 اکر 6 20 اکر 7 10 اکر 10 اکر برو اکر ya جوره اکر ادم دا واسا کنه سکی ya اکر ادم دا ادم دمو اکر ادم دا ست زد کرد بچه همون دیگه چنمی که توی کدوم میذاره او شایی کارتا تای کارتا کیمه چی میاد چی نمیاد اکر تاجیکستان با پیش نه یگونه چیزوی من دارشی هم در بود بولی ها لیش کن اکر رو مجموع یا سترینگ هم همون شکل یا سترینگ همون شکل نه اکر یا سترینگ هم همون شکل دوزار اکر سمری اکر باید شما بینو خیلی این سکر اکی شما بینم انا اکر رو مجموع شیپان 1100 اکر ادم 1500 گرم شینا تجکی 2500 گرم شینا اکر علی مروجون اکر ما 100 گرم اکر ادم شیپان چند پارسی 500 تا میلیون 300 روبل گرم شینا تو 400 گرم تاجیکستان با پیش 500 گرم کارتا زوی همون خیلی که توزی به رقم 2 به رقم 3 22 این اکر دو تو جمعه رقم 4 21 5 22 6 11 7 10
Da. Da. Vere makadunu bana da şey para se salibri. Kada rakami ana سه و رقمی 6 برای کاس 5 تویست بره مکو برام بده شوی پالانگو بره مکو رقمی 3 و رقمی 5 کو اکو برای دویست سالبلی بریم اکا رجب ها اکا خدا برای شی نه اکا دام جو تجکه رقمی 6 اکای رجب رقمی 7 تجکه رقمی 1 رقمی 6 تاجیکستان خفوش دیگه بچا با پیش بیدنا اکا علی موجا رقمی 4 تجکه رقمی 2 تجکه رقمی 1 6 2 اکا علی موجا 4 خولای از مازن اونو دختر با مازن بگیم دلس دختر پامه بار لینگا کشم بار دوران رفت مکجون ما گل لبول ترزا کس عباره حسابم قارتا خرید 1800 رو اکثر دوش برزا گل دا اوتا کردیم کفون اصلا کردیم کارتای مو دادمی کار شیرینا برن او بگیم زینده بو شکجون ما جانون از اون جانون ده ها درد هم نمیگین شیطان و فقط جانون ما پیش گپ جانون گپ جانون ما با جانون میفهمیم جانون ده ها درد چرا نمیاد بریم مکجون ما شما شیطان گو جانم گوش گپر تو او خگنای کاوه کلمه میگم او خگنای کاوه کلمه تذکر اخیر جانم جان تو او خگنای کاوه کلمه اکوی که سوم پارتا دمی با کامنتر برنامه چند سو پافته شد فلان گفت صدا رقم شو بریم تو سن شما رقم شو بریم 1800 شما بریم دلشی چی بوزی مزد سورو نمیکنی کدام بوزی تو داری کیه ای بریم او میگیم الو سلام علیکم جون سلام علیکم جون سلام علیکم. علیکم. چه موضوع چی شد روی نمیکنی؟ کدام بودید؟ کی تاکا جون؟ ما قربان علی دیگه مالو قربان علی. اکا جون تو روزی کی رقم داد شیرنا؟ ها؟ داده اون کس رقم داد اکا جون؟ نه اومده رقمش رسیگا. نه نه ده همین یگون کس گفت که همین رقم اختا که وقت تو را کدام رقم داد کم پول تروی کم اکا جون؟ ها؟ تو ما پول چند تروی کم شیرنا؟ با رقمو نمیام. اکا ای بوزی بلیت کنی زنجیر رقم خوری که شما ترینکا میگن یا اوچیال کلاس میگم اکا همین رقم خولا میگیری هو اگر رقم زا نروید میکنی مگه بگی نظر دانش تو میگی من رقم نمی او کدام تو چاله رقم روید کنم که جو استاد روید کنم خاطر رقم اوش ساعت پارتایی ما تو ساعت پارتایی تو هم رقمو پرا دام جا تو که هم رقمو پرا خورشی میتونه که رقم بازی کن ما اکثر رقم ما دات روی نمیکنم در واتساپ شی نه همین در رقم ما میسم روی کنم به رقم چون میشه نه کامی سر. این مردم ما حیران ده الو اکای رو ما رقمی هفت لبا که جمعه رقمی چی بده ها جون اکا چو کده اکا ای باور که بخدا اکای رجب جون گرمش نه گرمش خوب گرم زینه باشه خوب گرمش او شاکه سنه دار خب بریم اکا جونو اکی بیو بریم اکای رجب جون سال دیگر ماشینا اکای تجکه نهصد همین رو کنیم 1600 گرم و 2500 داشتی اکای علی مروجون شیپان خیلی سال پرتوی
کفونش میکفون شی پلنگونو میکفونه و اکا اوخی میگه من اوخی خد چون اکا علی مرو میرین اکا علی مرو جون خود دسال گام پرتو میکفونه رقم شور اکا هم در برد بوری هم در پیشروی کدوم از اوش شوا 1800 رقم چون میرین 4 20 5 21 6 20 7 21 1 اوشا 33 2 10 تو ترینکمی باش کسان شما 21 یک اوشا اکای آدم قریب بود خیلی بزنه که رقم 1 میلیون تشکر ای او میگن جانون با پیش میگن شید پلنگو جانون با پیش شیرون جانون با پیش ده نبینم برین شید پلنگو رقم 1000 رقم دو یا برین شید پلنگو چیه فرق او میگن برین شید پلنگو یا لایکی میزن شید پلنگو یا لایکی میزن میزنشی یا لایکی اکای سامزالی شوی اکای علی مروجو هفته شینا اوه جانون را با پیش دکتر خونوز میگه جانون را با پیش یا از رقم میده میرین اکای علی مروجو رقم شور هفته اکا جان زنده باشین شیرون در همه دبود بوده همه در فکرهای میرین اکای روماجو 1000 نونا شینا میرین اکای عدیب جون شیپارا جون اکای ادم 1400 گل شینا رقم 3 تاجیکستان حدیکی رفت اکا جون خیلی تخمه بودی اکا 1600 جمعی نه 1600 جمعی 1800 3400 3200 گرم اکا جون اکای تاجیکی اکای علی مروجون سال دیگر دومنا اکای رجب اوشین اکای تاجیکستان و پیش 400 گردون بریم رقمی 2 شل پلنگو 10 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 33 رقمی 7 10 چی نه رقمی 1 20 اکا بو رقمی 6 اکا تاجیکستان جان آبودی اکا آبودی کارتا زد رقم دو پراوینا 600 بشه خود تبورد 500 مگه بعد 500 وراش نکا جون وراش نه بعد ورا باید خود دیگه برد پراوینا اکا یو نه اکا جون ما 600 رقمی 7 میشه پرنگو زنده باشین شوی نه میل درش نگم 600 رقمی 7 رفتیم جانم استگرا پیلیو دوست نکنیم که گرد نیست اکا را جواب جان پافتوی شوی نه اکو هم اکساف شوی پرنگو زنده باشیم میل درش بچه‌های تجربه سیاوتن او میگیم زنده باشه شید پلنگو گل دعوا تا کنید کفون سر کنید اکای علی مروجون اکای رجب جون اکا میکنیم او میگیم میریم درشی میریم دهنی کارت کنم میریم رقمی 6 رقمی هم رفتیم شده نه انا ها تاجیکستان اپش آروم شده آورام میدونم ها جون خودش شونید اکای روماجون 900 دیگر اکای ادم رقمی 3300 رو دیگر دونا تاجیکستان اکا 2000 تا میکنه 1600 رو دیگر دونا تجیک تویست اکای علی مروجون آد میمونا اکای رجب شوی پلنجون رکتا میکنیم اکای تاجیکستان پیش 300 رو دیگر دونا بریم اکا جون ما هم اکساشون شوی پلنگو زنده باشین یه 20 چیز فکر میکنید ما اکای پولش هم پارت ما یالا میریم اکای رجب جون رکتا قدم میگیریم 7 10 رقمی 1 شوی پلنگو 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 5 22 6 یا 20 رقم 5 اوشا رقمی 6 میشه پلنگو این رقم 2000 شده که ما بزرگ کردیم اکا 2000 برا فاکا جان اوش چوا بیشتر 5000 رقمی 6 میشه پلنگو یا لایکی لایکی میگم این دال شه پلنگو لایکی بریم جانم و پیش ده نبیام گفتم بگوی کن جانم
تو او گناه کلام کارگرش میگه این گناه تو میگه گناه او کلام نیست تو صدا هر تو گوزه اصلا رقم 5000 رقم شش که اصلا انا ها رقم 6 میشه اکای روماجون شه پرانجون 9400 دیگر نونا اکای ادم شه پرانجون رقم 3 1200 دیگر نونا تاجیکستان اکای 1400 دیگر نونا اکای علی مروجون 500 پاف شه 300 دیگر نونا رقم اکای علی مروجون اکای رجبو اکای علی مروجون خو اوشنا اکای رجبو 300 رو دیگر نونا شهرنا اکای تاجیکستان 500 رو دیگر نونا تمام اکای علی مروجون رقم 6 20 7 20 یک 11 2 10 رقم 3 22 قریب 23 بزن رقم 4 22 قریب 23 بزن رقم 5 10 اکرام مرحمت داره حاجیان تیار شد در ورق خورده بشم درو ورقش رقم 3 و رقم 4 میرین در شیپالنگو 3 و 4 ورق کجنو میدونیم شیپالنگو ورق رقم 3 و 4 رفتیم تاجیکستان ورق اکرام ما 5 میریم تاجیکستان رقم 2 اکرام رقم 5 تمام حاجیان خودش اخذ اکای حاجی سوربون رقم 7 میرین در 6 تجکه رقم 6 تجکه رقم 1 رقم 6 حاجی سوربون 7 همگی شینا حاجی سوربون 7 همگی مکا او نه دیگه مادر از امیرجان اکادم از یکم رقم خونه اکادم بهتون خونه میشم میتونه شینا اکا امیرجان صاحب رقم خودش هم اول دیگه رقم یا اکا صاحب پافه ما کار میکنه در چی همه در بود بوری این نه تومی او میگه من در چی زنده و باشه سربلند باشه خونه آباد باشه میریم اکا امیرجان دیگه دیگه شینا کاول زایرا هنوز اما اکا کمک کنه که نشون از چون میریم 1800 او شاه کدام میشه پلنگو می درشی او میگه پلنگو توتال دوستان بیرون کنیم درشی برای نگوسیم برای پلنگو برای نگوسیم میریم او کافتیو اکا انا او کافتیو دیگه نه پیش انا همین درشی سه رقم 1800 او شاه شده اکای تاجیکستان و پیش صد پرتوشهرنر رقم 5 اکای روماجون 1100 دیگر شهرنر رقم 7 اکای سوربون 700 دیگر اونا حاجی سوربون 700 رو دیگر اونا تاجیکه رقم 6 800 رو دیگر اونا که 1800 او شاه کده میزنه زنده باشه شهرنر من دلشی بچه ویدیو کو گفتم من ویدیو تماشا میکنم ویدیو داد کردیم میرین در شم اکثر شده پلنگو میرین زنده و سربلند باشه میکفون شیرینر کس میزن اوشی شوا 1800 اوش شیرینر اکا علی بود همینجا شیرین خدل 5 اوکی 500 بگم نیست رفتیم رقم 4 20 5 22 جبر اومده 6 22 7 11 1 20 2 20 3 30 او مگه شه پلنگو میونه 23 رقم سش کرد زاره جدید کرد اوش 1800 رقم همه دلشه همه در بود بوری همه در پشتوی اوش چاکا همه دلشه اکر ادم اوش چاکا میریم هم اکثر شاک رو یک لایکی من افریاد پیش میکنه شه پلنگو 13 اوش رقم چون میریم اوش چاکا در او میگیم
میریم همه بود بوری همه پشتوی شیطانگو زیندان سربلند باشین میریم دلچی دلچی رحمه برادر اکی از انجا خفه کردی اوگویوت کو اوگویوت میریم دلچی اوزام از زد او میگه شینا زنده باشه اکی جایی سه رقمی چون میره دقیقا کلیفا و گیفت و کردم اوشا سه رقمی چون اوشا کردم ای بلا اکی رو مجا 1000 دیگر دون اکی میریم اکی آدم رقمی سه شیپانه 1000 اکی آدم 1200 1803 1000 میشه کارتا دارم 2100 روبل دیگر دون اکی اکی تاجیکستان رقم 16 اتجکی 600 روبل دیگر دون اکی اکی ادمرو رقم 4 اکی ما در اکم صفحه 400 پارچه اکجان کوشی انا 300 روبل دیگر دونه اکر جوابجان 200 روبل دیگر دونه اکی تجکی با پیش رقم دو پافتور اکجان میریم اکر تجکی با پیش رقم دو پافتور شیرنر میریم هم اکساق شما اکجان ما زنده باشه شیپانانگو اکر رقم دو پافتور شیرنر پارتون اکجان 500 پارچه 200 روبل دیگر دونه شیرنر اتویش 400 روبل دیگر دونه میریم دلشی یو اکو دا تاجیکستان بخدا زیاد بیدی شاپین فروست هم ممکنه سردن اشکال فاگر رقم 4 20 از خواندن میمون دقیقه توشکه سر رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 22 رقم 3 21 اکو وراش مرحمت بدوی ورا درست صدربی رقم 1 الو اولا بکه جون اکم اخیر کایفون گیرتون باباتون گه هم نداد نشوید یک دو برا کرد میدونیم اکم بگو برا بده خوب اکم ببینیم یک دو برا کرد شیپارانگو مرحمت سفاده اکم لیمونو جون 4 اکم روما جون 5 تجرکه 6 اکم بحری جون خشون اکم برا نفسدی شیرنن تجرکه رقم 6 حجی نداره گب نیست حجی رقم 7 اکم لیمونو رقم 4 اکم روما رقم 5 رقم 3 برا سوی بشمده اکم ادام میدون اکم ادام اکر ادام برات امیدو شینر ادام پاس یک ساعته امیک رقم امیک بتون رکا اکر امیک سه بتون شینر دا برا رقم سه حجی سه نرسایی در شی فلانگو اکر امیک جون حجی گیتاری در شینر میریم حجی سه اخیدد اکر امیک جون بخش حجی گیتاری در شینر انا یک نشون ادم میریم اکر امیک جون در رقم خوری شی سر جون یا متک صبر کنم دوره چند کمی فان بجا اکر ما حاجی جون رقم سه خیلی تمام میل داشت اکه آدم چود آورد داریم هایرو میریم او شاید قدم ازشه پرنگو 1800 روزین درشی یا لایکی یک لایک میگوی درشی زنده و شکو هم از سخت شونشه پرنگو توتاونین دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان و دوست بودن مشکل است بگی دیگر حالا درست کنید چه حالا درست گرم نزد میرم اکادیون من تقسیمش میکنم شیپارانگو یک نشان رقم دونیم 6 بو برش 6 بو اکاد توجیکسان 6 بو بخوی من مگه سپایی سوکنون 4 مونده بزنش شینا این اکا میرم رقم 2 من اکا رقم 6 اکای تجکی اکادون 300 دیگر ماشینا رقم هم اکای حجی 7 3 حجی 100 رو دیگر ماشینا حجی 100 رو دیگر اکا میریم رقم 4 اکای علی مروجون او میشه اکا جون رقم 5 اکای روما 700 رو دیگر ماشینا
Акро ҳамада буд, бори ҳамада пешравӣ карда беда оштан шаршаи паранго 1800 буд. Берем давши. Рақами 2. 12 3 22 4 10 5 10 6 31 7 20 миллион 28 касане 1 11 6 ошака миллион 28 каса рақами 7 мерим. Зачем так немножко қырып шишаи паранго қырып ҷоном ба пеш даҳад дард набинад. бачаҳои тоҷикистон ҳақи ҷоном дидем мегӯянд ки ман салом мефирстам. 6 рақами 7 мерим. Ако ҳама аксар шои шишаи паранго 11 одам ялайку моншена. 5 ҳам 500 дака ро метем. зинда бошед вара медонам. ҳоҷиҷон ҳозир кал гап не дар рақам хурӯши давара буд 100 рубл дорем. 500 дака ро метем гап нест. Там ҳоҷоз месем. медонем шена без базара. 6 рақами 7 мерим. Акай Ромаҷон 700 дошти ҷамъи 500 меша 1200 1100 дигар ау мегем. Акай Адамҷон шепаран 2800 рақами 3. Тоҷик таҷики акаҷон 300 дошти 1300 1600 1400 газ мешена. Акай Алимуроҷон 700 шена. Ёдат нишон надодӣ. Афтас ки мехапо хакай музикаш. Ай баеш мумкин нест. Акай Алимуроҷон рақета мекашенад. Акай Раҷабов рақами 7 шепаран 100 рубл дигар муака. Акай Тоҷикистон ба пеш 300 рубл гамра. Акай Тамом акай Адам да WhatsApp бинез да WhatsApp номери байта. Дана душанбе систа бепартута. Номере ки да душанбе систа пайваст боша. Ҳаста холи. Берим. 7 ҳоли мепартунака 10. Акаҷон мумкин аст рақами 1 21 чаф спека кафасу рақами 2. 10 мумкин аст ки дар канал ҷалб беба рақами 3 23. рақами 4 11 ка. рақами 5 21. рақами 6 20. Ако рақами 3 оша рақами 4 мерим. Акай Роми кушон акоз холи мешавад паланго сабр метем холи мешавад меҷангем. Акай дар WhatsApp номер фарои ки номер Сбербанк ин номери душанбе систа оҷа бахуд. берим. ау 4 пас. як рақами 4. гамед акай рақами 4 акай. Акай Алимуроҷон академи махшон шепалан зинда боши саломат боши. 1000 раҳмат ки омади бози кашена. марди димакраф шомади. Акай Алимуроҷон патограф шена ки кафша чук сага набошад. фақат ҷоном ба пеш. 3000 рақами 4. зинда ва сарбуланд бошед. наимҷони сайдали ки се рӯзи чуқурагӣ нест ки биштар мундагӣ нестӣ. берем. Акай Ромаҷон меёта 1000 рубл дигар шена. Акай Адам 2800 дошти меша 3400 картам дор 3300 нуна шена. берем. Таҷики акаҷон 1200 рубл дигар мешена. Акай Алимуроҷон акай М1 шепалан рақами 4 акаҷон ракета мекунад. Акай Раҷабовҷон оғоз мемона. Акай Тоҷикистон ба пеш 200 рубл дигар меона. Ако метавод рақам бо холи меша шепаланго. берем. Зарад телефон бурда. Ай блядь. Акой пул акай чанд сум зам бигирак. Бла зарад телефон бурда. гамед акай як гам нест. Акай як пул парти шена. Акай якҷон чанд парти шена. берем. Папарара пам пам. Акай Роми гам нест. Акай холи мешавад. ак 2000 парти бура. Акай аданҷон зарад телефон ҳоз монд бахло монд ҳоз чем сем пат мезад ака. де. ҳам телефон гиром кунам. ясн. Бинам дажам ки шанс парс. Акай як ясн парти бушин 100 рубл дигар меона. Бура чиқма телефон надам ҳайрон. Акай аданҷон де шефаранҷон ми сем пат мезад. Рақами 4 21. рақами 5
20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 21 تا ورق شیپالانگو مرحمت داره میدونیم 300 روبلی اگر آدم نمر تا روی تگیو خشیداره میره مکدون و براش رقم 4 رقم 7 مرحمت 300 روبلی میریم پروژیکسیون دوباره او تجربه با پیش رقم 2 بریم میشه شیپالانگو صاحبو رقم 1 6 5 تجربه اونجا که تجربه حاجی آدم بودم رقم سرا اکا آدم سرا بودم اکا روما اکا افرا پیش میکشه نه شیپالانگو افرا پیش میکشه ها سه اکا آدم میریم آدم رقم 3 بچه شدن شیرا افرا پیش میکنیم اگر اکا اینجا گم نیست داریم تاک تجربه رقم 1 6 اکا روما 5 اگریم تجربه رقم 1 رقم 6 میریم اکا روما 5 بگین شیرنا اکا روما 5 گم نیست بالا داشتید بگیرم دارشتی دارم او اکا تجربه کجا شده اکا جو چون نشونه رقم فهمه گلی گندم اخیرا شده برای تلفن ازش گرفتم تا تمام بیدون شد میریم 14 رقم فهمه شیپالانگو 14 رقم فهمه ویندوز سربلند فنوبول چون اما اکا آدم اگه فکر بعد نکنه اکا بخاطر تلفن زرا گیرو شد میپارتم اکا هم گیرو شد شنوز میپارتم میریم 2000 تومن طلب نمیشه اون یوش که بازی کدام میگی باز گیرو شد میپارتم میریم اکا شدی سلام علیکم خوشحال شینا Добро пожаловать в английский welcome. Very дальше. هم از سخت شد اخیران از ویندوز سربلند شد کپ نمیشه پرو 1800 اوش بدن شما همه دا بود بوری همه دا پیشتری شده اکای شدی ککی برادموی ککی برادموی بیدتی برادموی پچون تاک دولگا за خود اینا گیرون شد این اکای از انجام گیرون شد میریم چون نشون اکای تعمیر شده کس میزنه 1800 اوش بدن شما تلفن کسی پرگیرون کنم ایپون رقم 2 اکای تجربه پیش شیپالان سلب پالتوی رقم 3 اکای آدم اکای آدم جون شیپالان 3000 اکای آدم یا ما 2000 توز میرسون دایسن اکای آدم 2000 دوری شیرنا دایا تا کسای میشه مثلا گیرو شده پالتو شیرنا گای ایس 1000 روبل دوری کارتا دواره 300 روبل توجیکسون تجربه اکا 600 روبل دیگه من اکای روماجون شیپالان 700 روبل دیگه اونتا بکن بزنم اکایون 10 کوموس میشه اکای هیچ که گوسم داره شیرنا اکادون هیچ کارتشون میکروفون 1800 او شاه کدوم از شیرنا میره رقم 5 33 6 31 7 20 1 20 aha 2 10 3 21 4 4 11 رقم 6 او شاه 500 رقمی 5 هست او شاه اکای شده جون خودمش بوجان چند تایم میفروشه چه نه اوتنتی شما میره مکدونه ما همه دا بود بوری ویندوز سربلند شد اکای رقم 2 پاسورد شنر اکای تولیسون رقم 2 پاسورد اینا گیروش تکمی شش 31 بود اکا 6 31 بود که اکای روما جون یا نه حالا میبینیم اکا جون اینا ما تلفن ما گیروش نمیشه اکای تجربه اکتا کشیدن
15 ها 33 بود تمام اگر تمام اولی میبینی شیرینه اما 23 خونده بودشه برای میگو تمام 15 شد رقم 6 میریم اکای تاجیکستان و پیش رکتا میکنه رقم 6 جا 500 بتون یعنی این اکای از آنجا و تلفن گیرون شد نوز میپسون شیرینه در واتساپ نویسگی نمور شیرینه رقم 6 میریم 500 رقم 6 از بیرون چیکار کنیم بریم گلی گندوش اکای رو مجموع 700 داشت 10000 بشه 1900 روبل دیگه اونا اکای آدم غیر او 1900 روبل دیگه اونا اکای تاجیکی ممو تخته 600 داشت 900 روبل دیگه دو رقم در بوزی اکای میگم 800 روبل دیگه اکای را جواب جو رکتا میکنیم اکای تاجیکستان و پیش رکتا میکشه نه اکای تاجیکستان و پیش رکتا میکشه پا رقم 2 میرین دالشی رو نه کویش اون تو اکای تاجیکستان پیش رکتا میکشه نه رقم 2 جانان بهاش بست یا اکای معروف هفته تمام اکای انا ایمیک پولش اون داره تاجیکستان و پیش میپرتیم اکاجون در واتساپ نیست چه نه نمرو تا اکا نمرو تا پارت نمرو تا اکاجون نمرو تا اکا نمرو تلفن که در اون کارت پیوسته در اون داشتم استفاده پارت نه سودا بابا میریم دونستای اکا ایمیک رقم درابطون چه نه اکا ایمیک رقم درابطون چه نه دراب پولش نمیاد ایمیک رقم دو اکا جان خدود میریم میمونه 700 روبل گل میریم اکا رجا و پافتوی شنا رقم 6 20 میریم رقم 7 کلاش نو سو بشم 23 رقم 1 20 رقم 2 30 رقم 3 20 ترشان پر پرتوی tabii ki biteceğim. Yani akıplamak apartman. Dushanbe City. 1000 روبل. رقم 4 اکا بانم آدم خود نبرون شنا رقم 4 10 رقم 5 20 رقم 2 شامل دارشی رقم 3 اکا آدم بانم خود نبرون شنا من دارش هم دا بول بولی هم دا پیشتر شپارانگو زنده و سربلند و خانواباد بشه من دارشی اکا آدم جو بانم خود اومد اکا آدم جو اومد رقم 2 رقم 3 اکا آدم بانم خود نبرون شنا از دوشنبه سیتی هم اکثر شما کنو دوست اون موشکیه دست دوست یک عروض برخود گیره دیگری بردوز میره دلشی هم اکثر شما کنو هم اکثر شما میری دلشی و اکثر 2000 تا بخواه 2000 نکنم 241 سوم ششینا 241 سومش میشم میری اکثر رو مجبور اکثر 5800 گرم شینا اکثر آدم 800 گرم اکثر تو تلوی کن 2000 تا تاجیکی انا 700 گرم شینا بلین گوری کردیم اکثر امیاک شیپان 1100 دیگر اونا اکثر اجاو شیپان 100 روبل دیگر اونا 300 پاپدی اکثر این بین دلشی سه اکثر هیچ کارتا پاس کن اکثر 11 رقم 4 20 اکثر تاجیکستان کارتا پاس کن اکثر 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 همین خاطر رقم 2 11 اکو بو رقم کشید بو رقمی 21 رقم ها و 21 او شاکر رقم یابین پول دک بزرگی درا داکر ایمیل داکر تاجیکستان پاسپورت اکر ده خیلی خوشنن خیلی اجزا کدوم وقت تلفن گرفت پلان پاپینا رو دوباره ساعت دیگر میز ما رو دکترم را حوز پول پاس که تاجیکستان
این باشه دویم خود رفته سوم خود به روزه کات پیش میگه نه اومده میریم اکر آدم پول رفت خا خرید توجیکسون های مرکز من دالشی رقم تابلو بگیریم بچه که اگر بازی کنی خب بگیم چه رقم حاضر رقم یک میریم 5 گلی یک 6 گلی بدون دو انا ها tamam arkadaşlar bu çek şamel pantolonu hiç tabii ki real bozuk kanal teşekkürler tamam arkadaşlar televizyon 1000 liraya kan بگیر اکانت ابران تو şeyler اکانت ابران ها bugün میگم تو şeyler اکانت چک شام روی کم یکی 10000 şeyler می اکانت اومدن şey paran 1700 şeyler اکانت adamcı şey paran 700 şeyler توجیکسون رقم 500 şeyler اکانت emyak اوه tamam درا پاس میکنه که 1000 دیگر şeyler اکانت جا şey paran 700 şeyler توجیکستان آپش رقم میده 500 پاف şeyler 500 پاوی نچخه 400 روبل دیگر ماشینه من در شکل خب برای پاپ که پاس کنیم کار رقم 1 22 رقم 2 21 رقم 3 او 3 ولی 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 اکو bu rakam au mege rakam se vale zat miyoshkani kar miyoshkani bacho tejeke oron şey parango oron şey daf var odam kişi nederin miyone mardama nashkani ne dalişi o şa koyma hama tak şu şey parango seza rakam çormenin tojikson opej rakam da aktar şeyler akadom rakam da aktar rakam seza ne dalişi hama bu gol atro ya like گفتی بابای کن یلایکی میزنی این برای من نت میگه این برای پاه شدن ویدیو که دیگه میاد یلایکی بزن اخوری برای پول نیست برای پاه شدن دیگه دعوا با کمول میکنیم 3000 رقم چهار بریم میلیون رقم یک اشکافم میلیون رقم یک اشکافم اکر روماجون رقم 5600 شینا اکر ادم 700 دوشی 1200 karta da bulu şeyler Tacikistan rakam teceki rakam kişer 300 gel şeyler akar emyacun 300 gel şeyler akar acav 600 gel şeyler teceki rakam de Tacikistan peş rakam de 300 rubl gel naka benim darış rakam çor 21 5 11 6 31 7 10 ya او مگه 11 ده 20 3 20 رقم 6 او مگه من درش رقم 7 همه دا بود دوری همه دا پشتایش پرنگو کو یک لایکی زیر کنتون یک لایکی رو زیر کنتون جانون دا حچت در چه را بینه نه ها هاچو چیستون بیوین کدام آدم سه شکافی داره رقم 6 رقم 7 بریم او شوا یورش کنه ama ha. Benim her aksak şu şekarango. Duz 10 boşa ki gira dası duz. Bak aruz barsul gira digeri barduz. Verin dalışi. Hafa golita garniz. Yine kacımıyma mala şekarango. Şarkıda akşam haf goli. Haf izo taşımek yine akşam acavcon. Tu sukhangi tursik tak şame kaşime tutaka. Merim. اکر روماجون 1500 شرینار اکر ادمجون شیپان 1100 شرینار اکر توجیکستان شیپان تجیکی 700 شرینار اکر امیرجون 800 شرینار اکر اجاو شیپان انا 500 شرینار اکر توجیدین اکر میوتا اکر توجیکستان پیش 200 روبل دیگه شرینار بله توجیکستان با پیش اکر 7 22 اکر 1 22 اکر 2 20 3 20 4 10 5 20 6 10 اکو رقم 7 رقم 1 باراجون کنیم و رقم 1 300 مرحمت لگو رقم او کو اکو یا بودره برای رقم 7 رقم اکر امیاجون او مگه شد پلانگو بره مرا درو مرحمت اکر امیاگ رقم 400 رو
TCK رقمی 6 تاجیکستان با پیش رقمی 2 اکای روما رقمی 5 اکای ادم بدون شینا اکای ادم رقمی 3 گاب نیست اکای ادم رقمی 3 1800 او شار کدوم از شیپالانگو هم ماده بود بوری آنها هم ماده پیشتر یک هفته قبل بود میرین داشت ای زنده باشه شده هم ماده بود بوری و پیشروی میرین هفت نشانه رقم یک میریم میرین دارلش هم اکسار کنه جنو دو تمام باشه که گیره دست دو یک عروض رسول گیره دیگری باردو میرین دارلشی زنده باشه که جنو زنده سالبرند خانه بود باشین 5-6 اوکی بده 500 روبلی 5-6 اوکی بده 500 روبلی میریم دارلشی توی علایکی بین توی شیشه پرانگو میریم رقمی هفت شده رقمی یک رقم شده نه 1800 روبلی او شاید کدوم میزنه او میگیم شیر پرانگو رفتیم رقم یکی چول رقم یک چول رقمی چول اکر ایمی یک شیر پرانگو 500 روبلی دیگر شیره رقمی 6 اکر انا تجکی 400 روبلی شیره رقمی 2 اکری تاجیکستان پیش 100 پرتوی رقم 5 اکای روما اکاجان میلوت 1200 روبلی دیگر اکای رقم 3 اکای ادم جو 1100 روبلی 800 روبلی دیگر نشیدن میریم او میگه شی پالانگو هم در بود دوره هم در پیشروی کدوم از آشوب باید درجش آب بخوری میکافونیم اکای تاجیکستان با پیش همیشه شیدن تاجیکستان با پیش تیزز برادموی میکافون سرده رقم یک 20 2 21 3 10 4 25 جرفت 22 ترا بروبار 6 20 7 11 5 اکاجون اوشو چاوشه پالا میره دارش 500 در رقم 6 متر میره و دارش خرد در شما نمونه بگو اکای فعبود شما شینا اکای فعبود در رقم خوری شید پالا میره سمه که صبر میکنه میشه شینا صبر میکنه میشه اکاجون شما اکای فعبود اصولی اکای شما اکاجون میره دارش او میگه میشه پالانگو گل ترزا کس همون پرتوی منوز کنم پول خودش میرزد پولیز انا ها گل دا اوتا کردن کفون از سال کردن شده نه گل دا بوله автомат تک گل ترزا انا ها بریم اکای رومان اکای 5 1200 دوشی جمع 1300 ده 1500 دو 400 اونکا اکای ادمجون 800 گردون 800 توش داشتی 700 روبلی دیگر اونا اکای تجکی 400 داشتی مناطقتا 700 روبلی دیگر اکای امیرجون خدمت شیدن 400 دیگر اکای ادمجون خدمت 400 دیگر اکای تاجیکستان با پیش پافتوره که ما جدات هم پول پارتمنت اجداد میکنه جون این کار میرم اکادمی پارتو اجداد میکنه شیدن یکم منطق میره درشی فقط تست طرف شیدن فقط تست طرف میریم همه دا بود بولی شی پالانگو همه اکا پولش اپارتمان شیدن چی گفتین شده با هم اکسا کار کرده بود که بریم درشی او میگیم میریم درش او میگیم میریم اکادمی پارتو شیدن میریم درش همه دا بود بولی رفت نفسی تمام اکا رو مجموع دواسته میریم سون تا پارتو شیدن گاب نیست بریم توی اکا بریم میخواد رقم 6 میریم 6 22
رقم 7 شرینا 22 رقم 1 شرینا 20 رقم 2 شیپارانگو 20 رقم 3 او خاکی کنه 21 رقم 4 10 رقم 5 شیپارانگو 20 22 22 اکو براش رقم 5 رقم 6 رقم 7 مرحمت برام ما نپارتم اولا رقم فهوجو رقم بودتون با پرداز به رقم دیگه میتونم شیرن بودم رقم میشه رقم ها برای مرحمت 320 شیرن صاحب رقم مرحمت شیپارانگو من دلش اکای روما رقم 5 اکای روما رقم 5 اکای آدم رقم 3 بله اکای آدم رقم 3 صاحب رقم 1 2 4 صاحب دو داوره خوله انی و اکا 200 پافت بله اکو دو داوره خوله تجربه رقم 1 دروارده گپ تمام حجبو جان کلوسای تجربه رقم 2 دروارده میرین تجربه رقم 1 2 دروارده اکا ایمیک چورا نمیگی شینا اکا ایمیک چورا نمیگی اکا جون میرین درش شما مکسا نگه اکا دیشو میتونی گپ نیست اکا ایمیک جو میتونی شینا چورا نمیگی اکا جون داوره 300 روبلا شاش دیشو رقم 7 بین پول اکا که مدوش پاتیم اکای شده جوز خولس چرا تتشه نه یک روز همه توز خوله میشه چیوان اکا میریم بریم دلشی همک سخت شما کدونو همک سخت شما زنده و سربلند و خانه آباد و شد توی در این خانه مبارک شد بریم دلشی باشی زنده باشه کدونو ما اکو یک لایکی را میگیم دلشی بریم دلشی دکتا اکای تجیکتون اپای شما شینا انا چورا بزید اکای دلشود اکای تجیکی پول تجیکتون اپایش پول دو مگه کدون انا ساعت دوری بگیم دا 5 6 اوکی شه 5 سال جورین گرم نیست رقم 6 نشان رقم 7 بریم میره زنده باشه شوری نهار اکای رو ما رقم 5 اکای رو ما رقم 5 انا اکای رو ما جو رقم 5 ایبرات کلاک جونست من جا داشتم کی دو در جا بلا قواد من پاس تریکینگ شاش شام برکردم رقم 5 اکا انا یکیم حضور طلوع کردم 900 اونا کارت دارم 600 میلیارد شیدار رقم 3 اکای آدم جون شیپان 400 دیگه اونا تجربه اکا 100 دیگه اونا اکا دیشو رکت میکنه چی من نمیست ای بله تمام اکا تجربه من تو مینوس نمیکنم تمام اکا تو 200 پاورتی 100 ای برای مینوس بدی 100 دیگه پاورتی 200 100 دوی خود های پرابلم نیست اکا شده اکا جون ها درام است او دیگه بیش شش خیز داره اوکی اکا دیشو رقم چون پارت بو کپول شیدان 1800 اوشه کلو میزنه تمام اکا تجربه همه اکا میگونه که خیلی اکا بلاو زدوش اکا خیلی همون بول داره ایسکی شیدن رفتم میگه گفتی من افیرم کنم تا اینترنت و سیستم گفتی اکا دیشو اکا چون اکا میگه شیدن تاجیکستان با پیش اکا دیگه رقم چون که میگه شی پام میگیرم میکشم بریم اکا دیشو که جوشی شیدن میریم اکا جونی بعد میریم کی میگه شی فرانگو رقم چورا بتنش بروا اکای رو ما گفتم بگی میریم اکای رو ما شی فرانگو 300 رو دیگه اون اکای دیشو تا بگیم اگر این سال خط پیش کرده کنیم 7 21 11
2 10 3 21 4 21 5 10 6 22 او شاشه رقم یاد بریم رقم 6 بابا حافظه او شاشه 6 نشید بالا شد عاشق کرده شد اتمت نمیخواد اینجا دراز در خب انا هم بدارچی ولی اکر دیشولون شد فهمه ما چون از دیگر کدوم رقم 6 زاده در اصل 300 رقم دیشولون چون اکر قضیه کشینا اکر ما راجع خوشا بالا اول اکر مردم میتونه رقم خول میشه بعد اکر چوبی خیلی ادامه او شد کشینا اول صبر میکن اکر مردم میشه کشینا او شب پارسال اکر میتین اکر تو یکسو با پیج رقم میدرم میتون صدری او میشین گاب شد فلانگو سخن کن سخنان تو رکت شد فلانگو گربرسر نفس تو امید مرد میگیم درچی اما که اکجون ما اکر ما شد فلان ختمونا 700 روبل دیگر اکر 300 داشتی اکر ادم جون 300 دیگر نشه نه 400 داشتی تو جکه اکر 100 داشتی 1400 1200 دیگر دونا اکر امیا شد فلان 300 روبل دیگر دونا اکر ادم جون اکجون ما 300 اکر ادم همجا او شدن اکر توجیکستان پیش 100 روبل داره او مشاکم میره درشی 7 10 1 21 2 10 3 12 4 21 5 21 6 20 برای به تا شدن دو سال مرحمت سوی رقمو این قواره افت کارت شوره کیف کرد بله شد پلنگو وارد رقمی 1 رقمی 4 رقمی 5 رقمی 6 وارد دو سال سوی رقمو خواهم بدونم که نگیرد برم گاب نیست سوی رقمو میریم اکر عجبو اکر ادم نگیرد در اکر تجرکه میتون تجرکه در اکر ادم رقمی ها 3 اکر عجب رقمی 7 هزار و 6 ادم میزنم من درشی آن اکر شدی همینجا اکر شدی همینجا شدن او لا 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 اکر شدی یوز به ساکرو حالا چه رقم میده خولی میشه نبود پراسه نباید کتابتون بودو شدن میریم همه دا بود بوری همه دا فکری کسی میده اوشی بدن شما میره درسته همه اکسا شان اکرینو هزار او شان کدوم میشه پرگاه تا 7 تاریش که 7 تاریش بگن گرب نیست 7 تا اکر جا بازه علیش کن شینا هزار 200 او شان یا هزار توی رقم یک رقم دو میری یک نشونه به رقم دو 1000 او شان اکر تاجیکستان پیش محکمه تو میگم یک کدوم گیرتگی شینا تو من گفتی که اکر کشیده بردم میگی من به پارتون نکردم من کشیدم بردم تا گشتی گفتی که من دیگه نیستم من بگیر گیت تا اصلا کارت کشیدم شینا همین توش بود دوست شدم میرید رقم میده اکر تجکی 1000 او اود شینا رقم میشه اکر ادم جون 100 دیگر نونا رقمی 7 اکر رجب 100 روبل دیگر نونا بریم نستی بلی اکر خیلی گفتی که رفتم میگم میسه تو رفتم میگی شینا من رفت مکان بریم رقمی 2 20 3 10 4 22 5 22 6 22 تا برا 7 10 هم 22 1 10 اکو 500 روبل برای مرحمت اتو 300 روبلی برایش رقمی 4 5 6 300 مرحمت شد پلنگو ما باید دواره دو بخجون دواره دبوزی پراسونی میریم تجرکه رقم یک دوش درو واردار اکد تجرکه رقم یک درو واردار 3 و 7 300 دوش پلنگو 3 و 7 نگیره گب نیست پس اکد دیل شد رقمی 3 اکد عجب رقمی 7
акаи Тоҷикистон ва пеш акаҷон номер даварад дар гӯшаи дар бозии франсоӣ мерин далиши ҳама сахшо акаҳо ялайки мезанем шепаланго 4 рақами 5 милион 1800 ош шава мери 1900 ҳезор шава мери 1800 мери далиши пас меха ош шава шепаланго акая ҷавуҷо дусар хидме партошена ҳама дар буд бори ҳама дар пешаи шепаланго бира да олтар кардем ки акая Тоҷикистон ва пеш бахша намегӯшена мақсад ту давлат хафа карда хафа меана мумкин аст акаҷо бахшӣ шена мерем далиши ман муҷи ту як компютаген ка ҳамуи пули садақа мерем далиши ако хушор акаҷони ма ака омад шанси парафтишена 4 рақами 5 милион 1800 ош шава карда мезанем шепаланго ҳамон гап нест мерем далиши рақами 1-2 акаи тҷк 400 рубл дигар дона рақами сака дишод о ака раҷоб 200 партошена кубе кипу партеҷа ака омад 200 донага шена نفهم 1800 شد 5 شد اوکی شد رقم 5 21 6 10 تا 7 12 1 11 2 23 24 Oşa bitdi. 4 raqam paymen burd bori akam emya kamegin. Ve 4 bitdi 1800 oşa kamegin. Miyon bitdi da oxiş kafanın biologum oxira bizatan merin. Akar acaba boz ve partam hafta xil bozikun. Tojikiston pek zamidey. 4 raqam paymen. Xoli nash akajon, xoli shagalish mekishena. Xoli shaka merin. رقم دیگر دو کار اول رقم تجربه بکشیده یک کنده دو کار خواهید تجربه بگیریم شد چه نه چون رقم پنج میریم آن گرم میده که از انجام خوب میرسیم رقم خول میشن اکر رمضان 600 دیگر اونا اکر درجان آقا میشیم تجربه 100 دیگر اونا اکری امیاک 2000 دیگر اونا شیدن اکر اجاوجون راکت میکنیم توجیکستان پاش آقا شیم وی درشید اکر اجاو راکت میکنیم شیدن اکر رمضان شیپانه اختانا 300 روبل دیگر بریم 5 20 6 20 7 22 اما 300 یاد بکنم رقم 1 20 رقم 2 10 رقم 3 12 4 بو 22 بو برام دو شیپالانگو 300 روبلی رقم 5 رقم 4 7 برای 300 روبلی شیپالانگو میرم اکجون 7 رقم 4 برای کو شیپالانگو کی میدو دواره 300 روبلا اکا دانجون شما پاس میکشینا 1 2 6 اکا تجربه رقم 1 2 6 دروازه میریم اکا 3 و 5 خولی مونده اکا رو ما 5 میریم اکا رو رقم 5 3 خولی دواره ما اوف تا اکا دانجون شیپالان خدون گابون اکا 1000 رحمت کارو که ماده بوزی کردین همه تو 1000 رحمت که ماده گوشت گابون گزور گذاشت بگیم دا اکا ایش 3 من دارم اکا ایش رقم 3 نه اکا ایش رقم 3 اکا جون اکا ایش رقم 3 خدون گابون همه تو احساس کن شیپالانگو تاجیکستان پیش بگیم بریم تالیان توقع نکشن شیپالانگو فکره مون هم بکنیم حالا اکا جون خولی میشم اکا شدی از شیپالانگو اکا ایش 300 پارتوین
hamada bulbuli, hamada pişleri. Alaki şehrin alt koşun. Hafif şuna yakın benim. Zindar sarbalamı. Xona obod bشه توی برای خانه مبارک شما نبوده اون مرتبه دیگه رقمو خوله شه پرانگو رقمو خوله اکای شدی همینجا اکای شدی حالی خوله میشه همه جنگ شده نه بریم این اکای سخن کن رقم یک می اکای رو میگه خوله میشه همه جنگ شده پرانگو اکای شدی بعد بعد همین کن رقم سه خوله شه پرانگو خود دوتون پارسان تارا مون شده رقم سه خود اکای تجربه شه پرانگو چند تا پافتی 1400 پاوند 1500 600 بریگاد اونکا بره دلشی اکای روماجون شیطان اختا 300 دیگه اون اکای ایش رقم سه اوشته ای هفت علیشون اکای شدی 7 متر سه علیش 7 متر سه اکای راجب علیشون کی خای من شیطانگو هم 5 6 500 اوکی و اکا پول پارتوی تکوز میاد ای زنده و شکل ما هم اکثر شما شیطانگو دوست اون باشه که گیرد یک عروس وز گیرد یک عروس با خود بریم 5 6 اوکی بده گاب نیست 5 6 اوکی بده اکای ایشون جون اکای ایشون اکای ایشون شیدم یک 20 2 21 اکای ایشون اکای ایشون اکای ایشون شیدم و یک جون اکای ایشون تیز براد موی چوتی براد موی نه تو چش برام رقمی سه اکای ایشون 20 4 21 5 10 6 12 7 21 اکو برام مرحمت 600 روبلی سویبو رقمو براش 600 مرحمت اکو به مردم مرحمت برام میدونین براش رقمی 7 رقمی 2 رقمی 4 600 روبلی کوکا که اون نشونه رقمی سه میریم 600 روبلی که بده شرینال میدونم اکدونه ما اکای شور یک 600 ورده میریم تدریکه رقم یکی 6 میریم اکای ایشن 3 اکای ایشن رقمی 3 میریم دالشی اکای روما 5 اکای روما رقم 5 3600 او شما کدوم داشته پلنگو همه دا بوری همه دا پیشروی شرینال زنده و سربلند و خانواباد و شین همه قصه شما دین او میگین شد پلنگو او میگین او شما کدوم دا 1800 روبل نه خونگی گل لبوری تریزا کس همون نوستا خوش میگوش بیرزا بریم همه دا بوری شد پلنگو همه دا بوری همه دا پیشروی هر شما رو یاد کرد از عمرش برخوردار بود با توان دو سال عمر کرد در بر سر نفس خود امیری مردی بر کور و کرد نقطه گیری مردی اوش کم کرد بودی برد حالا چند میدم ارسال کم 600 بریم او برای نگونسی اکر ایشو جان رکتا چه بکنی شده ارقمی سه بریم زنده و شد پرنگو کس میدن 3600 اوش بدن شده 3600 اوش اکر ایشو نکو شما اکمی 7 2 4 برای کرد اکای انا تجربه جون 600 پارتویا رقمی ساک ایش او اکای روماجون شیپان 300 پارتو اکای روما 300 اکای تجربه 600 پارتو شده هر مالا بوری اکای ایش نپوش اوما شده مالا 600 شده یکو مالا 300 بود اوپشی پولچو 1800 سه رقم مالا 600 غلطه بری اکای ایش نو اکای ایشون
Akay eşin. Sev şaş dismi. Hızlıca hazır şaşla ve çok iyi yakınımsın. Bro xatyabi. Akay eşin. Vilgiş hızlıca yakınım hazır ese hazır şaşla şeyler. Böyle davetsizliğinde olsa balandı xonobod بشه همه دا برد بوری همه دا برد بوری همه دا peşlevi. Yo ben kafayı müşterine. Kaç mezden se ador şaşsal o şa. Aka eş na cevap şten se şaş dismi okey şerina. Se şaş dismi okey şey palango. Aka şu şahı tuz aka tecike cevap aka tema kafonu. Şaş se yasmi okey. Aka eşin yasmi okey ayım. Mene dalşi. O yasmi okey aka eşin cevap. Ho boşa bu kafonu şeyden se ador şaşsal o şa. Okey raftem rakam se. Da. Çol. 20 5 21 6 21 7 22 7 خزا بدون یک ای 21 2 31 oş çarpı milyon 21 aşkar rakam idi oş çarpı şey paran 3600 3000 go bu xati hiç tarafa gelirse şey paran go bu xati hiç tarafa gelirse benim pravina verin hakay şodi hamica şeyna verin hem aksa şuna kadar var zinde o sarbalan konu bu şey توتا اونم دوستا رو نکنید اکای شدی همینجا اکا بریم اکای شدی 7 تا بگیر اکای 7 تا اکای شدی 7 تا بگیر ها اکای شدی مثلا رقم خورمشا بازی میکن تا سحر اکا اکای شدی رقم خورمشا بازی میکن تا سحر اشکوینا تا سحر حالا که میگم اکای شدی رقم میکنیم اکای شدی خورمشا بازی میکنیم نریم اکای تجکی رقمی یک رقمی 6 اکا 10800 ماشینا اکا روماجون رقم 5 دکتا میکنیم اکا روماجون رقم 5 دکتا میکنیم اکا رجب رقمی 3 اکا 302 شدن خود 300 روبل دیگر ماشینا میره دلشی انا bu kedece yaklaşık çok akay emyak rakami çor ador 900 gal maşina میره دلشی bu kedece رقمی اکای رجب خود رقمی 3 اکای شدی رقمی 7 100 دیگر اونکا دو اکای دو یک کنگه دام تمام گابنز اکا ترا بگید دکون دیگه گوش اکای تجیکه من 200 رو minus میکنم 2600 اکا خود 200 دیگه minus میکنم اکای تجیکه و پیش رقمی 200 رو دیگه اونکا میریم جلشی اکای شدی اومد اکا اکای شدی اومد شینا بریم رقمی 3 اکای بسیار اکا رجب بود رقم 4 20 5 11 6 21 7 20 1 20 2 10 اکادمی مرحمه برام بدون 300 روبل سوگو رقم مرحمه شهر پرانگو برام بدون 300 روبل بریم رقمی 3 رقمی 6 برای کردم بریم
سه شما اچو میریم اکا ایمک چور شما دوریم اکا ایمک رقم چور تجفه خبر اکا رماجون 5 اکا نمود 7 گام اکا میریم اکا نمود اکا ما وقتا رکتشو کشیدیم کادو میده 1800 او شاخشان اکا نمودم گلت رزا کس ایمون نوسنا خوش میجوش برزا ای او میگیم شوی پلنگو او میگیم زنده و سربلند باشین اما آباد باشین درچی سه در رقم شما شما همه خسخ شد همه دوست اون باشه که گیر دست دوست یک عروض بر خود گرد دیگر بر دوست ای او میگه میشه پلنگو 5 سال افتیاد 5 سال شد پلنگو رقم میگه 5 6 اوکی شده نه ای زنده باشین شده نه اکا ای شده همجه است تجربه در اروپا اصلا سه در اصلا چون بریم تو سه میشون در اصلا چون بریم اصلا در موضوع 400 پافتای بریم اما رقم میشون اصلا اینا 1600 دول دیگر دونه تجربه رقم یا که دو اصلا 2300 دول ایده 2000 او دونه رقم 5 اصلا روماجون اصلا روماجون چند تا پارچه دار 800 پافتای دار 300 میل 500 400 100 روبل دیگر اون اکای روماجون بریم درش اکای علی مروجون اکای میگم آوش نمیشه اکای علی مروجون حالی شینا همه دا برد بوری همه دا پیش روی کدوم دا 1800 روبل آوش شوا گلت رزا کس همون کسیم جو بیک اکای آوش نمیم اکای ما میریم ای زنده باشه شیرینار دوست آن باشه که گیر دستی دوست یک عروض بر خود گیر دیگر بر دوست بریم اکای ما میکفونیم Barmen nalivni nafsek da anaha. Kaçım? Me kafam yakacını me kafam işte kafam şerina. Meri me kafam yakacını ma. Kasmeda 1800 o şaşır palango. Rakami çor. 24 5 20 şaş 21 7 10 yak şerina 20 rakami 2 20 rakami şaş 24 اکو مرحمت برام بدون 100 روبلی رقم 3 و رقم 4 بالا شی پلنگو بالا رقم 3 و رقم 4 بدون شی پلنگو 100 روبلی شیرینار هم دا بود بوری هم دا پیشروی شیرینار میریم مکجونو میدونیم شی پلنگو میریم مکجونو کی بده دوای 100 روبلی شیرینار هستن این مکجونو اکای علی رود 7 شم دور شی پلنگو اکای علی رود رقم 7 میریم اکو رقم 5 1 2 6 اکای تجربه جواب میتگم رقم تمام دور اکجون تجربه اکای جواب میتشه نه 5 انقدر پاپ هست بود داشته پرنگو 1 2 6 اکای تجربه جواب تشه نه بریم بدر اکو برات 100 روبلی 1 6 اکای تجربه جو 1 6 اگه سوشی میریم دالشی رقم 2 5 سوی boş 2 5 اکو 2 5 اکو 2 5 اکای ایشون دو دا سرولا گرفته میریم ol bese اکای ایشون دو یک متاک سوی boş گرفته اکای تجربه درا بتون برا و میگیشه شیدنا اکا درا بتون برا و میگیشه اکا
Akay teceke duruş diviginden çok şey rakam daha zor hafta par. Bigi. Teceke rakam ya şaşdı. Aka adimi raktaşa hafsa diğer aka. Aka romajo pan camigi şeyna. Aka roma pan camigi aka jon verin. Kasmeda o şova aka roma pan camigi pan camigi çorsamışa. Nagen de aka eşitli bu ama verin. Aka teceke aka romajo pan camigi şey falan. Verin. Pan. Panca kongas pap hasa katam aka bigir aka eşin panca pap bigir aka. Aka eşin çorsa panca rubi tome katan panca pap komutan şerina. Okey. Aka roma panca pap kata eşin gabnet. Aka eşin jon çorsa panca khime pator aka roma khiste ta panca ga pap katan daja sabeli. Veri dalşi. Aka davat sandiya pap durma uca hama push aka jon. Aka davat hama push kena hazır panca do çorsa oşa khime. Aka eşiyor aka romayo fıskata panca atıyla. Verim hamada bu durako. O şap panca do çor sab rubul. Veri dalış. Hama sak şu kadar. Duz 10 boş gir das duz. Yak aruz barxu gel gel duz. Au mege purşut hama purşut kaneşka purşaka. Hama purşut. Panca do çorsa o şap kadar medana. Aka davat şu aka. Verim ako. Şey palanga bir tasma kadınıma. Man akademima. Sen çormayı seni çordu. Çor düşme sen paymayın. Akay raja bro kaçam haşena. Du se asmi okey mega. Yak çor asmi okey. Du se mega asmi okey merim. Du se asmi okey şu gabne. Zakam mihav akay ali murojo oşne akay tecekey. Çan diga pafti. Akay eş plus omada. Akay Roma. Akay Roma jon de sadr gana şeyler. Merim. تجکه 1000 400 400 400 1700 میریم درش چند میشه 1400 minus 10700 700 رو دیگه چرنا میریم اکا روماجون 200 دور رقم 5 اکا ایشن اوش نیم میریم اکا روما اکا ایشن اومده کدام از اوش شاشه پرانگو کدام از اوش 5400 اومده سویبو رقم اوشه پرانگو Soybo Roma aka Roma ho. Aka eşin amca kadyon. Sonra oman aka eşin yok pulu. Sevdi okey ay. Aka ali borcun xıt xatiş kanamaya şeyna. Aka ali borcun xatiş kanamaya kadyon. Ne kafonin? Pan çaş okey ne? Pan çaş aka Romacun asmi okey şeyna. Ayşo di xil meşkin şah. Okey boşa me kafonin şerina. Ama aka coştu ya. Tamam gavniz. Ayşo da aka Roma rakam panç. 22 şaş 22 haft 10 yak 21 2 10 3 11 4 20 Akajonuma varajon shud 2700 rubli. Odamı ben aymaydım marhamat. Odamı dün aymaydım. Avar ben odamı ben aymaydım. 2700 yakın 5 rakam 6 davara istod. 5 6 davara istod şey falan go 2700 şudun. Rakam 5 rakam 6 2700 men dalişi. Kukiya egon kasasa kajunu boşa marhamat ne boşa men dalişi. ای خاله ای دختر گندم چشمای سیاه داریم نباشه باید هر تو تقسیم تا کنم اکا علیم رو بگم بدونم
Aka limro 5-7 تا درو var 3 pasay 4 pasay aka emyak nesa ka emyak men aka raqam 1 2 3 هیچ کارسا بدرا شد پلنگو ادامه بین ای میدون 2700 یک کی پاب میگه خطی اکای تجکی شد پلنگو یک کی پاب میگه خطی اکای تجکی خطی اکای شهر توز میره و کو هیچ کنامش خراب بکشیم میره دلشی اکا جانوی ما گپ تمام حجبو جنگ کرد رقم 1 2 3 4 خلیه 1 2 3 4 اکا علیمو پولش آمد 2700 آشتی 1 2 3 4 دواره 2700 هیچ کاری سای اکای تجکی ترام پاسا کارتا میکشم شده نه اگه ندارو اگه رقم تا رقم 6 میکشم کس میزن آش شوا اما آدمو به ایمدون هیچ کاری سای پلنگو 5400 جمع 2700 رو دادم 7200 آش شوا میریم اکا ریسک کلان اکا ریسک کرده درو تو اقتباش با خیلی میریم همه دا برد وری همه دا پیشنوی اکا دواره 2700 هیچ کاری سای بدره شده نه دواره 2700 رو یکم کساته که مرحمه بدره 1 2 3 4 خالی 1 یکم کس پاپ گیر ندوشم مرحمه اکا میگه رقم 1 پاپ میگیریم نه دلشی چشمان سیگار داری مثل پلنگای چشمان سیگار داری مثل پلنگای نه دلشی هیچ کاری سای کردم اکا علی مراد اما دکتر کارته دا پیش خاموش کنم اصلا نه همه دا برد وری همه دا پیشنوی زنده و تفاهم هم اکثر شده دوست آن باشه گیرد دوست هم اکثر اینجا میکشیم بریم اکل ما یکم کسر سر بگیر رقم 1 2 3 4 دواره 2700 دلار 5 6 اوکی اسمی اشوک اکایی 7200 ریش پیشکی بگم تو 7200 رومه دلشی من اکا جونوی ما من اکا جونوی ما من اکا جونوی ما 5 6 6 7 5 6 7 5 6 7 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 7200 آشار کلمه داشته نه اکل وجود 2700 او آش نشه نه میره دلشی میریم اکادون بکفونش اکادون بره اگرون سنباین دختان شده پلنگو اکل امرو خطیش کنه شه نه یا اکل خطیشش کنه میروا خیلی میریم اگر اکادونو کادون میزن 7200 آش شود 5 6 اوکی اسمی اشوت اکادون میریم 6 22 7 20 شد 5 20 رقمی کش او شاکه هزار یاسم در رقمی 5 متر در که رو ما رقمی 6 7 میریم او شاکه در افتوکه کردیم روزون 2000 نمیری اوکی اکا خطا پاسیات نمیکنم درم دیگه میری دلش همه در بود بوری همه در پیشترش پرنگو او شاکه میگیم میریم گو 5000 دوستا که تجکه زد 2000 شد در که 6000 دوستا دی 1000 شد در که رو ما میتونیم میریم دلشی او میگه می درش هم اصلا شو اکو میرسن در بودی کافه خون خولیه می جنگیم شد پرنگو می جنگیم هم در بود بوری خوز خولیه سوی خولیه شد توی میره شد پرنگو ای اکرم رو دی میره در شش در اکرمی هفت میریم میریم اکرم رقمو خولیه شد بودی میکنیم تجکی اکرمی هفت در اکرمی یک شش 700 دوشی جمعی 6200 700 جمعی 6200 6900 میشه چند تا 5000 تا روی کنم 5 پاپ نشید 5 پاپ رقم 6 دو خطایشون اکر ایش رقم 6 دو برای شدن
او اکا 5 6 80 خیلی یاسمی رفتگی بود. بریم یاسمی 80 خیلی رفتگی بود. بریم. اکا تجربه 6900 5000 تا 1700 دیگر ماکا. اکا ایش رقم اوتومگی اکا جون بریم. اکا رو ما شیپانان انا 1100 روبل دیگر ماکا. اکا راجع 100 دیگر اونا. اکا ایمی 1500 روبل دیگر اونا. اکا شدی او اکا تجربه او من دلشی. اکو موندگی. قبل اکا مالوز در رقم خول میشه بعد اکو رقم خود شده. صاحب میگه بعد اکو در رقم خوله. اکا ما خود 200 پافتگی شیداره. بریم رقمی هاف 20 یک 21 دو 11 سه 12 4 11 5 10 رقمی 6 20 اکا بو رقمی که شد 21 11 10 اوش رقمی دوی شده رقم یک و 21 اکا 5000 تا قبول شده اکا شدی رقم 3 پافتور نوشته اکا اومد بتیم برام اکا شدی رقم 3 پافتور اکا 5000 تا روی کانو شده بگی 5000 تا بریم او میگن شد پلنگو او میگن بریم هم ده بود بوری هم ده پشتوی زیندو سربلند خانوابا بشین بریم ای رقم 3 رقم 7 اختویز رقم 7 اکای شدی رقم 7 پافتور کجا خاله دختر زنده رقم 11 رقم دو شد پلنگو هم ده بود بوری هم ده پشتوی بریم دلشی اینا اکای عجب بوده اما اول 7 خطی نبید در هم 6 رقم 7 توفی نه یا خوش که رقم 7 رو در رفوقی رقم 3 علیش کردیم اکا علی مرو رقم 7 بریم دلشی دو مریم اکای دو پافتوری اکا یک در رقم دو مریم دو خوله اکای عمر همجا اکا بو پاس گابل اکای شدیم بو پاس کرد گابل اکای تجکی تمام اکای عمر دو رقم تشینا اول اکای اشنجو همه اکای عمر 200 پافتگی همه اکا بتون داخل متشینا همه اکا خیلی شیست بگرد به اکای تجکی شیپانان 2100 اکای روما شیپانان 1000 اکای رجب او اکای ایمیک 1400 اکای شدی شما ده اکای علی مرود رقم یاف رکتا بریم دلشی ای اکای تجیکسا که بحث یوخا بچه بریم اکای اومد رقم درم تمشون بریم اکای اومد رقم دو اکای اومد 200 پا قبل 100 روبل دیگر دون اکا بریم دلشی رفتن اکای علی مرود رکتا کدام گیم اکای علی مرود 500 پا قبل 400 روبل دیگر شمونا اکا ایشون برسیم با خولی میشه شی پلنجون اکا فقط داخل نبات خطای دو اکا اومد 10 رقم 3 واله رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 7 اکا امرو دیمو 22 رقم 1 11 رقم 3 او شواسه تو پس والا در رقم 4 میریم او شیچا اکایی رجب او میگه او شدید که 700 میلیون شکنی که بریم 3000 رقم 4 شد پلنگو زینده و سربلند باشه او پری رحمت من پیسری خوب هستم سه دلشی 5 گل گابه رقم 3000 رقم 4 میشه پلنگو زینده و سربلند خانوابا باشه همه ده بود بوری همه ده پشری ای ناکن شد ناکن گلی تلزا بریم اکر تاجیکستان پای زنده باشه کدام خوشحال شدن هزار رنگ آماده بازی کردیم اکدام ده همینجا لبوی بریم تا ممکن شدن 3000 رقم 4 رفتیم 5 گل میشه من بچه خوب هستم من بچه ملدستم بچه ملدست اکی تجکی رقم یک شان شیپان نوتا انا 1900 روبل دیگر اکی روما رقم 5 شیپان هزار 900 دیگر اکی دولو شیپان اول 500 دیگر اکی یک 1300 دیگر
اکل جان اکل هفت نیم تا فرمان کوش اکل امروز 300 روبل دیگر اکل ماجان او هم کسخ شد اکل نو صدقه 11 چخاله اکل جان اکل جان بومید 5 رحمت 11 با 5 رقم 6 20 من گیرم دستی رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 دیوانش 22 سه اوشا رقم شومر اکل ماجان رقم 2 پافتو شینا ايش كما اولمپیاد بود مخلوقات فیزیکا در موبایل هست 45 مقطعی هیستوریا در جای دیمه گرفتیم پافتو اکل ماجان رقم که شینا بریم آفرین رحمان رقم در رقم شومر شینا زینه و سربلند باشین کام اکل ماجان رس کنیم پارت شیپانو بوده دوام بدیم سه در رقم 4 گل تلزا کس همون نوت خوش میجوش تلزا اون بزنه شیپانو دوست آن باشه که گیر دست دوست یک عروس با خود گیر دیگری بر دوست میرین دلشی در اکل ماجان من پارتای ما بکن شینا نباشه بتیم باشه شینا اکلی گام بزنم بخشی ممکنه شینا میرین دلشی میرین اکل ماجان من پارتای بکن شینا اکل تجکی جو 1700 شینا اکل ماجان انا 800 شینا اکل اجام 1000 دیگر شینا اکل امیاک 1200 شینا اکل امروز 200 شینا اکل ماجان رکتا تجکی با پیش او مگه میشه پلنگو همه وقت با پیش میرین دلشی زنده و سربلند باشه خانواده باشه توی در این خانه مبارک شد او مگه میشه پلنگو زنده و سربلند خانواده باشین همه در برد بوری همه در پیشروی میریم اکجونوی ما میریم زنده و شکوی ما رفت بله اکل ما 200 پاک شدن 100 رو دیگر دارم اکجونوی ما میریم دلشی همه در برد بوری همه در پیشروی رقم 4 11 اکجون رقم 5 شده 10 رقم 6 12 رقم 7 20 رقم 1 3 دما رقم 2 11 رقم 3 10 تو 11 رقم 1 اوشا واسه 3 دقیقه با میوچه دست و عمل وای او من دلشی 3 دقیقه پیش ابو قانون رو کنم بکار رقم 1 رقم 2 رقم شد پناهو هم اکثر شده زنده و سربلند و خانواده باشین گل گیره تلزا اوه گل گیره اوستا کفور رقم دیدن همین ترا چی دیدن چه موقع میگن کات استادا بالانس کنید سازی تو موقع میگن سلامتی و صورت این همانا یا اصلا رقم دو میشه پلنگو او شنگی بسته دم ازاد بچه کمپی میدلشی یا اصلا رقم درست شده نه همه در بود بولیشه پلنگو نه تاجیکا کجا متا 1700 شده 1100 روبل دیگر اکر اومدن شیپان متا 700 روبل دیگر اکر جواب جو متا 900 روبل دیگر اکر امیاک شیپان متا 1100 روبل دیگر اکر المروجو متا 100 روبل دیگر اکر عمر او ببین اکر اشارجا کجا ما المپیاد زبان تاجیکا دو جو گرفت اینا اکر من نه کی دکجه موزا کجا رقم 2 ما عزیز دیگه کارتاکاش دیگه رقم 3 22 4 10 5 20 6 20 7 11 اوشا رقم یک سه توز یگان توز دقیقه یک نبومد اوش چاوکا سه دما سه تا پادی ازاد اوش چاوکا او میگه میری شیطانان اوشک چاوکا اوشک شد 200 رو پدرکچا دورا میره دلش 200 رو پدرکچا میونه بیشتر میره اکل اومد پافتورا کجون اکل اومد پافتور شیدن من در همه بود بوری او میگه میشه پلنگ هم اکثر شده زنده و سربلند و خانواده باشید هم اکثر شما بیا بودن او میگه میدارشی جانون لا سراغ خیلی جانون در پیش موشی
kapat suhtagi ay. Anaha kapat suhtagi ay. Çok felaket gün. Benim dermişim. Dostlar felaket doğru. Akıl Umar paftör Akıl Umar. Ne boş akıl işlemci Akıl Umar paftör şeyler meri. Akıl tecrübe akıl kişaş. Daha zor sadece daha zor sadece daha zor hafsal mı? Akıl Roma şeypanı şahsiyet gelme. Akıl acaba hafsal gelme. Akıl yemek hazır gelme. Akıl limruz o demuna. Akıl bir de Akıl Umar paftör ka. Ova. Ne boş akıl işlemci. Akıl işlemci mi akıl bir de ne boş akıl megi şeyler. Akıl Umar akıl bir de paftör şeyler. Cevap etmek acaba mı? Neslay. Akali ana. Akali işe akıl bir de şeyler. Akıl işince akıl bir de şey paran. Tamam akıl işe akıl bir de akıl bir de. Ahisor akıl Romacun. Nereye? Akıl işe akıl bir de akıl temekneyim. Akıl işe akıl bir de akıl Roma kadar acaba şeyler. من إذا عايز يصور شغل شده نه من عايز يصور شغل من شغلی هستم عايز يصور من در شما در کوام اکثر شده پرانگو زنده باشین خاله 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 ما وحدت وحدت من عايز يصور اکر روان رژیون مشین تا 07 تایم شده نه وحدت هم وحدت صبح وقتی 07 تایم اکر صبح 07 تایم اکر ایشونجا پارتی قبل نیست بریم کافون بریم گلا دا او تاکن کافون رقم در ساکن ده 11 کشینا میری اقدارش رقم 3 20 رقم 4 11 رقم 5 8 رقم 5 3 دما رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 5 اوشا رژیون 07 08 07 08 07 08 آره که دانشجو همه خوندن حتی وقتا حتی فقط سپور میکردیم میگو رژیونمون 07 میگو به تحصیل 07 میگو همون 07 بعد فرض که هم 07 بودم 07 هم در کمی 6 میشه نه زینده و سربلند و خانوبا باشه همه در بود دوری همه در پشتری ولی درش او میگه میشه پرانگو گلیت رضا خاصه همون نوست من خوش میگوش رضا ولی درشی اکن ایشونجا رکسه کلام گشته نه هشت رگان 07 رگان 07 طرف حساب خوش شود حساب 07 طرف حساب 07 حساب 07 جان میریم اکن تریکه شپان 2500 شینا اکن روان 600 1100 شینا اکن اجام شپان 700 شینا اکن ایمیان 100 شینا اکن علیمون شپان رکسه میکنیم اکن ایشان کنید اومد دانشگاه خونه نیم سال پاف میشه بگیم ده این آخران سالمون نرفتم بگیریم شد دیپلوما من نقلات برای خونه سبودون پاف میشم بگیم دوم رفته سبوده دیگه اسم اومدیم دیگه عدیمش نشتم وقت نکن اکن ایشی 300 دیم دیگه دونا اکن علیمو رقم میاب اکجان پافتوری شیده مریم اکن ایشی دیگه خوب اکن علیمو جان رقم میاب اکجان پافتوری شیده همینجا اکجانی ما آمد درش پافتور شده وقتی کمرگی رقم 6 11 7 11 1 20 2 20 3 12 4 10 5 22 آشار رقم 5 22 نیست نمیتونم 22 آشار رقم 5 میره درش رقم 6 اکو هم در دور بوری هم در پشتوی بره درش زنده و سربالم و شکلون هم اکسر شده همچین آلا دور میره تلفون اکر روز چوره خیشه در و پس برد
یا اول اکر موضوع خوشش شینا اکادمی از زنده و سربلند باشی اکر موضوع هزار راست آمد بازی کشینا نه لیدر کنیم اکر رقمی ها خوله اکر بگیره بازی کنیم آدم‌ها بیان مردم رقمی ها خولی یای دلشی اکر موضوع اکادمی از خوشش شینا من جانانه بهار شده سوتایی اوی دل گلدانه خدا دختر مردمه خدا 5000 رقمی شرشون 7 ماه خولی مونده بریم اکر تجیکه شیپان 2300 اکر اکر روما 1500 اکر 1600 اکر 1100 داشتی اکر عجب رقم سه شیپان 600 اکر جان انا اکر امرک شیپان 800 شیرنار اکر علی مروجون خوشم اکر جان اکر ایشن 200 گر شیرنار اکر عجب شیپان 500 روبل دیگر نه درشی سیویت هاف 20 شش سیویت بود رقم یک 20 کام طرفی تاکسی از درسته در کل تاکسی رقم 2 22 اکر روما تاکسی پول سودا رقم 3 10 درمان رقم رقم 4 11 5 در رقم 11 6 اوش رقم 7 می من دلش هم در بود بوی هم در پشت تو یک لایک بده دلش من دلشی او اکر یوتیوب ارادی خوش آمد اکر یوتیوب ارادی خوش آمدی شیطان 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 من دلشی رقم 6 رقم 7 من دلشی هم در بود بوی هم در پشت زنده و سربلند خانواده شد تو در خانه مبارک شد چهار سپاه کنید نه شب بهتر که مجموع بهترینه چند ساعت بزنه کجا چند ساعت بزنه شیرا 4 سپاه کنید بریم 16 رقمی هفت بهش شده اکر اجا هفت تا بتون دو پاس میشه نه اکر تجکه شیپان تا 2700 شیرنا اکر مجموع شیپان 1500 شیرنا اکر اجا شیپان 400 شیرنا اکر اجا شیپان هفت تا میگیره کجا اکر امیا 700 شیرنا اکر ایشون 100 شیرنا او اکر اجا بزنی 300 شیرنا من دلش هفت 22 یک 20 2 20 او بابا میگم 3 10 میگی رقم کجا رقم 4 22 5 20 6 22 ولی 200 مرحمت ولی 200 روبل رقم 7 4 6 ولی کامل دلش شاید پلاگو ولی رقم 7 6 4 بابا میگه رقم تو میگی تمام دارم کار رقم بتشینا ولی زرا بریم بابا اکر تجکه رقم کدوم اکر پای دو آدم بریم تجکه رقم 1 اکر رواجو رقم 5 میر دلشی 3 2 اکر ایشون 2 اکر اجاب رقم 3 او شاک کدوم شد پلنگو 1200 روبل او میگه میشه نه زنده و سربلند و خانواده باشه هم مدد بود بوری هم مدد بود بوری هم مدد پیشروی زنده و سربلند باشه مرد تومینو هفت مزامت پاس من بده دسته بگو میگم اکر ایشونجا اون بکر خونوش با 100 پارت بشه گل گلی رزا اکر سایمون نوش کنه خوش میجوش رزا گل ارده او پرکنه سفر سفونه هر کنه او مگه برین شما اکر جنوب هم اشتاق شده زنده و سربلند و خانواده باشه تو در این خانه و بورش شما او مگه میری دلشی ای جانونه بهار شده است که میخواهی یعنی زندانه او تحقیق میزنم آیا نیوخی تحقیق میزنم تمام بابا بگم پاکوی تمام شمه انا چند شبکه 7 6 4 7 نشون رقم یک میلی
اکا ایش سپارتم رقم یک اکای تجکی اکاجم 2500 بیگردونا اکای روماجون 1300 بیگردونا اکای میده اکای ایشجون 200 روبل بیگردونا اکای رجا و شیپانیون 100 روبل بیگردونا ve خیلی کس به اوشون که 300 خود نمید که وکا اکای بوی یه دوگونه جونی لب پول نمیده دوگونه جونی لب نیامده 300 روبل بریم خیلی نمیده چالیشی نکا یکم همینجا اکادیم اکا ایشان شینا کادر مثل آش وزن شاشه پرنگو رقم یک ده دو اکا ایشان رقم دو 20 سه 22 4 20 5 5 21 6 20 7 21 رقم سه اوشا رقم چوبین من درشی همه بود بوری اکای اجا اوش شاکجونی من همه بود بوری همه پشتوی من درشی بولش منشی همه کساب شاکجونی من اکای اجا و هفت همه گیر اکجونی من یه پاس شاکا سه رقم چوبین همه کساب شدین جانو اون با پیش جانو اون با پیش بگیرین درشی زنده و شاکجونی من بابای میگم پارتیم اوشا 1200 اکا میگیم نه درشی شانس نیست اونجا لجا وقت 100 درو داره داشتید بریم 5 گل گاب نیست رقم 13 رقم 4 بریم 5 گل بکنیم رقم پاس بابا میگه رقم نفت میگیری اکا تجربه 2300 اکا روماجون شیپان 1200 بریم اکا اجا و شیپان 1200 200 اکا ایمیاک 600 اکا ایشون 100 بابا میگه رقم هفت میگیری شینا بریم بابای میگن رقم هفت 200 روبل گردونا بریم دلشی رقم 4 20 7 رقم 5 22 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 31 رقم 3 10 دو رقم üçüncü o şaşayla ben daha رقم 3 او بگه شیپرانو یک لایک زنه تون چی یک لایک زنه تون چی یک لایک زنه تون اون بیدم دونه بسکتا اون کم میاد اون بیدم دونه بسکتا رقم بکنه گل بریم اکادمی ما شیپرانو زنده باشه سربلند باشه خونه آباد باشه توی در این خونه مبارک شود او میگه من دلشی یک چور لیچ میتن گاب نیست یک چور لیچ یک شش کویز هاف لیچ گاب نیست اکو هم اصلا کنه شیپرانو یا لایکی میده من دلشی یا لایکی نه زنده و سربلند باشه توی ما زنده و سربلند خونه آباد باشه رفتیم 2000 رقم سه میدیم 5 6 7 یک بچن این اکادمی ما لیچ اینا لیچ اینا لیچ اینا میری اما اکا تجربه من تو 1300 تا 1100 روبل گار اکا روماجون تا 1200 روبل دیگر اکا رجا و شیپانجو تا 1200 200 روبل دیگر اکا ایمیاگون تا 500 روبل دیگر اکا بوجو شیپان 100 روبل دیگر اکا بابو اکا ایش شیپان تا 600 روبل دیگر 100 دوشی ولی رقم 3 20 اکا یسوجو خوشا کجون رقم 4 20 حوز خوری بشه کجون رقم 5 22 رقم 6 10 رقم 7 22 رقم 1
20 رقمی 2 10 اکو ولی 5 بیست بودم 5 رقم 5 رقم 6 ورق شی پرانگو میریم 5 6 ورق و همه شی پرانگو با 20 5 شی 4 6 میریم 5 6 میریم ورق رقم 5 رقم 6 اکا یوزیون خونه میشه شینا میریم 1 6 اکا ما 5 ورق میریم 5 ورق اکا ما ورق رقم 5 رقم 7 میریم گاب نیست اکا جو 3 تجربه رقم 6 اکا جو رقم 3 میریم اکا 2 5 اکا یوسف 5 4 بتون شینا اکا یوسف 4 بتون اکا ایش دو دروان دلگوماز اکا یوسف 4 بتون شینا او 4 اکا یوسف میریم او شاه کدوم شیطانگو او شاه کدوم این پادو داره قلم میخواد اکا یوسف 300 پارتوی بریم کدوم او شاه 1800 روبل همه دا بود ولی همه دا پشت شینا به زینده و سوار خود بدن چوه کنجم بو من دالشی بو چوه که 5 شده رقم 6 میشه پرانگو همه دا بود ولی همه دا پشتوی گلا دا او تا کردیم کفون کفون تا کردیم گلا بوله افتماد پر تق ولی دالشی اکای راجع چوه خودو اکا 7 جک 500 اوکی آیا 7 جک 500 اوکی آیا 7 6 میبینیم من این خیلی که برای گیری تو فرومبر مقصد گیریتایی یا بدون یا گیری تو برای پرسنان جای اون چیز خیلی من گپ شما ها نشان رقم 6 میشه نه گپ شما کنه یا گپ شما میریم 1800 او شاه کدوم میزن شیطانگو زنده اوشه 7 6 و ای 5 7 برای شیطانگو میریم اکای تجربه رقم 6 1500 دیگر مکا رقم میشه که عجبو اکاجون ما 1100 داشته 800 میلیارد ماشینا رقم میده اکا ایشن 300 میلیارد ما اکا یوسف رقم چو او میشه نه باشن چه پانو اکا یوسف ما میکافون چه نه اکا یوسف ما میکافون 1800 او شد نه اکا یوسف کافون گابل رفتیم رقم 6 20 7 20 1 22 2 21 3 20 4 11 5 22 اما اکا کدوم بالاشتا مرحمت نه 100 دربلی من اکاوی برادرو مرحمت نه 100 دربلی odamı ben aymaydım odamı görün aymaydım باید رقم 5 رقم 1 نه 100 مرحمت کمی داشته شده تجربه شده در وارده من دالشی پاس وارده گاب نیست یا اکای تجربه در ما میریم اکای ایشون اکای یوسف جوام تشریف اکای رجب بافون پاس میکنه هاف پاس کار بریم دوست اکای یوسف جوام تشریف اکای یوسف اکای رجب اکای ایشون جوام تشریف odamı ben aymaydım مرحمت شد پرانگو مرحمت اکای یوسف پاس میکشه نه دو پاس اکای یوسف 7 دروار میریم اکای یوسف رقم 7 دروار بریم اکاجون رقم 2 3 4 خوریم و اکای ben aymaydım hiç kanka şey پرانگو 2 3 4 دوار نه سارولا خوریم و دستای میریم اکای ایشون پاپ همه میگیرم خواست شینا اکای ایشون پاپ yok پاپ ya رقم sonra پاپ girelim بدون شینا نه دلشی اکاجون پاپ همه میگیرم şey پرانگو پاپ دیگه کار
نگیره خواهی میکشم اگر رقم چندی شد رقم یک نشون رقم دمیری دو خوله پنج شش هفت اکو میدونیم شیپرانگو دو سه چهار دوای مختلف خوله شیپرانگو یکم کسیده رقم جتون شیره نه سه و دو سال او شانس هزار از شیپرانگو سه و دو سال میرین دلش اکر یوسفا پروش اومد میرین دلشی اکر یوسفا پروش اومد هیچ کنازم دیگه هر سه و دو سال او شانس شیپرانگو دل نبوله تراکتور تو میگیم در دلشی اکاجون دو سه چهار دواره خوله دواره نستده یکم خط بریم مردم باشه مرحمت نباشه خیلی کشه میره شیپرانگو میریم اکاجون من اکاجون اکو رقمی شش شده دو شش یک نشون ای پنج میریم پنج شش هفت یک پنج شش هفت یک پنج شش هفت یک یک دو سه چهار پنج شش هفت هشت نه میره در شکو اکای تجکی اختیارات 600 روبل دیگر اکای یوسف آمده میکنه پروشه پرانگو 3200 روبل او شا خدمه میزنه 6 پنج اصلی مکش دیگر یک هفت میره میگه اصلی یک هفت اکای یوسف جواب اکای تو میکنه شده نه اکای یوسف همین میشه او بو کفون شده نه نه یوسف اکای پنج 33 دودش اکیش ترینکای برو شا پاری 21 10 20 پنج او شاید اکای بالاخره 5000 روبل میتونه از سریع نفر کشش هر اکای یوسف جون میتونه اکای هفت وقتون خوری میشه یا هفت یا چهار خوری میشه بوزی میکنه نه همون خوری میشه من دلشی همه دا بود بوده اکو خوشون نکنه ما یا لایکی میزنی من دلشی یا لایکی گفتی روزا لایکی این دیگه من دلشی کم از اکای شش او شاتا شش او کلا شش او کلا نسای یا کاف میمکسی تا اوکی نکردم من دلشی اوشی چاکر رو ما من سعی ترجمه اوکی بعد بودی اول میخوای کامنتارا هاف لیگ جواب نیست هاف لیگ گوش میدین 5000 رقم شش میدین شش هاف لیگ اکای تجکی شد پارا روتا انا ما با کامنتار بخونمش تو بی اون گام شش درون دا بوزی پاس وارا دا یک هاف میدین مکسیمی افتایه تمام من اکای تجکی شد پارا استعمال 400 روبل گرد اکای رامجو 1200 انا پم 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 1100 پلوسی 2300 3100 جمعی 3200 روپی بخشی 4300 4200 روبل دیگر اکا اکا جو شیپنا 700 روبل دیگر اکا امیا 400 روبل دیگر اکا با اکا ایشون 200 روبل دیگر مثلا خب خود میخوام بزرگ کنشه پانگو اکا می 6 20 تمام اگر بیو خاکا ما میدونم نه اسلامی یک هاف اوکی میریم اکای تجکیجون دکجون تشینا تیشش درو والا شینا پاس وارا راجو پاس دو پاس هاف اکای سو پنج شش اسمی اوکی ای روز میگه اکا پنج شش اسمی اوکی تیشش پنج اسمی اوکی که اکا میریم دالشی یا اکا دبورو یکم نیست اکا جون میریم اکای تجکی اختا 1400 بود میمونه اکا جون میریم 1400 بود میمونه اکای رمجون اختا سنا 3200 بود اکا میریم دالشی دیدم اکا جون دیدم
Tamam aka tamam to'g'ri. Bering to'g'ri. Raqami ayb درست کن. 7 11 1 11 2 20 3 22 تو 32 لابا کرواجو انا کی گوش کا جون گوش کا کار ما اکا yakım اکا رومان استگا نگاه کا ey yakım ana ne besla گوش اکا رومان جون داره کام صدقه انا yakım ana peş 46 درصد کا جون یا تابلو صاحبشه اکا رجب فاید 2 3 4 بغض نسگه ey ne اکا جون ما دیدسن کدوم وارا کدوم بخشیده نه بچو پاس کردن دو پاس اکا ایش درا پاس کا اکا یوسف داوره 7 دور اکا جون اکا یوسف 4 بود داوره 7 دور اکا شهر شباد یا هم اکا شهر تو تجکه از 5 6 اسمی اوکی اکا رجب الف زگه 2 3 4 بغض اکا رو 6 5 اسمی اوکی بود اکا جون اخما yakın mı kadar falan da kurucu ucu cevap da kadar bugün. Ona tarihi diye mi yakam خطابنه بولوی تا می یک کامنتر بولو طبیعه که راجع به بدم ما کنه سگر خب گامز که خب یکم و کنه سگر داخل بگی خب اکا گامز رقم 4 10 رقم 5 22 رقم 1 انا رقم 3 اوش شامل داشی بریم در شام اکثر شوشه پارانگو اکای مولا ای بابا پافتور بابا رقم 7 بابا رقم 7 پافتور اکای یوسف همجای شد اکای بابا رقم 7 پافتوری سه رقم 4 توبیا اکای ما نه اوش شامل اگه اوشی نیست میگه سه رقم 4 هفته شده نه همه در مورد دوری همه در پیشنهایی ها اول اکای جون رقم 7 تا یوش نه اکای بابا رقم 7 پافتور شده ما بوشو دیگه رقم شد سه رقم 4 میریم بابا میگه رقم 7 پافتور شده اکای همه تو اکای یوسف رقم 7 اخیر نداشت اکای یوسف رقم 7 اخیر شده رکت هم که میگه توغره اکای انا اکای همه توغره من دایم در کنار اوش شامگه اگه اون چرا کسان بیا پروف من دادم شامگه توغره اوش شامگه اکای تجکه رقم 1 رقم 6 اکای 1200 روپیه دونا اکای رو من رقم 5 اکای من گوش 3100 دیگه دونا اکای جاو رقم 3 1200 دیگه دونا کا بریم دالش اکای ایمه رقم 4 300 روپیه دونا کا بریم دالش اکای تجکه رقم اکای یوسف رقم 7 رکت میکنیم اکای اولکلو جونا خولی میشه اکای رقم دیگه میتون بزرگ شینا تمام اکای رو مجموع برای زکتن میکنیم شینا چه نیستیم یک شش نیستیم 5 نیستیم 3 نیستیم 4 نیستیم یک شش نیستیم 3 نیستیم 7 نیستیم اکای شنجا رقم 2 اکای جونا 100 روبل دیگه دونا کا میریم دالش اکای من پارتم بوده اکا اتوجه 7 تا سوال بیش 7 تا گیرتگان شیدن نیم حوض صاحب که یا رقم یا مخالش هستم میتونم نکا میادیم همه در بود بوده همه در پیشتری رقم 13 رقم 4 رفتیم اکا یوسف انا 900 پارت 800 روپیه شما میریم اکا یوسف 800 روپیه بوزه کار میکنه رقم 4 10 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 اما که کجونو بو باش مرحمت 300 روبلی رقم 2 3 برای مرحمت کجونو ما
کوی برادرم دو رقم سه برکت 300 روبل مرهم شیرینات بریم. اکای یوتیوب رقمی هفت بریم. اکای یوتیوب رقمی هفت بریم برادرم مرهم شیر پلنگو. اکای تجکی جواب تشینار. اکای تجکی رقم یک رقمی شش. تجکی رقم یک رقمی شش. چهارمون علی خوله شیر پلنگو. چهار دواره خولیه. از 5 اکای رو من ناو سب شده می پرتیا. اکای رو 5 دواره بگیر شینار. اکای اویاتلو رقمی 4 بریم. اکای اویاتلو رقمی 4 بریم دالشی. اکای اویاتلو 300 می پرتویم. اکای رو 5 بگیر شینار. بریم دالشی. هم اکساق شونه تو. اکای رو ماجون رقم 5 دواره 300 می دور اکای افرا پیش شینار پول دراف. بریم. نگرد اکای یوتیوب دگام نیست. اکای اویاتلو 300 می پرتویم بریم. اکای رو ما جواب بتیم. 5 بگیر اکای. Tamam akıyor kızı parti mi kapı şeyler. Allah kamerayı söyledik yapayım. Evet. Akıyor bazı ekstra peş şeyler. Hanca pasaka bu bura alt şeyler yok. Ne dalış. Hava da bu boyu hava da tutuyor. Akacını mı yaglaki de zevke mi dalış yaglaki. Zinde boş yapıyorum ama hava da bu boyu hava da peştavi. Gılar da o takalım telefona sakalım. Gıl da böyle reza. Kasa ama nasıl hoş mu yoş böyle verir. Akay oratgo me parfümşe rastsan. Ne dalış. Rakami akacını ma koşun. دو سه واکردن دو نشان رقم سه میریم. Hanca metin dakika romanese dakika Yusuf Agani میریم. dakika roman چهار جمله dakika ifra peş şeyler. میریم. dakika Yusuf رقمی 7-5. dakika Yusuf 200 روبل گرم şeyler. dakika تجربه رقمی 600 گرم şeyler. dakika uyan partiyim. dakika uyan partiyim ana. Benim mikrofon akacağım. Ham aksa şu akacağım ama. Bana kanal gibi. Tamam neyse. Au. Kanka falan. Ne dersin? Ne ya şey akşam bakmayın şöyle bir klub vereyim. Hacı aka. Aka bak. Zon bu cuma kuşa Xitay dadım akacağım. Şöyle bu cuma ka. Ben dalşi. Aka olarak bu cuma kakara kamayı di pulsa pardon şeyle. Aka olarak da kamayı. Ne şaka çarçakar bir part haka vereyim. Aka acaba kuş yapar hazır dışarı laka. Aka olarak rakami çoğu rakta akacağım rakta ki sumşa şeyle. Ахмақ шунака рақамони махлака ватло. О буҷи мохта комментаж буна пура парту хакаҷон бу кафони мушена. Акар маҷо набуди 5 давара буди раф шедина. 2000 така рома рои каднум 1100 дига дои шена мен далши. Рои кама кадум 2000 та. پنج دواره دو اکای رو مجموع 5 دواره دو اکای انا همین اکای وقتی ما یه برا رقم افنده و نگیر خیال یه همو دامن بخ ناوش نقطمش بلیم ناوش نقطه مکرما اکای اویاتوک جوش شیرنان
5 давара будем ака давоз просвене давай хафан нести бутун до дена ака рома 4 давара бутун ака рома 4 давара бутун ака 300 рубля да охар ака рома ҷон нагуфтим охар ҷон ту мара ака иҷозат ки бо проблема нест ака рома ҷон 800 рубля гал ака ту мара ака иҷозат проблема нест рақами 3 20 4 20 5 20 6 3 туз 7 21 1 3 карор 2 10 8 3 4 9 рақами 6 о шоака рақами 7 мери дарши ҳама дар бур бори ҳама дар пештароше паланго ош ва дан то шоа мери рақами 5 аввал ҷо 200 падака гоям вала ҳеҷ чиз меяст файз зал кардем мери ака уратко бача ту мардак ҳасти нест че нест ҳеҷ чиз немо вақта нафаҳмид шояд рақами 7 мери ҳама аксар шоше паланго зинда ошена ҳама дар бур бори ҳама дар пештави гула даво сар кардем кафона сар кардем далчи як 6 девонаш як кош осе каро дадем ҳафли 6 медем далчи 6 медем ай хали ахол рақами 7 мери вақта нема акар вона чӣ канали мегӯфаш ки дар айони ҳамон қасита павтари ҳамин блогиш медомади миёфт чезаи чапати акар таҷаки мемонад акаҷон ма ки боши 2600 2400 рубля 600 дош акар омаҷон номата 700 рубли дигар акар аҷав шепан 1100 рубли дигар акар эмиаҷон 200 рубли дигар акар юсуф шепан 100 рубли дигар акар эшин ои дигар мен далши рақами 7 10 рақами 1 22 рақами 2 10 рақами 3 21 рақами 4 11 рақами 5 22 рақами 6 20 алака бо вараш шепаланго рақами 1 рақами рақами 1 рақами 5 ако вараш рақами 1 рақами 5 мен дарши вараш рақами 1 рақами 5 300 рубли марҳамат шуна акаи таҷаки рақами 6 мен дарш ако 2 3 4 севор акаи суҷон рақами 7 акаи 7 мен дарши ако 4 хола 2 3 4 хола шепаланго акаи иш медора ка акар аҷаб рақами 3 медошина ин хунохи хола садомита акар аҷабу акар эшин ако ҷавоб то шепаланго акар аҷаб рақами эшина акар аҷаб киҷоши шена акар аҷабу ҷавоб метем шена 2 3 4 севош киҷоши яко охаш ко мара давози нав ду се чор холимон акар аҷаб киҷош яка мегии шана мегиши шена ҷавоб метем акаҷонои ман акаҷоно хеҷ бин чадора шена акар аҷаб киҷода шена вара шимеде 2 3 4 се давара вара се сарла акар аҷаб мен далчи як нишона аз меним ду хола аз семин ага бигирам акар аҷаб се ҷаб акар аҷаб так киҷои шена дамиш да ҳамиш ҳама кор бод ши мерим ҳама да бори шепара ҳама сахшма кадони ман 1300 оша 2 4 холимон давара шепаранго 2 4 акар рома дагир айзи мекашем 4 мон холимон тамом мерим 4 соруш нест мерим ҳама да бори акар юсуф 4 гирифта акар юсуф ход акар ази мекаша 100 дори 500 я ҳом будеса акар аҷаб соат нав диаи баша ай бенагӯи гапа нагӯ акар аҷаб ту ман шармонда кардани акар мен далчи акар юсуф 500 патношена 100 дори акар мерим акаи таҷаки рақами 6 таҷаки рақами 6 акаҷон хутана 2400 доши 2100 рубли дигар мерим далши рақами 7 рақами 7 4 акаи юсуф 500 патоем акаи рома рақами 2 акаи рома рақами 2 400 дигар донам
Akay Rajab Şehpan 800 rubl دیگه از ناکا. بریم Akay Yusuf به پارتن بکفون شهپرانگو. همه دا بود گوری همه دا پیشتری. Akay Yusuf 900 پارتن 400 rubl دیگه شما. بریم Akao. زنده باشین شهپرانگو ما با شما میفخریم. همه طرفا هم روحان هم دوستان. او مگه میشه شهپرانگو. بریم Akao میکفون شه. Akay Yusuf جامعه شهرم میکفون شکر. بریم Akao ما باشیم میکفون. بریم رقمی ده. رقمی ده. سی. خیلی نباشید چه کفون شکر جان. رقمی سی. 10 4 12 5 بریم رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 22 Akay رو مجموع او شاده را بیتا برد میریم درش رقمی 3 او بگیم شیطانگو او شا Akay روما را میگیم بوری پیش روی شیطانگو او شیطان شوکر بریم درش زنده و شکر ما شما همه قصد دوزه رقمی 3 بریم زنده و شکر و توتاونه دوستا و گوش پانسا بگید یک زد پانسا بریم مثلا پانسا رو یک نمیتونیم جب نیست بریم همه دا بوری اکوی ما همه دا بوری اوش شاهی ولی اصلا دا اوش شاه میگیم دوزه رقمی 3 رفتش ما گلیت ریزه هست همون ناز کنه خوش میگه خوش بریزه دا رقمی 3 میریم رقمی 3 میریم همه دا بوری اوش شاه ما زنده و سربلند باشیم بریم دلچی Akay تجربه جان شیطان تا 1100 روبل دیگر Akay رمضان 400 داشتی انا جمعی 1300 پیش 1700 1600 روبل دیگر Akay رجب شیطان 700 روبل دیگر Akay امیاک 100 روبل دیگر Akay یوسف شیطان انا 300 روبل دیگر Akay تجربه بخشیش کتاب 2100 داشتی 2400 دیگر Akay جان Akay 500 دیگر 2400 دیگر شیطان بریم Akay Yusuf 300 دیگر Akay ایشن پافتور که جون Akay ایشن رقم دو پافتور شیرنر بریم Akay ایشن رقم دو پافتور که جون ما بریم Akay همه دا بوری همه دا پیشروی رقمی 3 10 رقمی 4 31 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 11 Akay ایسال کنن کو Pada obion ona fazla davar kan da az çoğusa rakami de siyah ana kaka dönüyor bu rakami yak akar bir sizat ben bu rakami çok güzel kan basıyor da kan tamam au ne güzel kan şeyjon da az çoğusa bada okey sorun ha sonra davar çoğusa mere akor rakami de hol yak marhamat akor rakami de hol yak çoğusa kan tamam şey parango zinde و سربلند باشه Akay ایشون خود رفتی شینا 14 نفر اخر همه دا بود شیطانگو همه دا پیشروی اون لحظه ها کنه تفاکفان ساکه Akay یوسف رقم 27 میدر چی یکتون Akay یوسف 27 گرم میدر Akay یوسف رقم 27 حیثه دکر میریم رقم 5 رقم 14 رقم 5 میریم همه کسا خشم آدم این مرد همون شیطانگو زنده و سربلند خونگو بشه همه دا بود بری Akay تجربه شیطانجون 2400 داشتی 2200 رو دیگر دونکن Akay رو رقم 5600 داشتی 1500 دیگر کن Akay رجب 600 دیگر Akay امیاک 700 رو دیگر 600 رو دیگر 100 داشتی Akay یوسف 700 300 داشتی 100 رو دیگر دونکن این دلش 22 Akay یوسف رو مجموع Akay یوسف نسیگر 2 و 7 کگر
شش 20 7 20 1 11 2 21 3 20 21 رقم 5000 یکم در کامنتر گیم کامپیوتر ما که یوسف نویسگر 2 7 رقم 5000 رقم 6 میریم همه در بود گوری همه در پشتوی شد پرانگو زنده و سربلند باشیم خوش آمدین شده من میریم 5000 رقم 6 رقم tamam ayak şöyle coşa ayak şaklı coşa hiç mekan şey yapam problemi de alaka bir ego problem alaka megan hiç yapam merin dalışı hamı da bu buri hamı da peşavi ben ne yapayım ki ya ben de böyle reza hasan olursa koş mu coş reza hamı da bu buri ne yapayım hayatın şaş bey şaş yak hiç زنده باشیم بریم شام برای هم مقصد هر کمی اکل تجربه شیپران 2000 دیگر دونه اکل رمضان شیپران 1500 شون 2000 آدونه اکل ما اکل رجب و شیپران جون رقم 3600 و 500 دیگر اکل یک 500 دیگر اکل یوسف 100 و 800 دیگر ما هم 900 پارتی بریم دارشی رقم 6 11 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 10 ای اکای تو 2 رقم داریم او نه رقمی 4 10 5 12 رقمی 2 او شاکا رقمی 3 میرین دالبی بود بوری همه داشته پرانگو بود بوری هیچ دوید زنده و سربلند باشین همه آبود باشین او بگه میشه پرانگو همه دا بود بوری من دارشین بزار رقم سنی شیپران همه سخت شد ما هر کی رو یاد کرد از اونش محفوظه بود و تاونی دوستان رو بکنید دوستانی مهربان باشید در جهان دوست بودن مشکلاتان کنید و کسان رو گم نکنید بریم درش همه سخت شد ما بزار رقم سنی چشم بکن شیپران رو چشم بریم بریم اکل تجربه شیپران 1800 شیرین اکل روما 1900 شیرین اکل عجب شیپران 300 400 شیرین اکل امیاک 400 شیرین اکل یوسف 1200 دیگر 800 شیرین رقمی 3 10 4 22 5 22 6 20 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 10 اد سالمی رقمی 4 5 1 ورقم 4 5 1 اکادمی ورق رقمی 4 5 1 4 نشون از 5 میشه پلنگو دسالی مرحمه رقم تجربه رقمی 6 بریم سویبو رقمی 2 7 تا که ما پرسیم یکی شو پرسیم رقمی 3 سویبوش اکای سو پرسیم اکای عجب سیامه گیری اکای سو 2 7 اکای سو 2 7 اکای خوش و چون بخدا ما چرا منطقه که من خوش نیست ایده بریم به چرا خیلی زروز کرده اخیر بریم سه رگان گام نیست چون بشون ایپامن سه اکای یک رومانه تجربه تشکینا بریم هم سویب شایخون میکنیم اکای عجب بچه بخیر خوب اکای عجب اکای عجب رقم سرمگی شینا اکای عجب رقم سرمگی شینا او اکای عجب رقم سرمگی شینا ایزی نبوشن کجایی من همه دا بود دوری همه تشکری همه که سخت شدن کجایی من دوست اون باشه دوست یک عروض برخود دیگه دیگه دوست من دلش همه که سخت شده من دلش همه که سخت شدن کجایی من توتا بونید دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل و رفتن پای من دلش
زنده و سربلند و سرپرما همه دا بود دوری میریم رقم 6 اکای تجکی اکای تجکی رقم 6 رقم 3 1400 دیگه 1800 شی اکای یوسفجان شیپا 800 درو دیگه نکا 1200 شی 1200 اوش رقم رقم 5 اکای رومای مو 22 رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 رقم 3 10 4 10 اما که رقم 5 رقم 6 و رقم مرحمه 600 روبلی ورا درو مرحمه 5 6 و رقم 600 روبلی بریم ورا رقم 5 رقم 6 600 روبلی امو تا همون اوبا نکریچین 60 bin naydu این رقم بریم اکای یوسف 2700 دلار شیپارانگو بریم اکای یوسف رقم 2 رقم 7 کو کیا شیپارانگو خطا اکای یوسف میده شیرنا اوخی 2700 درمان یا کسی که بوده رویا بریم اکایش یا کسی که بوده رویا 2700 درمان دیگه 4 خالی مونده سر 4 سر بیش دوازی خواه و 4 من بودش بودش من اونو میشه اکای رومان 4 دیگه کنه فرشت 3600 شو اکای رومان رقم 4 میاد دانش قبل پرتنمی اینا او شانس 3600 رو شیپارانگو همه دا بود بوی همه دا پیشتوی میاد دانشی جانانه بهار شده است و کمی آی وقتی گل بهار شده است و کمی آی های نفر رقم 6 میشه نه دانشی او شاکرات 3600 رو شده زنده و سربلند خونه عبود باشین تو در این خونه مبارک شد این هر تونشن گلی ترزا کس همون نوز کنه خوش میجا ترزا میریم دلشی میریم دلشی بزرگ میریم سراغ جان میریم ای گل ساسا قطار آمد قراران لیلی حالا چه آخر آجا وقتی کلاش خوب بودم وارد سالوا وقتی بودم که نادرمان دیگه کسی بود وارش اگر 600 روبلی اول خدا که از آجا 400 روبل دوری نه دالش خیلی اشکال دمیشه 3600 اوشان کدوم زد رقم 6 میاد همه دا بود دوری پیش روی رفتن دالش رقم 6 اکای سوجون شیپاران خیلی تاکمون اکای سو 400 پارتن شینا اکای سو 400 پارتن رقم 1 3 رقم 1 3 اکای کلوب اوخ شون رقم 1 3 اما 200 دیگه اونا اکای روماجون 1300 دیگه اونا 1900 شی میریم کاس مثلا اوش بدن شاشه پالانگو همون در بولگوری همون پشری 3600 اکای کلوب علیک سلام خوش آمدید میریم یک کافه رقم 6 دو سه اسمی اوکی دو سه اسمی اوکی دو سه کی بود ای اکای یوسف نمیره شیپالانگو اکای یوسف نمیره رقم 4 داد اکای روماجون 5 دوباره بود 4 درو آوردی 1900 شی 1300 دونم روماجون اکای روما بالا 600 روبلی اکا میریم دلشی میریم رقم 6 20 7 11 1 21 2 11 3 22 4 21 10 اکا اوشا رقم 3 رقم 4 میریم انا اکای کلوبجان ها رقم خولی هست شیدر میبینی اوز خولی میشه رقم روکا رقم چند خولی میشه اکای یوسف اکا نمیکنه شیدر دوام میتیم
خورده رقم خوری میشن شیطان همون میرسیم خوری میشن که کلوب جون خوشا که کلوب میری رقم شش میدارد هم مدد بود بوری هم مدد پیشوی اینجا و سربلند خانابود بشین هم اکسا خوشا که داریم دوست آموش دیگر دست بود باید عروض برخود گرد دیگری بردود او شانس از او ششتا دکایی سه خطکی هست اگه شیره اکا سه خطکی هست اگه شیره اکا دیگه خطکی هست اگه شیره اکا کلاب همجه شیره کلاب پنج رقم شش میریم توقع مشتر میریم اگر سه از او ششتا اوشو شده اکا یوسف بون نخصه گرفته چه قدر میریم دلشی اکا تجکه دسته دوشی سه از او هشتا میرد سه از او ششتا دو بیلگل اکا رو مجموع هزار دسته دو بیلگل اکا رجا و شیپان سه سه دو بیلگل آمده اکا کلوب جون آمده اکا ایمیق شیپان سه سه دو بیلگل بونا اکا یوسف شیپان چورسان میزوی میمونتا رقمی هفت ده اختیم میشه 600 300 دو بیلگل اکا میریم دلشی اکا ایش شیپان سه اکا یوسف 300 گل و چورسان میزوی میریم دلشی نحساب پافتگی رقمی شش یک ای بلد 11 سه زدون ای چور کشیدگی مون اکا یوسف بکشم تو هوی کنم تو هوی کارتا از سر بشون اکا و چور کشیدگی مون شگن اکا ای شش کشیده بیو اقینه رقم چور از سه میکشم بخشیش بلد پدر تنگه نرد میل دارش شگن بخشیش بوشن تنگه و بوزن بشوزون سه زن رقمی شور میرین دستان شی بولشی میشی اکا رجب بینه اونا شو برا اگر دوای 600 رو میدروازی حسی از 600 رقم زدی اینجا کمی دارشیم اکا جون کارتا کشیم رجب کار بول زندگی شونشون رقمی چور میرین انکه دواستا میگه اون قبل است کاکا دوست مرا کتاب داری بریم رقمی چور 12 5 21 6 11 7 21 1 20 2 10 3 21 او شوا اینا میگیریم دسالمی مرحمت برا دسالمی شده رقم مرحمت برا پلی اکا پافتنگی رقمی 5 7 3 واقع میرین دلشی اکوی برده مرحمت برای رقمی 5 رقمی 7 رقمی 3 میرین دلشی اکا یوسف 2 تجرکه رقمی کشاش اکای کلوب چورا بودون دواره شیرین افسوری بشنیست میرین دلشی این اکا 2 هزار براف اکای کلوب یکم چورا نیسا بشنیست این دستا بشنیست دو دن رفت اکای کلوب میرین شیرین اکای کلوب پول پادر چورا بودون یا ای طرفاش میکنیم یا ای طرفاش پنج شده رقم شش میرین او جانونا بهار شده سکرمی اوی ای جان وقتی که بهار شده سکرمی اوی ای جان در وقتی بهار شده وقتی بهار بریم اکا 2000 بو افکاری اوش شما های رقم شش میرین دلشی زنده و سربلند باشین خانه آباد باشین توی مبارک شد توی مبارک شود او میگه شیطانگو او میگه هر جا که سر داری قربان سر گردم قربان سر گردم میریم اکادمی ما میریم دلشی رقم 5 رقم 6 میریم دلشی ای جانا بهار شده است اکرم سیاه خون چی رقم 5 شده پراینا
بریم. رقم 5 رقم 4 با 7 نشان داد. اکای روماجون 1200 کارتا در بوزه شیرینه. اکای یوسف شیرپلنگ 100 دیگر دونا. رقم 1 شش اکای تجکی 3200 روبل دیگر دونا. اکای کلوب 200 روبل دیگر دونا. خیلی هم را بود بوری هم را پشتوی 1200 آشا. رقم 6 20 7 22 1 10 2 11 3 21 4 20 5 30 میلیون 24 کرد. او شرکتش های 30 نمره دارد. داریم اومد 30 نمره کرد در واقع در کاری یوسف. او شما سرکردن ما اوش چهار کاری روماجون بریم. اکای روما اوش بردون شیطان. هم از رفتن همیشه هم از بود بوری هم از پیشنهاد شیطان گو. زنده و سربلند شیطان زنده و سربلند. بود وشین هم از شخص اوش شاطران میری دارد. کاری بسیار همین شما بزن که کنه کرده. کاری بزن کرده. میریم. پنج رقم شش اوش شوا کردم. مال شیطانگو از تجربه اوش شوا. من الف با میخونم. میخونم. اکای تجربه شیطان 3200 3000 دیگر دونا ایتویز. 10000 تا 1000 روبل دیگر دونا کرد. اکای راسته اکای جاو شیطان جون اکای روما تویز. 10300 دیگر دونا 1200 شکر. اکای رجاو شیطان 200 دیگر دونا اکای ایمک شیطان 200 دیگر دونا اکای یوسف صاحب پارتون من درش. 6 31 شد. 7 21 داد. 1 22 داد. 2 20 داد. 3 20 داد. 4 11 داد. 5 21 داد. 6 اوش رقم 7 بریم. اکای یوسف جان پاسپورت کردن رقم 6 کشینا. میریم هم در بود هم در پیشنهاد شیطانگو. گلار تا اول پاک کردیم که کافون سال کردیم. بریم در بولی تریزا کس رایمون وقتا کاش میگوش تریزا هولی پاس اکای تو جون هفت در پاس اکای تو جون شینا شاید جون 1000 آمد بودی بازی کردی تا بارون 1000 آمد شینا داری داغ اکای یوسف اکای یوسف پگاه ساعتمی دهمی دایفین در بزرگ عیفا گربی کن بود کار میکنی هم کار هم بازی شیرینه ما همین جواب ما بشویم پنج رقم 6 رقم 7 بریم اکو 7 دو خوله شیطانگو 7 دو خولی مون نقشه روی نه اکای فاطمه میگتیم اکای کلوجون اختیارش دارم 7 دو خوله کدومش میگی شیرینه اکجون اکای کلوجون 7 دو خوله اول بیس شیطانگو اکای رو ما 7 اخت نه همین اکای رقم بگیر اکجون ما کدوم داشت تا اکای کلوب کدوم رقم میگیری اکای کلوب 200 دلار گیم تو دخی درا اکای کلوب گیره 7 اکای رو ما بگیر نه درس تجربه رقم 6 اکجون یونتا 1400 روبل دیگر اکای روما رقم 5 شیطان 2000 رقم 5 7 2100 روبل دیگر میریم اکای رجاو 100 روبل دیگر اکای ایمک 100 روبل دیگر اکای کلوب رقم 7 100 روبل دیگر مکان میریم درشی 6 ay bırak arada yarısı kağıtlar yazarmışım. Ana talba yok. Ana talba yok. Talba yok. Sağ. Talba yok. Sağ. Ay bırak. Hayvan da akma. Hem bu bana nasıl bir akıl yok. Ben de akıl diye ona şakayım. Sivuçi. Biz psikoloji böyle kaosu böyle kağıtlar bu. Ha şaş vereyim. Şaş da bana haf benim okuyayım billah. Şaş da bana haf benim ku. Vereyim. Manuk dalbemiş ve buğan ekim. Şu an koyma. Ya ben bak kanda iş olur. Rakam haf. Sivyak. Yak. Bisyak.
20 31 10 32 21 5 او شرخم ایجاد در شیطان رو سوش اکر شوی جون داوجا روز که اخیرا داشتا ایخالی مشا اخیرا شمیتون اکر رو مجو او شاشه نه برد بوری پیش روی همه دا یا تمام هرش مرخم 5 32 بود 5 32 جون بود 31 31 بود 5 32 بشه اینا بریم دلشی اکر رو مجو خیلی چند سو 10 ساله سخن کاکا من نویتون 1000 کاکا جون روی میکنم به استیبیت 5000 اکر خمی 6 میلیون دلشی اول خمی بور خم خورده شما کنم بعد دیم میکنم نگو تو باید کنه خم خورده شما اگر نداره خمی چور اگر خمی چور نداره خورده خمی 5000 خمی 6 میلیون بود بوری همه دا پیش روی اکر تیگر جون شد اکر تیگر جون تاجیکستان 1200 تاجیکی اکر روما اکر مجموع 2000 تاریخ شد 500 روبل دیگه اکر اجاو او اکر ایمیک او اکر کلوب او من دلشی ای بار پدرت نه خمی 6 20 خمی 7 11 خمی 1 20 2 20 3 7 روز 4 22 5 20 اوش چاکا 200 دلار پلاکا 800 داری اکو رقمی 4 خولی ای اکای کلوب جون پافتور شینا اکای کلوب پافتور کا دو پاس دو نه افکا دو پاس بود دو خولی مون دو 4 خولی شپانو مرحمت پلاکا پارتی ما الا دو 4 خولی یای من دلش هم سویا تو مگر کوری که نمیبینی تو درد هویا اکای کلوب جون اکجای مخشون شینا هزار رحمت که اومدی بازی کردی و دبرمون بودی زنده و سربلند باشکا اکا رو مجموع روی تنشینا اکا دو 4 خولی موشوی پلنگو میدون اکجای من رقم 2 4 میگیم بازی را سر میکنیم میریم دار شکل یا رقم خیلی آفرین رحمه اکا استاد و شاگیردی خوب داغ باقی استاد خوب شاگیردی بعد داغ استاد این حال رقم 13 داغ نیرم باقی استاد شکل باقی اکا را جاوب شما شده دو زن رقم 4 13 رقم 4 یک 2 4 مو خولی مو اکا 2 4 مو خولی مو شدن میریم باشم مرحبا اکا رقمی دوبار نمش کریم خولی یا میریم دلشی 2 4 میریم هم شویا تو مگه ترکی این فکر کردی با مرمودی تو تن باید اکا تجکی جون ختمون شیفان هزار دیگر شدن اکا رو مجموع تا سنه 300 دیگر شدن اکا رجب 700 دیگر شدن 2 4 خوله شدن اکا رقمی مرحبا یک تغییر رقم نیش خگه تو داشتن بریم کنه بوشه که با مسئله شما ببینیم بو میره شیرین اکا جونی ما اکا رجب درای اکا رو مجموع چورا بتون شیرین اکا رجب دوا اکا رو مخد در رقم دو شیرین بریم اکا رجب درای گیرتر میشه 600 روز گشت اکا رو مجموع چورا که گیست 200 دیگر اون اکا بریم درشی رقمی 4 4 11 5 22 6 20 7 22 1 21 2 10 3 10 اما اکا کجا رقم اکا رو ما هر روز برای که 5 7 برای دروغ مرحمت برای ندونه رقم 5 7 برای که داشته پلنگو برای که رقم 5 رقمی 7 بریم درشی کو کمه در دواره شد پلنگو دواره کمه در شروع نار
Akay teceke rakam yaki şaşadır orada. Ve dalşi. Hamsoya. Akay acaba rakam nadı akay acaba budrak okil bozak khole namoni va bine ki daşa bu meşonuşa. Ve dalşi. Akay acaba rakam ta kataka teceke dur şeyler. Akay acaba du seyadır orada. Akay şamşot khşo akay acaba rakam du rakam se. Akay Roma çorana gid akay şamşot bitemiş bir rava. Akay şamşot akay Roma çorana gid şeyler. Hamsoya pumaga kurikina bebituna. Akay Roma çorana gid akay şamşot hamma soyboş gid. Akay şamşotun bozikı moşu ispatını rakam metin bozik şeyler. Ben bozik prasoy. Veri. من اصلا 5 نه 6 میلیون دور دوره هم رفتم ما میلیم هم اکثر شکل ما زنده باشه سربالا باشه خانه آباد باشه توی زمین خانه ما بارش کردن بگردی لو سوالای از اون دکتر بگردی لو سفر میبرن موسیقی میپزن بگردی لو سوالای از دکتر Kaka meylan, motakil meypazar, verin darlışı bolşi, meşi meşi. Verin darlışı, zinde boşa koyma, ham açsak şöyle. Gıla da avtar kaden kafamına sarkı. Gıl da buraya traktör. Parapat. Ana که 1800 اون شاکده من خیلی نه بره دالشی بولشی منشی اکی تیگر رقمی یک شش 400 متکت جینجون تجکت دو سه اکی رجب آقاش نشیدن انا رقمی 4 اکی روما آقاش نیم اتوی صد پرده من رقمی 6 21 7 21 1 20 2 22 3 20 4 20 5 22 نموندن که رقمی دو بزنن اوشا وراش نشیدنم 2 5 ورکا نه 100 روبلی برای نه 100 روبلی میدونی شیر پلنگو کوی هم قسمت داره کوی اگه آدم هست کلره گیر یک کتونی بود گفتی گفت شیر پلنگو یک شش مرحمه اکل تجرکه رقم شده روار بو که شیر پلنگو دیگه هیچ کنه نیست اکنون ما اکوی ما هیچ کنه نیست شیر پلنگو میریم 7 3 4 اکل تجرکه واسه هیچ قطعی نمیدونه شیرنا هر درختان پدر یادش میدونه شیرنا هیچ که قطعی بگه نمیدونه واسه آره که یکی روی خیلی سه کارتا جابوزه 4 تا کاش 5 کارتا جابوزه اکای رومایم جابوزه 7 4 کارتا جابوزه اتاش اکای دیگه چیکار کنیم دکتر هر شب بکشم اون اکای پرسه بخی اون بودم بکشیم نه بگه دارتش بکشه بروی وایش رقمیست 2 رقمی 5 اکای تجکه جوم تشه نار کدوم شب بودم تشه پلا هر دو شکار او اکای تجکه اتیشه برا دیوانه‌تر میشم دیوانه‌تر با نظر میشونم اومو من هزار دیوانه‌تر میشم تا وقتی که دور بزنی دور مروی تا سرم هم سویا تو من گفتم که اکای تجکه هر دفعه تا دوری هیچ خطی ندارم اگر بریم دارشی هم سویا تو مگر خوشی نمیبینی این در هایم هم سویا اکای تجکه جواب که کجا پول رو مگر هر درخت ها همه دور شیدن
تو مگر ترک این کوچه کردی و موندی تو تن هایم tak شش قبل دو پنج شش یک دو پنج شش یک دو پنج شش یک دو یک دو سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه آخه اکه تجربه خیلی ریش سال دو سالش دریس که در اومده 1600 برای 400 رو دومده شینا یه موجود کیف میکنی میره دارش که اکه ما اکه تجربه 200 رو دیگه اونم 3200 شو پنج شش است رو که گرم نیست بریم همه دا بود بوری همه دا پیش روی کس میزه آشی بدن شما رفتیم رقم 5 20 6 20 یک 11 2 20 هر تو موندیم از تالی کارتو ها اکو باید هر تو میکشم یا 1100 تو تقسیم کنم 3000 میگم یعنی 1100 و شانس دیگه رقم دو بریم میکشیم باید تو اکو در خان رو میشم او اکو در خان رو میشه پلانگو در خان رو همون بریم میکشیم شه پلانگو کده میده اوش شما این درش تمام گابریز در نصیب کده میده در نصیب کده میتون باشه پلانگو اوش شما کده میتون زده دنیا غمی دین غمی جان غمی جان غمی جان دنیا آبی بود اینان آبی بود اینان دنیا ای بلد 5 اکنیش کنگویم بیستا بلد ای 5 شده چه شده خیال کنم 21 کش دیگه وقتی بود تو 6 بود 5 پاری من دارشی کم 6 بود 5 21 21 نشون داد هست تومون دونیم یا یک پاری تمام 5 داشته 6 2 5 5 6 2 5 یک دو سه چهار 5 6 7 8 9 12 انا که میشه پاره خیلی کلمه تو میده آشتون شما رقم 6 22 2 پاری 10 5 10 6 اوشا که 10 از 200 داخل بده هزار یک رقم 7 میریم اکه عجب هر رقم پاسه 2 3 شد پالانگو میری اکه انا عجب رقم پاسه میریم پافتور بوده 2 3 پافتور رقم گریم انا اکه روماجو هست که رقم پاسه شد نه 5 پاس 5 پاس و 7 چو پافتور ها ده اکه 7 چو پافتور 5 چو پاس روماجو چو پیدا شد نه میری دارشی 7 چو پاس واقعا پاس میشون 4 ده رقم خونی میشه چقدر اکه روماجو 7 چو پاس 5 ده بودی نفهمیدم پولی پاس اکه روماجو خوب میرم تمام اگر اکه روماجو دکتر بکنه انا نه ساعت گرم اکه روماجو با از خوب خجون خوب روش اکه روماجو اکه روماجو ساعت میدون نه ساعت پارتو شیرنا رای برای ساعت میدون که انا اکه تجکی خیلی از 400 و شیرنا بمیرش به هیچ اکه جون من دارش شخص پارتو هم نیست من دارشی انا اکو سه رقم خوش دودن دا بوزی گرم اکه روماجو گرم نیست او نگه میشه پالانگو
акаи ромаҷон як сумуд рафт ака. Ин акаи ромаҷон ҳазор рафт ака. Акаи ромаҷон хидони гавон пага сар мехезем медуни шенар. Сар хадига канал надорам айхо хӯса чашута ҳуй кавая даст тавуши ханг такси бузан ба бозя сар кохи. Ака мехай ки мо даҳини сарметен гуза бади дига ҷо дуромада мега акаи ромаҷон. Зинда бош акаи рома, зинда бош ака. Ҳазор амал акаи ромаҷон меё бозӣ мекунем дар баҳрмонӣ. Акаи ромаҷон 1000 рупи ҳафт тумон акаи нумар чанд парта бошад? 600 кавара мефаҳмад. Акао рақамо се рақам холия додам дар бозӣ. Акаи ромаҷон худо нигаҳбон ака. Дар пани ало бошӣ барори кор, барори хоб шена мерем далиши. Се рақам холия шепалангос. 3 рақам холия акаи рома маҷбур надем. Ду кас дар рақамӣ дорам. Мерем далиши далиши далиши. Акаи теҷака хератам 10400 акаи рома 600 3000 шуда. Ауҳу. Дунё ғами ҷон. Акаҷоно чиқор мекунед? Хумонам маҳкам мекунем. Ҳеҷ канед акаҷа. Ана насиб карда бо пага сар мехезем, яшка сар метем. Акаи теҷакиҷо 10400 ҳамин партон шединар. Акаи теҷаки 10400 ҳамин партон шедпаран. Акаи ана нӯшчай. Акаи раҷабовҷон шединар. 600 партон пул такаҷон мепартон та шедпаранҷон. Хай худо нигаҳбони ҳаматон дар паноҳи Аллоҳ бошад шединар. Иншоаллоҳ намурем зинда бошем дар бизги аллом ба саҳари эфир бо абраз сар метем. Бо абраз меҷангем шединар. Акаи теҷака 200 дошти вики 3200 зади. 1000 дова хазин 1400 мемонад. Роитам рафт акаи теҷакиҷон. Акаи теҷакиҷон 1000 рамад ки ме ба худо бозӣ мекунем дар баҳрмонӣ. Зинда бош ака. Хай медурем бо меҷангем. Охир медурем пага насиб карда бошад. Пага меҷангем бо. Гармед акаи теҷакиҷон дар пани Аллоҳ худо нигаҳбонитан бураҷон. Худо нигаҳбон хай пага медурем меҷангем. Бира хора ку бира хора рост бира хоки хай. Асаби ором кун. ҳаматон худо нигаҳбонтон дар паноҳи Аллоҳ бошед мендалиш. Зинда бош. Акаи раҷабовҷон шедпаран ҳамиҷаи шединар. Акаи раҷабов шедпаран ҳамиҷа акаҷон. Акаҷон суми худо партаҷон шединар ана. Худо нигаҳбонот бош акаҷона.